تفضل ኣሚኖ። መርሓባ፣ ሰላም ሰላም ንኩልኩም። ሎሚ ምሸት ከምቲ ልሙድ ሰሙናዊ ፕሮግራምና ናይ ሎሚ ሰሚናር ጋሻና الأستاذ ኣሕመድ ኣልቀይሲ ክኸውን እዩ ማለት እዩ። ኡስታዝ ኣሕመድ ኣልቀይሲ፣ መጻእካ። ናይ ብሓቂ ገለ እቲ ናይ ቴክኒካል ጸገማት ከምኡ እውን ምቕያር ናይቲ ሰዓት ናይ ኣውሮጳ ንብዙሓት ሰባት እውን ኣዳናጊሩ ክኸውን ይኽእል እዩ። ሕጂ ግን ደሓን 25 ሰባት ንኸውን ኣለና፣ ክንጅምር እውን ንኽእል ኢና ማለት እዩ። أهلا وسهلا بكم، وآسفين جدا لعطل الفني اللي صادفنا، حتى ما قدرنا نسوي البث المباشر في الفيسبوك، وبرضو التغيير حق توقيت أوروبا، وهذا كمان أثر كثير اليوم، وعدد كثير من الناس يمكن ما انتبهوا في الإعلان اللي سويناه، فلذلك صادفنا بعض إشكالية، ونتأسف على العطل اللي حصل. وأهلا وسهلا بك أستاذ أحمد غيسي. أستاذ أحمد غيسي طبعا يعتبر أحد أفراد الأسرة لحوار لوعي المشترك، ما هو شخص جديد وهو في غنى عن التعريف إن شاء الله. فحندخل مباشرة. أنت العنوان كان واضح جدا في الإعلان اللي سويناه، التطورات الموجودة في إثيوبيا، بالذات الأجندات المخفية في حرب إثيوبي إثيوبي، فبالذات مع التطورات الأخيرة. وأستاذنا أحمد غيسي برضو بعد توقيع السلام اللي حصل في جنوب أفريقيا، وهو مجهز لنا أكثر معلومات مفيدة ومهمة جدا. طبعا እቲ ንሕና ኣብቲ ኣጀንዳ እውን ኣቐሚጥናዮ ዝነበርና ነቲ ሕቡእ ኣጀንዳ ኣብ ውግእ ኢትዮጵያ ኢትዮጵያ ዝብል እዩ ነይሩ። ብዝያዳ እውን ሕጂ ምስዚ ሓድሽ ምዕብልና ተራእዩ ዘሎ እቲ ናይ ሰላም ስምምዕ ዝተገብረ ኣብ ጅኑብ ኣፍሪቃ ንዕኡ ኣመልኪቱ እውን ሃብታም ዝኾነ ጽቡቕ ሓበሬታን ትሕዝቶን ሒዙልና ክቐርብ እዩ። ኡስታዝ ኣሕመድ ቀይሲ ጋሻ ኣይኮነን፣ ወዲ እዚ ገዛ ኢልና እውን ክንገልጾ ንኽእል ኢና። ብዙሕ ግዜ ብተኸታታሊ መጺኡ ነይሩ። ብዙሕ ምስኡ ምፍላጥ እውን ኣድላይ ኮይኑ ኣይረኣየናን። ስለዚ ኡስታዝ ኣሕመድ ቀይሲ፣ أعطيك المجال وتفضل، ممكن تبدأ. في البداية مساء الخير للجميع الحاضرين والمتابعين، وأتقدم بالشكر لإدارة مجموعة الحوار المشترك على هذه الدعوة وإتاحة هذه الفرصة. الحقيقة، عنوان السيمينار كان محصور حول الأجندات المخفية للأطراف المتصارعة في إثيوبيا. إنما اللي حدث جديد هو توقيع اتفاقية السلام، وأنا أعتبرها اتفاقية غامضة بالأشياء اللي أعلنوها. واليوم كان ورد تصحيح، يعني بدأت الأمور تظهر على حقيقتها في خبر أذاعته أسنة بأنه الوثائق اللي وزعوها ولا أعلنوها عبارة عن تسع صفحات، بينما الاتفاق هو 12 صفحة. طبعا هذا أيضا تبرير، لكن في اعتقادي بشكل قاطع أنه هذا الاتفاق فيه شيء معلن يرضي الأطراف، وفيه شيء غير معلن، والغير معلن أكيد هناك أطراف دولية وأقليمية لعبت دور في سياقة هذه المسائل، وأكيد أنها قدمت نفسها كضامن لتنفيذ هذا الاتفاق. فما هو ليس معلن هو الموضوع، أما ما أعلن لا يعني شيء مع طبيعة الصراع وفهمنا لهذا الصراع. لذا بدل أن نشتت اهتمامنا في الأجندات المخفية، ونحن نعرف الأطراف المتصارعة جيدا، لنركز التطورات السياسية اللي حدثت بعد توقيع اتفاقية السلام في بريتوريا، وما سوف يحدث، لأنه هو خبر جلل، ما في شك. ولو إن إحنا تعودنا في هذه المنطقة مفاجآت، حتى في الحرب الأولى بتاع ويانة والحكومة المركزية، وبعد أن انسحبوا من المدن وتحديدا من مقلة، الكل كان يعتقد نهاية جبهة تحرير تجراي، ولكن بعد فترة وجيزة عادوا وحرروا هذه المدن وعادوا إلى عاصمتهم، وكانت هذه أيضا مفاجأة. الآن عندنا مفاجأة في قمة المواجهة بين الأطراف، فجأة يحدث اتفاق سلام، واتفاق سلام غريب. يعني الحقيقة أن الأطراف المتصارعة والمتحاربة في إثيوبيا قدراتها محدودة لاستمرار معارك لفترات طويلة على الطريقة الأوكرانية الروسية، يعني عملية مستحيلة أنهم يستمروا لشهور أو لسنة. فيبدو في خلال الفترة القصيرة هذه أنه هذه الأطراف استنزفت كثيرا من حيث خسائرها، من حيث إمكانية صمودها، أيضا الضغط الذي حدث لجبهة تحرير تجراي، كون الهجوم كان من الغرب والجنوب ومن الشمال من إريتريا، فقد يكون دافعهم للإسراع في قبول وقف إطلاق النار يمكن لظروفهم الذاتية. أيضا الحكومة المركزية في إثيوبيا رغم عندها جيش جرار وأسلحة جديدة صرفت فيها مليارات، بطبيعة ظروف إثيوبيا يستحيل الاستمرار في عملية النزيف. فأعتقد أن هؤلاء الناس دخلوا المعركة تحت توقع أنه ممكن ينجزوها في خلال فترة قصيرة. الوحيد اللي كان عنده قدرة على الاستمرار رغم ظروفه السيئة هو النظام الإريتري. كلنا شفنا وتابعنا الأسرى اللي كانوا يعرضوهم في التلفزيون ولا في اليوتيوب، ناس مسنين، ناس بائسين، جايبينهم من مزارعهم، جايبينهم من قراهم. فالنظام الإريتري في اعتقادي أنه قرر أن يدخل المعركة هذه وينهي وجود الويانة بأي ثمن وبأي سرعة. والشعب كمان وضعه الاقتصادي سيء، فالسوء يستمر. هذه الأشياء أنا في اعتقادي أنه النظام الإريتري ما يفكر فيها كثير، لأنه معظم الشعب يعيش على ما يرسلوا له أبنائه اللي اغتربوا في مختلف أنحاء العالم، ولذا هو غير ملزم أن يقدم شيء. فالعملية استمرت لفترات طويلة، لذا هو ما عنده إشكالية أنه تستمر لشهرين ثلاثة بعد كده، المهم أنه يصل إلى هدفه. ففي اعتقادي أنه هذا الاتفاق اللي حدث أربك الصورة تماما وخلط الأوراق تماما وأدى إلى تحالفات، سوف يؤدي إلى تحالفات يعني نحن شخصيا كلنا تقريبا قد لا نتوقعها. يعني أنا في اعتقادي عملية تجريد قوات الويانة من أسلحتها، هذا كلام فارغ. لا يمكن قوة سياسية عندها جنود مسلحين ويعتبر العمود الفقري للتنظيم أنه تيجي تسلم أسلحتها، لكن الحقيقة هو دمج قوات الويانة مع الجيش الإثيوبي، وفي حالة دمج الاثنين مع بعض الخطر يتوجه بالكامل نحو النظام الإريتري إذا قرر أن لا ينسحب أو إذا قرر يفرض شروط تعجيزية على الأطراف. فقاعدين نحن أمام صورة في منتهى الغرابة، صورة سريالية للوضع الموجود حاليا في إثيوبيا. على كل حال، في قاعدة تقول أنه ليس هناك أستاذ أيوة. يا ريت لو بس أيوة. الكلام اللي قلته تقوله بالتقرينية حتى الناس تتابع معك، معلش آسفين جدا. ولا تلخيص يعني. لا لا، عادي عادي. لا. عادي، أنا قلت لا تنقطع الأفكار وتتلخبط الصورة، فحبيت تكون تسلسل كامل، بعدين أقولها بالتقرينية دفعة واحدة. ممتاز، تمام. فأنا أفضل المسألة هذه. ኦኬ፣ ክቡራት ኣብዚ ዘለኹም ምሳና፣ ጠብዓን ንሱ እቲ ናይ ሎም መዓልቲ ግርማይ እንታይ ከም ዝኾነ ደንጊና ኣሎ። ኡስታዝ ኣሕመድ ቀይሲ ብዝተኻእለ መጠን ብትግርኛን ዓረብን ገይሩ ከቕርቦ እዩ። እቲ ሓሳባት ከይደናገሮ ወይ ከዓ ንኸይቆራርፆ ብዓረብኛ ብግቡእ ገይሩ ገሊፁ፣ ብድሕሪኡ ድማ ብትግርኛ ክገልፆ ስለ ዝኾነ፣ እንተ ደኣ ነዊሑ ቁሩብ እቲ ናይ ዓረብሲ ቂር ከይብለኩም። تفضل أستاذ أحمد. فهناك قاعدة تقول، وهذه حقيقة أصلا، أنه ما في حرب تندلع بدون أهداف. أي حرب لها أهداف، ويكون بطبيعة الحال أهدافها سياسية. فالأهداف هذه عادة تكون شيء معلن، ومنها يكون شيء خفي، وهذه قاعدة أيضا موجودة في عالم السياسة والحروب في هذه الدنيا. فهذه الحرب اللي حدثت في إثيوبيا أو اللي قاعد تحدث حاليا في إثيوبيا ليست استثناء. كل طرف من المتحالفين عنده أجندة خاصة. أجندة النظام الإريتري نحن عارفينها، يمكن هذا قد يكون اجتهاد، لكن هو أقرب إلى الواقع قياسا للسلوك السياسي لهذا النظام، بمعنى التدخل في السودان، التدخل في إثيوبيا بالطريقة هذه. يعني ما حدث في إثيوبيا هو صراع داخلي. يمكن العقلية بتاعتنا المستنفرة باستمرار قد نعطيه طابع آخر باتهام الويانة وإلى آخره، لكن حقيقة الأمر هو صراع داخلي داخل إثيوبيا. الويانة بعد حكم إثيوبيا 30 سنة وخروجهم هكذا من السلطة وتغيير النمط اللي هم افتكروا في يوم ما أنه إثيوبيا لا يمكن أن تحكم إلا من خلال النمط الفيدرالي، يلقى بصورة كلية تقريبا حول مركزية الدولة، وهذا كان تجاوبا مع طرح إسياس. اعتبروا المسألة هذه هو نهاية دورهم السياسي، فيحاولوا بقدر الإمكان أن يعيدوا دورهم السياسي اللي كان، واللي هم تقريبا يدعوا أنهم دفعوا ثمن لترسيخ هذا النظام الفيدرالي في إثيوبيا. بالنسبة لأبي أحمد كجديد على السلطة، يريد أن يغير بشكل منهجي كل ما غرسوه الويانة أو أوجدوه الويانة. وأنا في اعتقادي ومن خلال سلوك أبي أحمد وتحالفاته في هذه المنطقة، الإمارات تحديدا، أنه رجل مهووس بالدول الخليجية وطبيعة التطور اللي حاصل في هذه البلدان البترولية. فنشوف أنه عملية الإنجازات اللي عملت هي إنجازات تفوق إمكانية إثيوبيا. إثيوبيا بحاجة إلى معالجة قضية الفقر، إثيوبيا بحاجة إلى معالجة قضية التنمية اللي ممكن تنعكس على أوضاع الشعب وعلى أوضاع الناس. بالنسبة لإسياس، يمكن هناك طموح شخصي، لكن الطموح الشخصي بالرغم أنه يؤخذ في الاعتبار في التحليل، لكن هل في إمكانية تحقيقه وعدم تحقيقه؟ أنا في تصوري أنه إثيوبيا ومشاكلها وإريتريا ومشاكلها أصبحت أكبر من إمكانية إسياس ونظامه وجماعته اللي مرتبطين به. لكن السلام اللي وقع في بريتوريا بالأشياء اللي أعلنوها، أنا في اعتقادي هذا خربط الصورة تماما. يعني بناء على النقاط اللي هم قالوها واللي أعلنت ونشرت في الإعلام. لما الواحد يقرأ هذه النقاط من ناحية يعني يوحي كانطباع أنه والله الويانة استسلموا. طبعا اليوم هم أعلنوا، أنكروا كل الأشياء هذه. من ناحية ثانية أبرزوا بشكل أساسي دور الدولة المركزية، بمعنى أن يعود الجيش الإثيوبي ويستلم كل المؤسسات الفيدرالية وتجريد السلاح من الميليشيات ولا من الجيش بتاع تجراي، وهو يعني استسلام. وهذا أنا في اعتقادي ساقوها بالطريقة هذه نتيجة مشاكل موجودة في داخل إثيوبيا عموما، بمعنى أنه التركيز تم من خلال إعطاء انطباع أن الدولة المركزية في إثيوبيا قوية وقدرت أن تفرض شروطها. اليوم ظهرت حقيقة معينة أنه والله الوثائق هذه ناقصة، وهناك 12 صفحة وهناك 9 صفحة وكلام من هذا النوع. لكن أنا في اعتقادي السيناريو اللي رسم في جنوب أفريقيا كاجتهاد، أنا أطرحه كاجتهاد، أنا ما عندي معلومات في القصة، لكن الواحد ينظر إلى السيناريو كيف مشى بالضبط حتى أفرز الحكاية هذه، أنه في أطراف دولية وأقليمية دخلت بكل ثقلها في الموضوع هذا، حاولت أن تنقذ النظام في إثيوبيا من خلال إظهار قوة النظام. من ناحية ثانية أعتقد أنه كل ما طرحوه الوياني هو قبل، ما في شك أنه قبل. في هذه النقطة أنا أحب أوضح نقطة واحدة. أرجو الأخوة المشاركين لو حاولوا بقدر الإمكان يطلعوا على مقابلة في مركز بحوث أعتقد في بريطانيا، عملوا الجنرال صادقان. والحقيقة في هذا اللقاء اللي عملوا، اللي استوحيته أنا شخصيا، أنه في تغيير في الخطاب السياسي الوياني، بمعنى أنه ما طرحه أنا شخصيا كانطباع بالنسبة لي مقبول. فهو إيش طرح؟ طرح أنه قضية مركزية الدولة أو الفيدرالية المختلف عليها لا يمكن أن تحل إلا من خلال مؤتمر حوار وطني يشمل كل الأطراف في إثيوبيا. هذا كلام عاقل. طرح بعض المطالب المتعلقة بتجراي، أنا أعتقد أنه كلام عاقل. فالورقة اللي تقدموا بها، إذا كان اللقاء اللي عمله صادقان والنقاط اللي طرحها هم قدموها، أعتقد أنها قبلت، أنها قبلت تماما، بمعنى أنه الناس هذه خرجوا منتصرين من بغض النظر عن النقاط اللي أعلنوها، لكن يبدو أن الناس هذه طالما أنه طرحهم السياسي، لكن عملية الإعلان عن هذا الأطروحات اللي هم طرحوها قد تعطي انطباع أنه والله هزم النظام في إثيوبيا. فعالجوا المسألة هذه أن تبقى هذه الشروط وهذه النقاط سرية بضمانة الاتحاد الأفريقي والولايات المتحدة الأمريكية والاتحاد الأوروبي. هذا قطعا عملوها في هذا السيناريو اللي حدث في جنوب أفريقيا، لأنه في جراءة في طرح بعض الأشياء اللي طرحوها في هذا الاتفاق لا تتوافق مع حجم المعارك، لا تتوافق مع حجم الدمار اللي حصل، لا تتوافق مع الميزانيات الضخمة اللي صرفت في هذه الحرب. فنحن أمام تطور كبير حاصل في إثيوبيا حاليا. السؤال الأساسي في تصوري هو إلى أين تتجه الأمور؟ ما شايفين الأمور إذا كان الموضوع بهذا الشكل، إلى أين تتجه؟ من المنتصر في هذه الحرب؟ حاليا ما في طرف يقول أنا منتصر في هذه الحرب. حتى الإعلان اللي أعلنته الحكومة الإثيوبية باعتبار ما بعرف أي يوم من الأيام هذه اعتبروها يوم نصر وخلوها مبهمة، مين انتصر ما معروف. يعني كان أفضل لهم يقولوا انتصار للشعب الإثيوبي وتنتهي القصة. التبريرات كثيرة لاتفاقية السلام. اتفاقية السلام تنعكس على الحلفاء الخارجيين وأولهم نظام إسياس. يعني إلى الآن أنا شخصيا ما اطلعت أي شيء رسمي من الحكومة الإثيوبية يعلق على اتفاقية السلام في جنوب أفريقيا، باستثناء تغريدة يتيمة كده كتبها يماني جرمسقل في تويتر إنه والله العظيم إنهم يشجعوا السلام ويشجعوا إنه الدول هذه تتطور، كلام عام يقوله أي إنسان، إنما شيء رسمي غير موجود. إيش حيكون رد فعل النظام الإريتري؟ هذه قضية أنا في اعتقادي بحاجة إلى نقاش، لأنه لو أخذنا الأمور بشكلها العام ننظر إلى أنه المهزوم في هذه المعركة هو النظام الإريتري. كيف حيبرر خسائره، كيف حيبرر تدخله، كيف حيتجاوب مع التطور اللي حاصل في إثيوبيا. هذه قضية. القضية الثانية اللي يجب أن ننظر لها، أنه هذه المعطيات السياسية تنعكس على مستقبل المعارضة الإريترية. المعارضة هذه حتتجه إلى أي اتجاه؟ هذه المعارضة بما تعودناه منها من سلوك سياسي، من استراتيجيات خائبة. أنا يمكن التعميم هنا يكون غلط، لكن على كل حال هذه النتيجة اللي عشناها لفترات طويلة وفي ظروف مختلفة. رد فعل النظام الإريتري أمام ما يمكن أن تطرحه المعارضة الإريترية. المراهنة على داخل حاليا هو المراهنة على الجيش، وكأنه ما في شعب في إريتريا. الأجازيان يراهنوا على الجيش باعتبار الجيش جيشهم. أخواننا من المكون الإسلامي الذي تجاوبوا مع مسألة السيادة والكلام الفارغ يراهنوا على هذا الجيش باعتباره جيشنا الإريتري الوطني والمغوار وإلى آخره. أنا في تصوري الأحداث اللي حدثت في إثيوبيا خلقت تقاطعات، إنه النقيض مع النقيض التقوا في موقف واحد، وهذا لخبط الصورة تماما داخل المعارضة الإريترية. ونحن بحاجة إلى نقاش فيما يتعلق بمستقبل المعارضة الإريترية. لا يمكن المراهنة على الشعب الإريتري. الشعب الإريتري حاليا بالذات في الداخل يعاني من حالة استبداد وأمن ومعروف القصة كلها. إضافة إلى ذلك هذه الحرب خلقت مشكلة داخل إريتريا، وبالذات عملية الجفة الواسعة اللي كانت تتم. أصبح خلافات بين الأسر، كل واحد يشوف ابنه مشى لكن ابن فلان ما مشى. هذه حقيقة حصلت بشكل رهيب جدا داخل إريتريا وخلقت حساسيات أنا ما أعرف كيف حتعالج مستقبلا. يعني من الصعب أننا نقول أنه والله الشعب الإريتري متوحد على رؤية واحدة في مواجهة النظام أو محاسبة هذا النظام. يعني أحيانا لما تيجي تفكر بمنطقية تكون الحصيلة كلها حصيلة تقودك إلى يأس. هذه المسائل بحاجة إلى مناقشة واسعة من خلال أطراف المعارضة للوصول إلى صيغة معينة. أنا في اعتقادي هذا الشيء الجديد الذي خلق يجب أن يعلمنا أنه يجب ألا نكون مقيدين بالتفكير القديم والوعي القديم. يجب أن ننهج نهج نقدر نواجه من خلاله هذه التطورات السياسية. فالمطلوب أنه قوى المعارضة ومن يعتبروا أنفسهم أنهم طلائع هذا الشعب أن يعيدوا صياغة تفكيرهم بشكل جذري جدا، وأن يقارنوا بين ممارساتهم السياسية والثمن اللي دفع في هذا البلد. ثمن، يعني أحيانا لما تشوف إمكانية البلد وخسائر هذا البلد، أنا أعتقد أن حصة الخسائر تكون شيء فادح جدا. هذا ما يجب أن ندركه. والخلافات السياسية أصلا ممكن تعالج عبر الحوار، لكن الوصول إلى تصور مشترك هو المطلوب لمواجهة هذه المرحلة. أنا أكون انتهيت، يمكن من خلال السؤال والجواب تتوسع الصورة بشكل أوسع، وأنتقل إلى تجرينيا. أواصل أمين؟ يا تفضل. ኣነ ኣሕፅር ኣቢለ ክገልፆ እየ እቲ ዝተባሃለ፣ ግን እቲአን ቀንዲ ቀንዲ ነጥብታት ዝተለዓላ ግድነት ክጠቕሰን ይግባኣኒ። ንሱ ከዓ ዝኾነ ዓይነት ውግእ ኣብዚ ዓለም ናቱ ፖለቲካዊ ዕላማታት ኣሎ። ናቱ ፖለቲካዊ ዕላማታት ክንብል ከለና ነቲ እውጅ ዕላማታት፣ ምናልባት እውጅ ስለ ዝኾነ ኩሉ ሰብ እዩ ዝፈልጦ፣ ስውር ዕላማታት እውን ይህልዎ። ስለዚ ቃል ክዳን ኣትዮም ውግእ ዘካየዱ ብኢትዮጵያ ኣብ መንጎ ኢሳያስን ኣብ መንጎ ኣብይ ኣሕመድን ነፍሲ ወከፎም ዝኣወጅዎ ኩላትና ንፈልጦ፣ ግን ሕቡእ ዝኾነ ዓይነት ኣጀንዳታት እዮም ሒዞም ኣትዮም። ምክንያቱስ ገሊኡሲ ምኽኑይ ኣይኮነን። ኤርትራስ ክትኣትዎ ነቲ ውግእ ውሽጣዊ ጉዳያት ናይ ኢትዮጵያ እዩ። እዚ ስቕ ኢልካ እዩ ናይ ልእላውነት ናይ ኤርትራ ናይ ገለመታት ኣብ ሕማቕ ኩነታት እዮም ኣትዮም ነይሮም ወያነ ና ንፈልጦ። ብሸነኽ ሰሜን ኤርትራ፣ ብሸነኽ ደቡብን ምዕራብን ኢትዮጵያን፣ በቲ ከዓ ዓፈር ነይሮም፣ ካልኦት ኣምሓሩ ነይሮም ከዓ። ስለዚ ሲ ዳርጋ ተኸቢቦም ክበሃል ይከኣል። ከምዚ ዓይነት ዝኾነ ዓይነት ሓይሊ ዝተኸበበ ሲ ብዛዕባ ልእላውነት ሃገር ደፊሩስ ገለ ለውጢ ክፈጥር ይኽእል? ስቕ ኢልና ኢና ነፍስና ንዕሹ ብዛዕባ እዚ። ንሓዋሩስ ገለ ክገብር ኢልካ ምዝራብ ከዓ ንሓዋሩ ክመፅእ ዝኽእል ተኽእሎ ኣሎ ከዓ ብዛዕባ ሓይሊ ናይ ኤርትራ ንምብዳ ግድነት ኣይኮነን ብትንቢት። እዚኦም ሲ ውዒሉ ሓዲሩስ ከምዚ ሓይሊ በፂሖም ንዓና ዝህድድ ገለመታት ንሕና ንገዛእ ርእስና ሲ ክንምዕብል ኣይንኽእልን፣ ክንሕይል ኣይንኽእልን። ስለዚስ ከም ምኽንያት ኣንዕ ኮይኑ ይረኣየንን። ብዛዕባ ናይ ዶብ ዲማርኬሽን ዝበሃል ኣነስ ሕጊ ኣሎ፣ ዓለም ለኻዊ ሕጊ ሲ ፈሪድዎ እዩ፣ ተወዲኡ እቲ ነገር። ብሓይሊ ጌርካስ ንክትቅይሮ ስለ ዝኣበዩ ወያነ ምኽኑይ ኣይኮነን። ምክንያቱስ ብሕግን ብስነ ስርዓትን ኣብቲአን ዝድለያ ክበፅሓ ይኽእል። ምክንያቱ ሲ ዓለም ለኻዊ ውሳነ ስለ ዝሓለፎ እዩ። ስለዚስ እቲ ፖቴንሻል ተጥፍኦ ብዛዕባ እዚ ጉዳይ ኣብ ካልእ ንምውዓሉ ዝሓሸ ኮይኑ ይስማዓኒ። ንቁሩብተይ ለባም ዝኾነ ኣተሓሳስባ ግን ኣይኮነን ከም ሓደ ካብቲ ምክንያታት ናይቲ ውግእ ኮይኑ። ኣብዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ግን ብዛዕባ እውጅ ፖለቲካዊ ዕላማታት ናይ ዝውግእ ወይ ሕቡእ ዕላማታት ናይ ዝውግእ ኢልካ ምዝራብ ግዜ ምጥፋእ እዩ። ምክንያቱ እዚ ስምምዕ ዝተገበረ ኣብ ደቡብ ኣፍሪቃ ናይ ሰላም ስምምዕ ኣብዚ ሳልስቲ ዝተኣወጀ ዳርጋ 180 ዲግሪ ዝቕይሮ እዩ ነቲ ኩነታት። እቲ ስምምዕን ዝተኣወጀ ነጥብታት ኣብዝን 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 ኢና ተሰማሚዕና ስለ ዝተወዲኡ እዩ። መጀመርያ ከተንብቦ ከለኻ ሲ ተሳዒሮም እዮም ወያነ። ኣብ ደረጃ ናይ ብረት ምውራድ ተተበፅሐ፣ ብረት ምርካብ ከምኡ ኣይበሃልን እዩ። ምናልባት እቲ ቁኑዕ ዝተባሃለ ኢና ንግምቶ፣ ሰራዊት ናይ ወያነ ከመይ ገይሩ ተጠርኒፉ ኣብ ውሽጢ ሰራዊት ኢትዮጵያ ከም ዝኣቱ፣ እዚ ከዓ ነዊሕ ፕሮሰስ እዩ፣ ቀሊል ነገር ኣይኮነን። ትማሊ ትማሊ ዝዋግኡ ዝነበሩ ሓይልታት መፂኻስ ንፅብሒታስ ንዑ ተሓዋውሱ ኢልካ ምዝራብ ሲ ቁኑዕ ኮይኑ ዋላ ካብ ባህሪ ናይ ወዲ ሰብ ዝረሓቐ እዩ። እዚ ግን ኣነስ ናብኡ ዝሕብር ዓይነት እዩ። ካልእ ፌደራል መንግስቲ ነቲ ትካላት ፌደራላዊ ዝኾነ ከመይ ጌራ ክተቆፃፀሮ ዶ ገለታት ዝብል ነጥብታት ኣሎ። ካልእ ዝሰዓበ ነጥብታት ከዓ ኩሉ ንረብሓ መን? ንረብሓ ዲግኒቲ ናይቲ ሴንትራል መንግስቲ ናይ ኣብይ ኣሕመድ። ስለዚ ኣብቲ መጀመርያ ከተንብቦ ከለኻስ ገለ ዘይእውጅ ስምምዕ ኣሎ። ኣነ 100 ካብ 100 የረጋግፅ፣ ዘይተኣወጀ ስምምዕ ብኤሮፕያን ዩኒየን፣ ኣፍሪካን ዩኒየን፣ ብኣሜሪካ ከም ውሕስነት እዮም ዘቕርብዎ። ኮንቪንስ ዝገበሩሉ ነቲኦም ወያነ ናይ ግድን ከምኡ ክህሉ ኣለዎ። ምክንያቱ ኣነ ምስ ምንታይ ኣተኣሳሲራ እዚኣ? ሓንቲ ላ ርክብ ዝገበራ ጀነራል ፃድቃን ምስ ሓንቲ ትካል ናይ ሪሰርች መስለኒ ብዓዲ እንግሊዝ ኣብኡ ደምፀዎ ነጥብታት ነይሩ። ሓንቲ ካብቲአን ነጥብታት ኣነ ዝዝከረኒ ብዛዕባ ሴንትራል መንግስቲ ወይ ፌደራል መንግስቲ ዝበሃል ሲ ንሕና ናትና ሪዘርቬሽን ኣለና፣ ግን ኣብ መወዳእትኡ ክውስኖ ዝኽእል ህዝቢ ኢትዮጵያ እዩ። ስለዚ ዲያሎግ ብደረጃ ሃገር ተኻይዱ ኣብ ሓደ መደምደምታ ክበፅሕ ኣለዎ። እቲ ንሕና ኩላትና ንሰማምዓሉ ንሕና ንቅየድ ዝብል ሓድሽ ዓይነት ኣገባብ ኣቀራርባ እዩ ኣቕሪቦ ነቲ ኩነታት። ኣነስ ኣብኣ እንታይ ኮይና ተራእያትኒ፣ ኣተሓሳስባን ኣረኣእያን ናይ ወያነ ቤዚክ ተቐይሩ እዩ። እዚ ሓድሽ መሪሕነት ተቐይሩ እዩ ኣብ ኣቀራርቦም። ኣብ መወዳእታ እቲ ኩሉ እትገብሮ ሴንትራል መንግስቲ ዳርጋ በደል እዩ ብልዕሊኦም እምበር ንሶም ዘቕርብዎ ቅኑዕ። እዚአን ከምዚአን ዓይነት ነጥብታት ዳርጋ ኤክሰፕት ተገይረን እየን ኣብ ደቡብ ኣፍሪቃ። ግን ሓደ ሰናርዮ ክገብሩሉ እዮም። ግን ከመይ ገይሮም ይተኣማመኑ ወያነ? ብውሕስነት ናይ ኣፍሪካን ዩኒየን፣ ኤውሮጵያን ዩኒየን፣ ፓርላማ ዋላ ገለ ናይ ኤውሮፓ፣ ከምኡ እውን ኣሜሪካ። እዚኦም ዓበይቲ ተዋሳእቲ እዮም ነይሮም ኣብ ፕሪቶርያ። ልዕሊ ኣፍሪካን ዩኒየን ንሶም እዮም ዝዋስኡ ዝነበሩ ነዚ ከምዚ ዓይነት። ስለዚ ንገዛእ ርእሱ እዚ ናይ ሰላም ተገይሩ ዘሎ ኣለዎ ናቱ ፀገማት። ምክንያቱስ ንዕኡ ንምትግባር ናይ ነዊሕ ሬንጅ ስለ ዝኾነ፣ in the same time ከዓ ምትእምማን ስለ ዘየለ፣ ኣብዚ ግድነት ተራ ናይ ኣሜሪካን ናይ ኤውሮፓን ናይ ኣፍሪካን ዩኒየን ዓብዪ ክኸውን፣ ወላ ጠቂሶም ኣለዉ ይመስለኒ ኣብቲ ነጥብታት፣ ናተን ንዕአን ዝውክል ክሰዳ ምዃነን። So ኣብቲ ሕቡእ ነገርሲ ንሱ እዩ ዘቀራርቦም እምበር፣ ኣብቲ እውጅ ዝኾነ ዳርጋ ኩሉ ፕሮፓጋንዳ ነቲ ሴንትራል መንግስቲ እዩ። ሎሚ ከዓ ተዛሪቦም ኣለዉ ኣሰና ሕሶት ምዃኑ፣ ትሽዓተ ቤጅስ እየን ወፂአን፣ ግን እቲ ሓቀንያ ዝኾነ 12 ቤጅስ እየን ገለመታት። ብዘይግድስ ናይ ቁፅሪ ናይቲአን ቤጅስ እውጅን ዘይእውጅን ነገር ከም ዘሎ ዝተረጋገፀ ነገር እዩ። In general ስእሊ ክንሪኦ እንተኾንና፣ ድሕሪ እዚ ስምምዕ መን እዩ ከሲሩ ዘሎ ኣብዚ ውግእ? ኣብ መወዳእታ ስርዓት ናይ ኣስመራ እዩ። ኣይተዘከረን ብጀካ ክወፅእ ከም ዘለዎ። እዚ ከዓ ንመን ሓላፍነት ተዋሂብዎ? ንምቁፅፃር ልኡላውነት ናይ ኢትዮጵያ፣ ቦርደርስ ናይ ኢትዮጵያ ንሰራዊት ኢትዮጵያ እዩ ተዋሂቡ እምበር ንወያነ ኣይተዋህበን። ምናልባት ኣብዚ ከም ሲናርዮ እቲ ቅድሚ ሕጂ ዘይተቐበልዎ ትግራይ ሴንትራል መንግስቲ ተቐቢላቶ፣ ቅድሚ ሕጂ ዝተኣወጀ ብወገን ኣብይ ኣሕመድ ክትግብርዎ ምዃኖም ጉዳይ ናይ ኤርትራ ኣብዚ ይውዳእ። ግን እቲ ምፍጣጥን ገለመታትን ክቕፅል እዩ ናይ ግድን። So ኣብ መወዳእታሲ እዚ ኩሉ ክሳራታት፣ እዚ ኩሉ መስዋእትታት፣ እዚ ኩሉ ገልጠምጠም ንምሉእ ህዝቢ ኤርትራ ዘእተዎ እዚ ስርዓት እዚ ሲ ብኸመይ ገይሩ እዩ ክምኽንዮ? እዚ ሓደ ካብቲአን ኣገደስቲ ነጥቢ ዲስካስ ክግበረለን ዝግባእ ኮይኑ ይስምዓኒ። In generally ናበይ ገፁ እዩ ዝኸይድ ዘሎ እዚ ኩነታት? ኣብ መወዳእትኡ እዚ ኩነታት በዚ ዝጓዓዞ ዘሎ ናቱ ኢምፓክት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ሓደ ካብቲአን ቀንዲ ኣብ ደንበ ተቃውሞ ዝበሃል ለቢሙስ ተረዲኡስ እንታይ ዓይነት ስትራቴጂ ከም ዝሕንፅፅ ንሓዋሩ ዓባይ ኣርእስቲ ኮይና ትረኣየኒ። ንገዛ ርእሱ ስርዓት ናይ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ብኸመይ ገይሩ እዚ መዋጥር ክወፆ እዩ ንዝብል ኣነ ከም ዝረኣየኒ ክልተ ሰናርዮ ኣሎ። ወይ ካልእ ምኽንያት ፈጢሩ ከምቲ ልሙድ ናቱ ባህሪ ኣብ ውግእን ኣብ ገለመለን ገለ ምኽንያት ከም ዝቕፅል እቲ ኩነታት ኣብ ምፍጣጥ ኣብ ገለመለ ክኸውን ይኽእል። ግን እዚ ነገር እውን ንገዛ ርእሱ ሓደ ፕሮብለም እዩ ንዑ። በቲ ካልእ ሸነኽ ነቲ ቅድሚ ሕጂ ደንበ ተቃውሞ ዘቕርቦ ዝነበረ ብዛዕባ ትካላዊ ስራሕ፣ ብዛዕባ ዴሞክራሲ ብደረጃና ማለት እዩ፣ ገለመለ ዝበሃል ዝቐርብ ዝፀንሐ ንዓመታት ብወገን ተቃወምቲ፣ ምናልባት ከምኡ ዓይነት መንጢሉ ካብቲኦም ተቃወምቲ ዝበሃል ንገዛ ርእሱ ሓደ ሼፕ ዝሓዘ ምስ ናቱ ኩነታት ክፈጥር ይኽእል። እቲ ዕራቕ ንብል ንኣብነት ፋሕፋሕ ከም ዝኣተዎ ነቲ ደንበ ተቃውሞ ኦልሬዲ ኣብቲ ውግእ ከማን ዝኣተዎም ፋሕፋሕ ኣይሰኣኑ ንኾኑ። ሕጂ ኣብ ምቅያር ተባሂሉ ከዓ ነዚኦም ዝቃወሙ ከመይ ገይሩ ፋሕፋሕ ከም ዘብሎም ሓደ ሲናርዮ ይፍጠር ይኸውን። እዚ ክንጥንቀቐሉ ዘለና ነገር እዩ። በቲ ካልእ ሸነኽ እዚ ኩሉ ኩነታት ኣብ ቅድሜና ተገቲሩ ዘሎ ድሕሪ እዚ ናይ ሰላም ዳርጋ ንዓና ክሊር እዩ። ከመይ ጌርና ነብስና ከም ንቀይር፣ ኣተሓሳስባና፣ ስትራተጂ ናትና፣ እቲ ቅድሚ ሕጂ ንብሎ ዝነበርና ሲ ዳርጋ ምስኡ ዝኸይድ ኣይኮነን። ወይ ክንልብም ኣለና ክንርድኦ፣ ወይ ኣብኡ ከለና ክንጠፍእ ምዃንና ዝተረጋገፀ እዩ። ምክንያቱ ኩሉ ሓደ ካብቲኦም ዝዋግኡ ዝነበሩ ናቱ ሴናርዮ ኣለዎ፣ ከመይ ገይሩ ብድሕሪ ሕጂ ከም ዝጓዓዝ። እዚ ደንበ ተቃውሞ ከምቲ ዝቕፅሎ ዝነበረ ክቕፅል ድሕር ኮይኑስ ኣብቲ ናይ መወዳእታ ድሕሪት እዩ ክተርፍ ዝኽእል ኮይኑ ይስምዓኒ። ሶ እዚ እውን ሰፊሕ ዲስካሽን ዝሓትት ኣብ ደንበ ተቃውሞ ኮይኑ ይስምዓኒ። ሕቶ ኩሉ ግዜ ህዝቢ ኤርትራ ዶ ገለመታት ዶ ዝበሃል ነገር ሲ፣ ኣነ እንድዒ እቲ ህዝቢ ኣብ ውሽጢ ዘሎ ሓንቲ ነገር ክንፈልጥ ኣለና፣ ሓድነት ይብል። ኣኽር ሓድነት ዝነበረቶ ኣብዚኣ ናይ መወዳእታ ናይ ግፋን ናይ ገለመታትን ሓንቲ ስድራ ቤት ምስ ሓንቲ ካልኣይቲ ስድራ ቤት ከም ትበኣስ እዩ ገይሩ። ሕቶ ናይ ሃይማኖት ኣብኡ ከዓ ተገቲሩ መፅዩ። ሕቶ ናይ ቀቢላ፣ ናይ ገለመለ፣ ወድኻ ከይዱ፣ ወደይ ተሓቢኡ፣ ወድኻ ደገ ሰዲድካ እንዳተባሃለ ክሲ እዩ ዝለዓል ዝነበረ። ኣብዚ ውሽጢ ሓፂር ግዜስ ምብትታን ኣብ ውሽጢ ህዝቢ ኤርትራ ተፈጢሩ። ከመይ ጌርካ ነዚ ከም ሓደ መልክዕ ናይ ሓድነት ክሕዝ ከም ዝኽእል እዚ ድራማ እዚ እውን ኣብ ደንበ ተቃውሞ ዝወድቕ ሓላፍነት ኮይኑ ይስምዓኒ። ሶ እዚ እቲ ቀንዲ ነጥብታት። ንበኒ ኣብነት መዓት ፀይቂ እዩ ዘሎ ኣብቲ ውሽጢ ናይ ደንበ ተቃውሞ። ንበኒ ኣብነት ብዛዕባ ሰራዊት ናይ ኤርትራ ሰራዊት ናትና ኢሎም እቲኦም ኣጋዝያን እዮም ዝዛረቡ። በቲ ካልእ ሸነኽ ከዓ ነይሮም ካብዚኦም ቀንዲ ንሕና ንፈልጦም ኣስላም መብዛሕቶም ብዛዕባ ልእላውነት ናይ ኤርትራ ስለ ዝደፈረ፣ ዓብዪ ፀላኢና ወያነ ስለ ዝኾነ፣ ሶ ኣብ ጎኒ መንግስትና ጠጠው ክንብል ከምዚ ዓይነት ምድንጋራት ዳርጋ ኦልሬዲ ርኢናዮ ኢና። ብሕጂ ከማን ካብኡ ዝገደደ ክቕልቀል ስለ ዝኽእል ነዚ ነገር እውን ክንትበሃሉ ይግብኣና። ወደሓንኩም። እዚአን ነቲአን ቀንዲ ነጥብታት ሬዝ ዝገበርኩወን፣ ዝተረፈ ብሕቶ መልስን ክንዛረበሉ ንኽእል። ይቐኒየለይ። شكرا፣ የቐኒየልና ኡስታዝ ኣሕመድ ቀይሲ። ልክዕ እቲ ሕቡእ ኣጀንዳ ዝብል ከም ፖስተር ጌርና ቅድሚ ሕጂ ዝሓበርና፣ ምስቲ ድሒሩ ዝተረኽበ ምዕብልናታት ኣብዚ ናይ ሰላም ስምምዕ ናይ ጅኑብ ኣፍሪቃ፣ ብዝያዳ ሕጂ ብዛዕባኡ እዩ እቲ ትንተና ነይሩ። ወሲኡ ከዓ መድረኻዊ ኣገዳሲ ዝኾነ ሕጂ ብዙሕ ነገራት ክበሃለሉ ዝስማዕ ዘሎ ማለት እዩ። ኡስታዝ ኣሕመድ ቀይሲ፣ ኣብ ዘረባኻ ካብቲ ዝገለጽካዮ፣ ብፍላይ እቲ ኣብ ኣሰና ወፂ ዝበልካዮ፣ ዳርጋ እቲ ዝወፀ ጉሁድ ኮይኑ ትሽዓተ ገጻት እዩ። ዳርጋ ንሱ ግን እቲ ሓቂ 12 ገጽ እዩ ነይሩ ይበሃል። ብደይ ብኡ ከማን እቲ ናይ ገጻት ቁጽሪ ዘይኮነሲ ብግሁድ ዝተገለጸን ምስጢር ኣሎ ክበሃል ዝከኣልን፣ ኣብ ምንታይ ተመርኪስና ንሕና ነዚ ከም ጭቡጥ ነገር ክንዛረበሉ ንኽእል? ምክንያቱ ብፍላይ ነቲ ናይ ሰራዊት ዝምልከት ሲ ሰራዊት ናይ ወያነ ኣብዚ እዋን እዚ ብረቱ ከውርድ ከም ዘለዎ፣ እኑ የንዓዝል ያዕኒ ካብቲ ናይ ዓስከርያ ገለ ዝብል ብዙሓት እቲ ኣገባብ ከማን ኣብ ሰለስተ መዓልቲ ዝራኸቡ ኣካል ክህልዉ እዮም፣ ድሒሮም ድሕሪ ሰሙን ኣብ ውሽጢ ወርሒ ክውዳእ ገለ ዝብል እውን መዓት መግለፅታት ክንሰምዕ ቀኒና። ሳልስቲ እዚ በቲ ገለ ካብቲ ኣብ መግለፂኻ ዝተረዳኣኒ ድማኒ ነቲ ሰራዊት ናይ ወያነ ምልጋሱ ወይ ከዓ ጨሪሱ ከልግስ ዘይኮነ ከመይ ጌርካ ምፅንባር ኣብ መንጎ እቲ ናይ ፌደራል ሰራዊትን ኣብ መንጎ እቲ ናይ ወያነ ዝነበረን ሓደ ሃገራዊ ሰራዊት ንምግባር ዝዓለመ እዩ ዝመስል ገለ ኢልካ እውን ነርካ። ቁሩብ ኣብዚአን ዝያዳ መብርሂ ክትበና እንተ ደኣ ክኢልካ ኡስታዝ ኣሕመድ። ኣነስ ብሎጂክ እየ ርአ። ብሎጂክ እዩ እምበር ኢንፎርሜሽን ስለ ዘለኒ ማለት ኣይኮነን። ምክንያቱ ተፈቲኑ እዩ፣ ኣብ ተፈቲኑ፣ ኣብ የመን ተፈቲኑ። ድሕሪ እቲ ሃገራዊ ዲያሎግ ቅድሚ ዝውግእ ምጅማር ሪስትራክቸር ተባሂሉ ነቲ ሰራዊት ብትንትን ከም ዝበታተን እዩ ተገይሩ። ሓደ ካብቲ ድራማ ዝተሰርሐት ኣብዚ ዓዲ እያ። ሶ እዚ ስለ ዝተለመደ እዩ። ብዛዕባ ናይ ሰራዊት ናይ ወያነ ተቐላጢፉ ኸይዱ መዳፍዕ ናቱ ዶ ገለመታት ብረቱ ዶ ወላ እቲ ፎኪስ ብረት እኳ እዩ ተጠቒሱ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ከም ዝስልሞ ከምኡ ዓይነት ዝበሃል የለን። ወይ ፅሉላት እዮም ነይሮም እዚኦም ሰባት። ባዮሎጂክ ኢና እቲኣ ሓንቲ ክትከውን ትኽእል። ኪዱ ገዛውትኹም ክትብሎም ኣፀጋሚ እዩ። እቲኣ ሓንቲ ክትከውን ትኽእል ሰላም እንተገነነ ማለት እዩ። ከመይ ገይሩ ይተሓባበር እቲ ክኢላ ዝበሃል ዓቕሚ ዘለዎ ካልእ ስራሕ ክስራሕ ዘይኽእል ኣብ ወታደራዊ ዘሕለፎ ህይወቱ ንሱ ከመይ ገይሩ ኣብቲ ውሽጢ ሰራዊት ናይቲ ሴንትራል መንግስቲ ከም ዝኣቱ ምግባር፣ ዝተረፈ ምናልባት ይጣየስ ወይ ኣብ ካልኡ ይኸይድ። ከምኡ ዓይነት ኣገባባት እምበር ብረትካ ውርድ ዝበሃል ነገር የለን። ኣነ እመነኒ ኣብዚ ቀረባ ብዛዕባ እዚኣ ሕቶ ብዙሕ ከተላዕያ ሽግር ክትፈጥር እያ ንዖም። ከምኡስ ኣይበሃልን እዩ። ትማሊ ትማሊ ዝዋግኡ ነንሕዶም ዝቃተሉ ዝነበሩ ኣብ ውሽጢ ወርሒ ኣረክብ ወይ ኢዶም ሂቦም ኣለዉ። ሓቂ ኩላትና ንፈልጦ ብፅንዓት እዮም ተዋጊኦም ህዝቢ ወያነ ዋላ ህዝቢ ትግራይ ወርሕን ገለመታትን ንዚ ኩሉ ሰራዊት ብየማን ብፀጋም በዲሆሞ እዮም። ወላ እቲ ከተማ ሒዝናዮ ዝብልዎ ሽርን ዓድዋን ገለን ዳርጋ ዓድዋ ተኸቢባ እያ። ስለዚ ሲ ብሎጂክ ክንበፅሖ ንኽእል መደምደምታ ማለት እየ እምበር ኢንፎርሜሽን የብለይን። እዚ እንታይ እዩ ዝረኣየካ ኣብ መወዳእታ እዚ ሰላም እዚ ንዕኡ ኣርኪቴክት ዝገበርዎ ወፃኢ እዮም እምበር እቲኦም ቀንዲ ዝዋግኡ ከም ዘይኮኑስ ፍሉጥ እዩ። ንሕና ናዕቢ ድልየናን ኣብዚ ከባቢ እዚ ንስኹም ብዛዕባ ፖለቲካዊ ጉዳያት ኢኹም ትፈላለዩ ዘለኹም ኤክሰፕት ናይቲ መንግስቲ ከም ሰንትራል መንግስቲ ሓያል ዶ ገለመታት ዶ ከም ዝኸውን ምግባር ምክንያቱ ኩነታት ናይ ኢትዮጵያ ኣዝዩ ተኣፋፊ ስለ ዝኾነ እዚኦም ተጋሩ ከዓ ሓደ ሓደ ጠለባት ናቶም ኣለዎም። ከመይ ጌርካ እቲ ጠለባት ናቶም ታሽሙ ትገብር? ንሶም ንገዛ ርእሶም ሲ ዋላ እቲ ተገቲሮም ዝማገትሉ ዝነበሩ ንድሕሪት ተመሊሶም እዮም። ኣነ በቲ ዝሰማዕኽዎ ካብ ፃድቃን ሕቶ ናይ ፌደራል ሕቶ ናይ ሴንትራል መንግስቲ ንሕና ኣይኮንና ንውስኖ፣ ሙሉእ ህዝቢ ኢትዮጵያ እዩ ዝውስኖ። ሓደ ጉባኤ ይገበር፣ ዲያሎግ ይፈጠር፣ ኣብ መወዳእታ ኣብ ሓደ ስምምዕ ንበፅሕ ኢና ናትና ርእይቶ ኢሉ ኣብቲ ሰሚናር። ሶ ተቐይሮም ኣለዉ እዚኦም ሰባት። እዚ ሓድሽ መድሕነት ኣምፂኦሞ ዘለዉ ብዘይ ግድስ እቲኦም ዓበይቲ ካልእ ኣገባብ ናይ ኣተኣላልያ ናይቲ ፖለቲካል ኢሹ ኣለዎም ብከምዚ ዓይነት ኣቀራርባ ማለት እየ። እምበር ኢንፎርሜሽን ስለ ዘለኒ ኮነ ብዛዕባ ምንባብ ነቲ ኩነታት ናበይ ገፁ እዩ ዝእምት ከም ዘሎ። على كل حال في موضوع تجريد ولا إنزال السلاح وتسليمه إلى القوات الإثيوبية، عمليا بالمنطق ما في. امبارح الناس اللي كانت تقتل بعضها البعض، اليوم الثاني يجي الجيش يسلم السلاح بتاعته. هذا معناه هزيمة. وإذا كانت هزيمة هي مش هزيمة عسكرية، هزيمة سياسية وإلى آخره. كلنا يعرف إنه قوات تجراي موجودة في مواقعها، قاتلت إلى أبعد حد، صمد الشعب التجراوي. هذا محسوب على الشعب التجراوي حقيقة، يعني لأنه القضية وكأنه جينوسايد، إنهائهم كلهم. العملية كانت من الشمال والجنوب والشرق وقوة تمثل دول. فعمليا جيش موجود بكل إمكانياته على الأرض، قادر يقاتل لفترات. يمكن بعد كده يمكن تيجي أزمات، هذا موضوع تاني، لكن في هذه اللحظة عندهم القوة اللي يقدروا يجابهوا بها هذه القوات. الجيش الإريتري فين موجود؟ حتى عديغرات ما داخلها مظبوط، موجود على الحدود. الناس هذيلاك التانيين، الجيش الإثيوبي يا الله وصل إلى عدوى. فالقضية أنهم كانوا عاوزين يوصلوا إلى مقلة فيها صعوبات بالنسبة لها. معنى هذا أنه الجيش الثاني موجود. هذا ما تجي تقول له سلم أسلحتك. ممكن عملية ينخرط داخل الجيش ويصرفوا الباقي وأشياء من هذا النوع. وهذه الأشياء عملت هنا في اليمن، يعني عملت في إعادة بعد سقوط النظام علي عبد الله صالح. جو خبراء على أساس تفكيك الجيش، وهو اللي حصل وأدى إلى كارثة في البلد هذا. هو مبني على منطق الأمور وليس على معلومات أنا حصلت عليها. شكرا، شكرا أستاذ أحمد غيسي. في أيادي مرفوعة طبعا، إن شاء الله أنا حبدأ أعطي الفرص، ولكل واحد حيكون عنده 3 دقائق إذا كان حيسأل سؤال أو كمان يكون عنده أي تعليق، لأنه الموضوع اليوم يعني كان الأجندة حقنا على أساس إيش هي الأشياء المخفية، لكن اليوم بعد التطورات الجديدة في إثيوبيا قاعدين ندرس إيش الاحتمالات، إيش اللي ممكن يحصل، وإيش هي حقيقة الاتفاقية اللي حصلت. فهذه اللي قاعد يركز فيها الأستاذ أحمد غيسي، وإحنا نقدر نتعمق في الموضوع بمشاركاتكم بآراء، والنقاش يكون مستمر. እቲ ዝኸይድ ዘሎ ከምቲ ኣቐዲመ እውን ገሊፀ ዝነበርኩ ናብቲ ኣጀንዳና እንታይ እቲ ስውር ዝኾነ ነገራት ኣብቲ ውግእ ኢትዮጵያ ኢትዮጵያ ዝብል ንዕኡ ገዲፍና ብዝያዳ እቲ ኣተኩሮ ድሕሪ እቲ ዝተረኽበ ምዕብልና ኣብዚ ሰሙን እዚ ናይ ሰላም ስምምዕ ዝተገብረ ኣብ ጀኑብ ኣፍሪቃ ሕጂ ንብል ዘለና ንሕና እንታይ ይኸውን፣ ውፅኢቱ እንታይ እዩ፣ እንታይ ፅልዋታት ክህልዎ እዩ፣ እቲ ናይ ብሓቂ ስምምዕ ከ እንታይ ይመስል፣ ከመይ እዩ ዝብል ብዙሕ እቲ ናይ ሶሻል ሚድያ ብዙሕ ተናወፀ ዘረባታት ክኸይድ ስለ ዘሎ ነዚ ዝያዳ ከነዕምቆን ዲስካስ ክንገብረሉ ንነፍሲ ወከፍ ኢዱ ሓፍ ዘበለ ናይ 3 ደቂቕ ዕድል ክህብ እየ። ኣብታ 3 ደቂቕ ሕቶ ተኮይኑ ሕቶ ተቕርቡ ወይ ከዓ ርእይቶ ተለኩም ርእይቶ ክትህቡ ትኽእሉ። እቲ ናይ ምትርጓም ቁሩብ ተፀጊምና ኣለና፣ ብዙሕ ነሸግሮ ኣለና ኡስታዝ ኣሕመድ ቀይሲ፣ ግን ብዝተኻእለ ንሱ ግርማይ መፂ ኣሎ። ግርማይ እስኪ ግርማይ መፂኻ ተለኻ ድሃይ ግበር እሞኒ ካብ ሕጂ ክትከታተል መታ። ግርማይ ግርማይ ዘመከል ርእየ ፀኒሐ። ግርማይ S21 ኣሎ ሓደ ግርማይ፣ ንሱ ግን ካልእ ከይኮ። ደውሉ ነይርካ ኣቶ ኢሉኒ ነይሩ። ግርማይ ኣብ መጋሸ ነይሩ። ከፊትዋ ኣሎ ማይክ። ግርማይ እስኻ ትኾንካ እሰምዓኩም ኣለኹ። ብዙሕ ክስታይ ክኸውን ኣይክእልን እምበር ብገለ ደረጃ ክተሓባበር ይኽእል እየ። Very good። ንስኻ ደሓን ወላ ነቲ ዝቐርብ ሕቶ ነቲ ዝቐርብ ርእይቶ ብሕፅር ዝበለ ንሱ ኣብ መልሲ ግን ብክልቲኡ ገይሩ ተሓባቢርና ክንገብሮ ኢና እንሻላ። ሕራይ ሕራይ። Thank you, thank you ግርማይ። ኦኬ ኡስታዝ መሐመድ ናስር፣ الفرصة لك، تفضل عزيزي. ሽክራን ሽክራን። ገዛና ኩሉ ከምቲ ትገብርዎ ከምቲ ባህሊ ፅቡቅ መምሃርን ተጋደልቲ ስለተምፁልና ብጣዕሚ ሎሚ ምሸት ደስ ኢሉኒ። ግን ኣነ ሕቶን ርእይቶን ኣለኒ። እቲ ሕቶ ንተጋዳላይ ብፃይና ኣሕመድ ቀይስ ክብሎ ደሊ፣ መጀመርያ ከምቲ ዝበልካዮ ወታደራዊ ዓወት ንፌደራል መንግስቲ ኣሎ መስለኒ፣ ከምቲ ኣንፃር ንስኻ ዝበልካዮ ማለት እዩ። ምክንያቱ እቲ ኣብ ትግራይ እንትረኣኻዮ ወያነ ትግራይ ተዓዊትና ይብሉ ነይሮም፣ ሙሉእ 2 ዓመት ተዓዊትና ክንዲዚ ኣሽሓት ቀቲልና ይብሉ ነይሮም። እቲ ኣሜሪካ ምስኦም ነይራ፣ ኤሮፒያን ዩኒዮን ምስኦም ነይራ፣ ካልእ ካልእ ሃገራት ምስኦም ስለነበረት ሓይሊ ሕጂ ግና ሓይሎም ስለዘተዓወቱ ወያነ ኣይተዓወተትን። ምክንያቱ ብሰላም ኩሉ ዘውረድዎ ምክንያት እዩ። ምክንያቱ ኣብቲ ፅሑፋት 12 እተን ተሰማምዕሉ ሓንቲ ከበን እንታይ ትብል፣ ማእኸል ኣብ 3 መዓልቲ እተን ሓይሊ ዓበይቲ መሳርያ ንክወርድ፣ ኣብ ሓደ ወርሒ ድማ ካብ ኖቨምበር 3 ዲሰምበር 3 እቲ መሳርያታት ኩሉ ክወርድ ይብል። እዚ ኩሉ ሰማምዕሉ ስለ ፈትዮም ኣይኮኑን። ምክንያቱ መቐለ ትኹን ኤርፖርት መቐለ ካልእታት ሰራውንድ ስለ ዝኾኑ ሓይሊ ስለ ዘይብሎም እዩ። እቲ ናይ ካልኣይ ትሕቶ ድማ ናይ ኤርትራ ዝበልካ፣ ኦፍኮርስ ኤርትራ ከም ዝበልካ ምስኻ ሰማማዕ። እቲ ናይ ኤርትራ መንግስቲ ኣብዚ ግዜ እዚ ተጨኒቑ ዘሎ፣ ኣብ ኮርነር ተወዲቑ ዘሎ፣ ምክንያቱ ንሱ እቲ ሕጂ እዞም ክልተ መንግስታት ናይ ትግራይን ፌደራል መንግስትን ተሰማሚዖም ኤርትራ ኣብ ችግር ክትወድቕ እያ ማለት እዩ። ብሓደ ወገን እዚ እዩ። እቲ ሓደ ወገን ድማ እቲ ንስኻ ሳልሰይቲ ሕቶይ ወይ ድማ ኮመንት ከቕርቦ ደሊ እቲ ኤርትራን ኦፖዚሽን ፅቡቅ የለናን ዝበልካ፣ ኦፍኮርስ ፅቡቅ የለናን። ምክንያቱ ንስኹም ንስኻ ሓደ ካብቶም ተመክሮ ዘለዎ ህዝባዊ ግንባር ካብቶም ካድራት ዓበይቲ ሓለፍቲ ስለነበርካ ንስኻ ንዓኻ ዝመስሉ እንተኣሂብኩም ነዚ ሃገር ኣክሴፕት ገብሮ ይግባእ። ምክንያቱ ኩሉ ግዜ ንካልእ ብሌም ምግባር፣ ብሌም ትገብር ኣለካ ብለካ ኣለኹ ጀርሃን ማለት እዩ። ስለዚ እዘን ነረን ግና እቲ ኣነ ከም ዝረእኽዎ ከምቲ ፅሑፍ ዝተባሃለ ወያነ ከም ንፈልጣ ኩሉ ግዜ ፀጋም እንዳኸዱ የማን ከይድና እንዳበሉ ንዓለም ፋሕፋሕ ዘብልዎ ስለ ዝኾኑ ተመክሮ ንፈልጦ ኢና ናቶም። ግና ሕጂ እቲ ሓይሎም ስለ ሓንቲ ሓይሊ ስለ ዘይብሎም ተቐቢሎሞ ኣንኮንዲሽናል መስለኒ። ከምቲ ኣብ ዓለም ጀርመን ተቐበለቶ ካልኣይ ውግእ ዓለም ከምኡ እዩ ኮይኑ ዝሰሚዑኒ። ምክንያቱ ዳሕራይ እቲ ወታደር ናይ ወያነ ምስ ኢትዮጵያ ድዩ ክኣቱ ገለ እቲ ብመፅናዕቲ ክኸውን ይኽእል እዩ። ግና ንግዚኡ I think they finish in my opinion. Thank you. ወዲ ኣለኹ። I hope ተረዲእካ እንትኸውን። Thank you. ሽክራን ኡስታዝ መሓመድ። ፅቡቕ ኣብ 3 ደቂቕ ወዲእካ። ግርማይ ብሕፅር ዝበለ ስተን core of the point ዝዘከረን ንዕአን ትቐሰን እሞ ናብ ኡስታዝ ኣሕመድ ክንከይድ። ስማዕ ኣለኹ ኣነ ዋላ ማይክሮፎን ይርኢ ኣለኹን። لا ትስማዕ ኣለኻ። أوكي، طبعا الأخ تناول الموضوع في ثلاثة نقاط. أولا بيقول إنه النصر هو للحكومة المركزية أو لإثيوبيا، لأنه يعني الشروط هو أقرب إلى الاستسلام، فبالتالي هم طبعا لم يحققوا نصر مثل ما كانوا يقولون، فبالتالي دي نقطة، ودي طبعا ممكن نقول إنه يعني إنه في خلال فترة يعني لا تتجاوز أشهر إنه حيتم يعني تسليم الأسلحة، فبالتالي هذا يعني أقرب إلى الاستسلام مما هو إلى المصالحة. الجانب الآخر اللي موجود برضو في زاوية أو في مأزق هي المعارضة. والمعارضة طبعا يعني انتو بيقول لا، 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 أنا لا أتهم، لا أتهم الأخ قيسي إنه هو ما يعني ما قاعد يعمل وكذا، ولكن إنه أصحاب الخبرة الذي كانوا في الجبهة الشعبية وفي الجهات الأخرى من الثورة الإريترية يجب أن تعمل لإنقاذ المعارضة. هي هذه ثلاثة نقاط أنا أراها هكذا، ولكن لم أرى برضو أنا سؤال محدد، فهو طبعا هو أقرب إلى مداخلة أو رأي، وفي رأيه بيقول إنه المنتصر لم يحصل، يعني كل الطرفين، لم ينتصروا كل الطرفين، بل إنما طرف واحد هو الذي انتصر. وبالنسبة لإريتريا أيضا، حقيقة أيضا لم تحقق شيء من هذه الحرب. ولكن هو هذه الثلاثة نقاط الذي ذكرها. شكرا، شكرا أستاذ جرماي. أستاذ أحمد غيسي، ناخذ شخص شخص ولا ممكن آخذ اثنين اثنين؟ زي ما تحب. سؤال ثاني، اثنين اثنين كويس، أحسن. يفضل، إي نعم. أوكي، أستاذ إبراهيم، أستاذ إدريس إبراهيم محمد، تفضل. أستاذ إدريس محمد. طيب، أستاذ برهان ردا. إدريس محمد حنرجع له إن شاء الله. أنا مسموع يا جماعة؟ Oui, oui. مسموع، مسموع. أوكي، تفضل برهان. 3 ደቂቕ ብዝተኻእለ ኩልኩም على أساس ብዙሕ ክትዓትን ብዙሕ ርእይቶታትን ክመጽእ ስለ ዝኽእል ኣብ 3 ደቂቕ ክንዕወተሉ ንፈትን ኩልና። تفضل. ሓደ ደቂቕ ወሲድካ ኣላ ኣለኻ። ሳይ ትሕሰብና ኣለኻ። ሰላማት ቅድም ከመይ ንሰው? መርሓባ። መርሓባ ኣሕመድ ቀይሲ። መርሓባ፣ መርሓባ። እንታይ መስለኩም፣ ኣብዚ ናይ ኣሕመድ ቀይሲ ክዛረብ ከሎ ማለት በቲ ሎጂክ እየ ዝኸይድ ዘለኹ እዩ ነይሩ። ግን ናተይ ርእይቶ እዩ። ሕቶ ከማን ኣይኮነን። ኣነ ርእየ ነይረ እቲ እሶም ዘውፅዎ ዓንቀፃት፣ 12 ዓንቀፅ እዮም ኣውፅኦም። ካብተን 12 ዓንቀፅ ነፍሲ ወከፈን ነናተን ክታይ ኣሎ፣ ነናተን ቀፃሊ ኣለዋ። ሕጂ እታ ቀንዲ ተዛርብ ዓንቀፅ 4 እያ ብዝያዳ። ዓንቀፅ 6 እውን ክንወስድ ንኽእል ኢና። ሕጂ እታ ዓንቀፅ 4 ኩሉ እቲ ዝብል ዝነበረ፣ እቲ ሓንቲ ቀንዲ ነጥቢ ወያኔ ንኮንስቲቱሽን ናይ ኢትዮጵያ ብክልቲኦም ወገን ተኣሚኑሉ። ወያኔ ከማን ኣሚኖም እዮም ክኣትዉ ማለት እዮም ኣብቲ ኮንስቲቱሽን። ድሕሪ ኮንስቲቱሽን ወሲድና ሓደ ነገር ክኸውን ዘሎ፣ እቲ ምውራድ ናይ ብረት ገለ ክንዛረብ ክንብል ከለና እንታይ እዩ? ዋላ እንተወረዱ መጀመርያ እታ ትግራይ ክልል ክትከውን እያ ማለት እዩ። ክልል እንድሕር ኮይና ከዓ ናታ ፖሊስ ኣለዋ፣ ናታ ሚሊሻ ኣለዋ፣ ናታ ፍሉይ ሓይሊ ኣለዋ፣ ብረት ሒዙ ዝንቀሳቐስ ሓይሊ ኣለዋ ማለት እዩ። እዚ ኣብ ተግባር ክውዕል ዘለዎ ነገር እዩ። ብዘይብኡ እቲ መንግስቲ ምናልባት ካልእ ምርጫ ከነካይድ ኣለና፣ ፌደራላዊ መንግስቲ ክሕዞ ኣለዎ ነቲ ነገር ዝብል እዩ ዘሎ። ኣነ ምሳይ ኣሎ እቲ ፅሑፍ፣ እዚ ከምዚ ዝመሰለ ዘረባታት። ካብኡ ናበይ ይኸይድ ማለት እዩ? እቲ ዶባት ናይ ኢትዮጵያ ፌደራላዊ መንግስቲ ክሕልዎ ዝብል ኣዘራርባ ኣሎ። እዚ ንዓና ኣብ ሕቶ ከእትወና ዘለዎ ብዛዕባ ኤርትራ እዩ፣ ብዛዕባ ካልእ እኮ ኣይኮነን። ስለምንታይ ሲ ወያኔ ባድመ ሒዞም ነይሮም እዮም። እንድሕር ባድመ ሒዞም ነይሮም ኮይኖም ፌደራላዊ መንግስቲ ናበይ ክኸይድ ዶብ ክሕሉ? ምክንያቱ ናይ ዶብ ስምምዕ ኣይተኻየደን እዩ ዘሎ ብኤርትራ። እስከ ንኢሳያስ ኣልጊሱ ድዩ ክወስዶ ወይስ ኣይክወስዶን እዩ? ስታት ኢና ክንርኢ ዘለና እምበር እቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ስራሕ፣ ምናልባት ከምዚ ክትብሎ ዝፀናሕካ፣ ክትዋጋእ ፀኒሕካ፣ ክትቃተል ፀኒሕካ፣ ኩሉ ግዜ ምስ ተቃተሉ ምስ ተዋግኡ እዮም ናይ ግዜ ጠጠው ኢሎም ፈልጡ ኢትዮጵያውያን። ሕጂ ከማን ክተዓረቑ እዮም፣ ፅባሕ ከማን ክዋግኡ እዮም። እዚ ኣይትረስዕ ኢኻ። ትግራይ የለ ዋላ ኣምሓራ የለ ዋላ ኦሮሞ የለ፣ ኩሎም ኣብ ውግእ ጠጠው ኣይብሉን እዮም። ስለዚ ብዙሕ ዘሰክፍ የብልናን ኣብኡ። እቲ ጉዳይና ጉዳይ ናይ ኤርትራ እዩ። ኢሳያስ እንታይ ክገብር እዩ? ኣብይ ከ እንታይ ክገብር እዩ? እዚ ባድመ ተታሒዙ ዘሎ ከመልስ ከሕድጎም ድዩ ንኢሳያስ? ኣልግሱ ክበሃል ድዩ? ምስኦም ውግእ ከተካይድ ዲኻ? እዚታት ኩሉ ኢና ክንርኢ ዘለና እየ ዝብል። 3 ደቂቕ ገይረ ዶ? ወላ ሓሊፈ? ልክዕ። ኦኬ፣ ወዲኤ ኣለኹ ዘረባ። Thank you። የቐንየልና ብርሃነ። تفضل ግርማይ። بيقول طبعا أنا اطلعت على الوثائق كلها، ويعني المادة الرابعة والمادة السادسة يمكن هي المواد اللي ممكن الناس يعني تتوقف عندها. وفي المادة الرابعة وفي هذه المواد أولا أن الإثيوبيين، سواء كان أقليم تجراي ولا الحكومة المركزية، الاثنين اتفقوا على احترام الدستور وقبول الدستور الإثيوبي كما هو. معناها أنه موجود الأقاليم بصلاحياتها والحكومة المركزية بصلاحياتها. ففي الأقاليم أيضا في إثيوبيا طبعا وفقا للدستور أنه يحق لهم أن يكون لهم يعني شرطة للأقليم وميليشيا وقوات خاصة، وهذه كلها تحمل سلاح. فمسألة السلاح أيضا قد تكون موجودة. ما يهمنا هو أيضا هو ما يخص إريتريا، ودي طبعا ما يخص إريتريا هي مسألة الحدود. فهنا أيضا الاتفاقية تنص على أنه الحدود يعني تكون تحت، يعني حامي الحدود هو الجيش الفدرالي الإثيوبي. فبالتالي أيضا هذه بعد، يعني من الآن فصاعدا أو بعد ما تنزل الاتفاقية على أرض الواقع، أنه أي قوة من قوات الإقليم سوف لا تكون في الحدود. فنحن يعني تركيزنا يجب أن يكون على هذه المادة. أما المواد الأخرى اللي بتخصهم الإثيوبيين، فعلا الإثيوبيين من إمتى يعني هم يعني عاشوا في سلام ووئام، والواحد ما يثق إنه هم حيستمروا بهذه الطريقة. لكن هذه هي، والنقاط الأخرى أيضا موجودة، ولكن المادتين هذه ممكن نحن أن ننظر إليهم بجدية، وبالذات مسألة حماية الحدود من قبل القوى من الجيش الفدرالي. شكرا أستاذ قرماي. تفضل أستاذ أحمد غيثي. بالنسبة للسؤال الأول، يمكن الأخ، من اسمه، محمد. وصل إلى نتيجة، أي، وصل إلى نتيجة أنه الويانة هزموا. حقيقة لما تيجي تقرأ النقاط اللي بني عليها هذا السلام، تشعر أنه الناس هذيل سلموا كل شيء. لكن أنا أعتقد هذا بعيد عن الحقيقة. أولا، نحن عندنا تصور خاطئ عن جيش ويانة، أو ما يسمى جيش الدفاع التجراوي ولا حاجة من هذا النوع. هذا مش جيش نظامي ولا ميليشيا. يعني، في إشكالية في هذا التركيبة. هو عبارة عن نسيج اجتماعي مرتبط بالمجتمع. هذه المشكلة. يعني هم كمان في خطابهم السياسي لما يجي يقول لك جينوسايد لتجراي، لشعب تجراي إلى آخره، وكأنه الجيش هذا قائم على فكرة الدفاع عن النفس كشعب. فما ممكن تجي تعزله من النسيج الاجتماعي بتاعته إلا تقضي على المجتمع. أنا في اعتقادي أنه عن طريق السلاح وعن طريق الحرب أنك تقضي على قوة بهذا الشكل عملية فيها كثير من الصعوبة. قد فترة ينهزموا لفترة، لكن ممكن إعادة تكوينهم بكل سهولة طالما هناك في إحساس داخل كل فرد أنه حياته مهددة وخطيرة. فهذا بالنسبة للتركيبة بتاعتهم. النقطة الثانية، إلى الآن ما في حاجة توحي عسكريا سمعناها بهزيمتهم الناس هذه. يعني يجب أن لا نصل إلى استنتاجات سريعة. أنا في تصوري لو كانت استمرت المعارك لفترات أطول، احتمال كبير أنه الناس هذه يتعبوا، يعني قوتهم ما تبقى زي ما هي كانت موجودة في البداية. لكن حاليا ضمن الوضع عندهم الإمكانيات أنهم يقدروا يصمدوا. ففي تصوري أنه نأخذ موقف على أساس أنهم هزموا، عملية شوية فيها وجهة نظر، وهو اجتهاد على كل حال. النقطة الثانية، يمكن في السؤال الثاني، أنه والله نحن كإريتريين يجب أن نفكر في موضوعنا نحن. الإشكالية اللي موجودة حاليا بالنسبة للطرف الإريتري، يعني من خلال تصرفات هذا النظام وتدخله في هذه المسائل، وقضية الحدود أخذت البعد البعيد هذا، أنا أعتقد هذه التصرفات خلقت حساسية بين شعوب. يعني حاليا في أحقاد تولدت، هذه النتيجة يجب أن نتحملها. كيف تعالج هذا موضوع ثاني، لكن الخطورة مش قضية جيوش تطلق مدافع وتطلق رصاص، القضية اللي تبقى في عقول وقلوب الناس من أحقاد وتراكمات. هذه الأمور لا يمكن مسحها بشكل سريع وبشكل سهل. النقطة الثالثة فيما يتعلق بدورنا نحن في المعارضة. أنا لما أتكلم، أتكلم عن المعارضة في إجمال عام بغض النظر عن أدوار الأفراد. أنا واحد من الناس يمكن مرتبط بثلاثة أربعة جهة، لأنه تحاول بقدر الإمكان أنك تعمل شيء له معنى. لكن المشكلة نحن اللي عندنا في مشكلة وعي، في مشكلة ناس مقيدين بالتاريخ وبصراعات اللي حدثت في التاريخ الماضي، وهذه كلها تلعب أدوار. فالإشكالية مش في التنظيمات اللي قائمة، الإشكالية موجودة في التركيبة الاجتماعية، أصبحت إشكالية. الناس يجب أن تتجاوز هذه المسألة. فالقضية مش قضية أدوار، كلنا جاهزين نعمل بظروفنا اللي موجودة سيئة ولا كويسة، لكن في نهاية المطاف المطلوب أنه الناس تتحد، لأنه الخطر أصبح واضح. هذا اللي أقصده أنا بالمعارضة، ما أقصد فصيل معين، فلان معين ولا شيء. أنا أتكلم بصورة عامة. الانقسامات داخل المعارضة كيف نبررها نحن؟ هذه المصيبة. الدعوات اللي تتقدم، أنا آخر دعوة قدمتها لمقاتلين الجبهة الشعبية، لحد الآن اللي أجوا التجاوب 12 نفر. إيش تقدر تقول؟ إيش مصيبتنا نحن؟ فيمكن هذا موضوع طويل وعريض بحاجة إلى نقاش آخر، وشكرا. ግርም እምበኣር፣ ካብታ ቀዳመይቲ ነጥቢ ክንጅምር። ቀዳማይ ነገር ኣብቲ ዓውደ ጽሑፍ ናይቲ ዝወፀ ኣዋጃት ድዩ ገለ ክትርኢ እንከለኻ ንዕኡ ዝመስል ስእሊ ወይ ንዕኡ ዝመስል ንባብ ከተንብብ ትኽእል ትኸውን፣ ግን ተሳዒሮም እዮም ዝብል መደምደምታ ከብጽሓካ ዘይኽእል ብዙሕ ነገራት ኣሎ። ብዝኾነ ይኹን እዚ ርእይቶ እዩ፣ ንባብ እውን እዩ። እዚ መደምደምታ እዚ ክትበጽሕ ግን ቀሊል ኣይኮነን። እቲ ዓውደ ጽሑፍ እውን ጌጋ ስእሊ ክህብ ይኽእል እዩ። ካልኣይ ነገር እቲ ናይ ሱዳን፣ እቲ ናይ ትግራይ ሰራዊት ማሊሽያ ኣይኮነን ወይ እውን ስሩዕ ሰራዊት እውን ክትብሎ ኣይኮነን። እዚ ምስቲ ማሕበራዊ ምትእስሳር ዘለዎ ንሓደ ንህልውንኡ ንኸይጠፍእ ዝንቀሳቐስ ዘሎ እዩ። ካብቲ ማሕበራዊ ምትእስሳር፣ ካብቲ ሶሻል ፋብሪክ ከዓ ኣብኡ ምስኡ ብጽኑዕ ዝተኣሳሰረ እዩ። ስለዚ ነዚ ዝኣመስል ሰራዊት ወይ ከም ዝኣመስል ሰራዊት ከተጥፍእ እንተ ደኣ ኮንካ፣ ብጠቕላሉ ነቲ ሕብረተሰብ፣ ነቲ ማሕበራዊ ምትእስሳር በታቲኽካ ነቲ ሕብረተሰብ ከተጥፍእ እዩ ዘሎካ። ስለዚ እዚ ከዓ ቀሊል ኣይኮነን። ካልኣይ፣ ስጋብ ሕጂ ንገዛእ ርእሱ ርኡይ ወተሃደራዊ ስዕረት እዝን እዝን ተረኺቡ ኢልካ ትዛረበሉ ነገር እውን የለን። ስለዚ ኣነ ኩሉ ነናቱ ኣብ መደምደምታ ክበጽሕ ይኽእል እዩ፣ ግን እቲ ዘሎ ኣብ ባይታ ዘሎ ክንበብ ዝከኣል ነገራት ግን ናብዚ መደምደምታ እዚ ዘብጽሕ ኮይኑ ኣይረኽቦን ብወገነይ። ካልኣይ፣ ኣነ እቲ ናይ ተቃውሞ ከልዕል እንከለኹ፣ እቲ ተቃውሞ ብጠቕላላ እየ ዘልዕሎ ዘለኹ። ኣነ እውን ኣካሉ ኮይነ፣ ግን እዚ ተቃውሞ እዚ ካብቲ ናይ ትማሊ ናይ ታሪኽ ምረታትን ኣብ ናይ ትማሊ ዝነበረ ናይ ታሪኽ ክስተታትን ካብኡ ሰጊሩ ሎሚ ኣብ ምድሓን ህዝቡን ኣብ ምድሓን ሃገሩን ክገብር ገጹ ክጓዓዝ ኣለዎ፣ ናብዚ ገጹ ክኸይድ ኣለዎ እምበር ኣብቲ እሱር ናይቲ ኣሉታዊ ናይ ታሪኽ ክስተታትን ኮይኑ ክነብር የብሉን። ብዓቕመይ ኣነ ኣብኡ ኣለኹ። ነዚ እውን ኣብ ሓደ እዋን ጻውዒት ነቲ ኩሉ ኣብ ብሓባር ናይ ሓባር ተመክሮታት ዝነበረና ኢለ ኣብ ዝገበርክዎ ጻውዒት ንገዛእ ርእሱ ስጋብ ሕጂ ካብ 12 ሰባት ዘይበዝሑ እዩ እቲ ኣብ ማለት እቲ ዝተረኽበ መልሲ። ስለዚ እዚ እዩ እቲ ኩነታትና። ከም ተቃውሞ ካብዚ ኩነታት እዚ ክንወፅእ ኣለና። ካልእ እቲ ንሕና ነቲ ኣብ ከባቢና ዘሎ ጉዳይ በቲ ኤርትራዊ ጉዳይ ጥራሕ ክንሪኦ ኣለና፣ ኣብቲ ናህና ጉዳይ ጥራሕ ክንሪኦ ከለና ካብዚ ዝብል እዚ ንሕና ፈቲና ጸሊእና ብተግባራትን ብባህርያትን በቲ ኢድ ኣእታውነትን ናይቲ ስርዓት ፈቲና ጸሊእና ኣብ ዘይጉዳይና ኣቲና። ስለዚ ኣስፊሕና ክንሪአሉ ኣብ እንኽእል ደረጃ ኣቲና። ምክንያቱ እዚ ሎሚ ዝፍጠር ዘሎ ሽግር ወይ ተፈጢሩ ዘሎ ሽግር ኣብ መንጎ ክልተ ሰራዊት ወይ ኣብ መንጎ ክልተ ስርዓታት ኣብቲ ናትን ዘለዉ ዘይኮነ ኣብ መንጎ ኣህዛብ እዩ ገዲፉልና ዝኸይድ ዘሎ። ስለዚ እዚ በሰላታት እዚ እውን ንነዊሕ ክህሉ ስለ ዝኽእል ካብ ሕጂ ትሒዝካ ኣስፊሕና ክንሪኦ ይግብኣና። ምክንያቱ ጽባሕ እውን ንሕና ኢና ኣብዚ፣ እቲ ህዝብና እዩ ኣብዚ ሽግር እዚ ክጥበስ ዝኽእል። ስለዚ ብዙሕ ስምብራት ዝገደፈ፣ ብዙሕ በሰላታት ዝገደፈ ምትእትታው ስለ ዝኾነ ኣስፊሕና ካብቲ ኤርትራዊ ዶብ እውን ወፂእና ክንሪኦ ወይ ካብቲ ኤርትራዊ፣ ብኤርትራዊ ኩርናዕ ጥራሕ ከይርኤና ኣስፊሕና ክንሪኦ ዘገደደና እዚ እዩ። ስለዚ እዚ ከዓ ክንገብር ኣለና። ንናይ ጽባሕ ሽግራት እንተ ደኣ ክንፈትሕ ኮይንና እሞ ኣብ መንጎ እዚ ኩሉ ኣህዛባት እዚ ናይ ሰላም ምርግጋእን ኣብ መንጎኡ ሰፊኑ ክነብር እንተ ደኣ ኮይኑ፣ ኣነ እንታይ ገደሰኒ ናተይ ጉዳይ ጥራሕ ዝርኢ ናይ ኤርትራ ጉዳይ ጥራይ ኢልና ንሪኦ ኣይኮነን ፈቲና ፀኒእና ናህና ስርዓት ኣብቲ ዘይድለን ኣእትዩና ስለ ዘሎ ካብዚ ነጥቢ እዚ ተበጊስና ኢና ኣስፊሕና ንሪኦ። شكرا، شكرا أستاذ قرماي. أستاذ أحمد غيثي، إذا عندك أي تعليق في الكلام اللي قاله أستاذ برهان ردا، يمكن ما تطرقت فيه. في نقطة واحدة أنا نسيتها، كان ذكرها فيما يتعلق في ترسيم الحدود. في اتفاقية السلام بتاعتهم اللي عملوها واللي معلنة، ما أعرف بالضبط أي رقم، لكن إنه الحكومة المركزية تتولى مسألة سيادة البلد ومسألة الحدود وحماية الحدود وأشياء من هذا النوع، بناء على الدستور بتاع البلد، وهذا مكفول للحكومة المركزية في كلام من هذا النوع. هذا يعطي مبرر كامل أنه أبي أحمد بعد الآن هو المساءل فيما يتعلق بالمسألة الحدودية بين إريتريا وبين إثيوبيا. بمعنى آخر أن الويانة ليس لهم شأن في هذا الموضوع، هذه مسألة سيادة بلد. في شيء يوحي بهذا، لكن زي ما قال أيضا الأخ أنه هذا يتوقف إيش من خطوة ممكن يأخذها أبي أحمد تكون مخرج لهذه القضية. تفضل. بس هذه الملاحظة. فيما يخص مسألة الحدود، فعلا في طبعا وفقا للاتفاقية نازلة طبعا إنه እወ ትግርኛ እዩ ተዛሪቡ። ብዓረብ እዩ ተዛሪቡ። ብጉዳይ ናይ ዶብ ብዝምልከት ኣብቲ ስምምዕ ኣብቲ ውዕል ሰላም ናይ ዶብ ሓላፍነት ወይ ናይ ዶብ ሓለዋ ዶብ ብዝምልከት ሙሉእ ንሙሉእ ነቲ ማእከላይ መንግስቲ ተዋሂብዎ ዘሎ። ስለዚ ካብዚ እዋን እዚ ጀሚሩ ወይ እውን ብድሕሪ ሕጂ እቲ ሙሉእ ሓላፍነት ናይዚ ናይ ዶብ ናይ ምሕላው ነቲ ኣብ ዶብ ዝኸይድ ዘሎ ነገራትን ኣብ ክንዲ ብወያነ ዝኸውን ብኣብይ ኣሕመድ ወይ በቲ ማእከላይ መንግስቲ ክኸውን። ኣብዚ እንታይ ክወስድ እዩ እንታይ ክገብሩ እዮም ብቀፃሊ ዝረአ እዩ። ግን ብመሰረት ቅዋም ናይቲ ፌደራላዊ ቅዋም እቲ ልኡላውነትን ማለት ሓደ ግዝኣት መሬትን ዘኽብር እቲ ማእከላይ መንግስትን እቲ ሰራዊት ፌደራላዊ ሰራዊት ስለ ዝኾነ እዚ ነቲ ማእከላይ መንግስቲ መራሒኡን እዩ ዝምልከት። ከመይ ክኸውን እዩ ግን ኣብ ቀፃሊ ዝረአ እዩ። እንታይ ክወስድ እቲ ፕራይም ሚኒስተር ናይ ኢትዮጵያ ከመይ ገይሩ እዩ ነዚ ጉዳይ እዚ ክሕዞ፣ ኣብቲ ስምምዓቶም እውን ከመይ እዩ፣ እዚ ቀፂልካ ዝረአ እዩ። شكرا، يعطيكم العافية. أوكي، أستاذ أبره دانيال، وبعده بعطيها لأستاذة شريفة، بس رجاء يعني حتى الناس كلها تحصل الفرصة، ال3 دقائق، يعني حكون مضطر إن أنا أوقفكم يعني بعد 3 دقائق. تفضل الأستاذ أبره. شكرا ኣሚኖ። እታ ቀዳመይቲ ሕቶ እኳ ሓው ተጋዳላይ ብርሃነ ረዳ ሓቲትዋ ኣይደግማን እየ፣ ብንፁር ድማ ተመሊሳ እያ። እታ ካልኣይቲ ግን እዚ ስምምዕ እዚ ነባሪ ሰላም ወይ ፍታሕ ከምፅእ እዩ ኢልካ ዶ ትኣምን ኣልቀይሲ? ወይስ እቲ ዘተ እውን ብድሕሪ ሕጂ ክቕፅል እዩ? ምክንያቱ እዚ ክብል ከለኹ ኦረዲ ሎሚ ብሰለስተ ግንባራት ሓያል ኩናት ይካየድ ኣሎ። ብርቱዕ፣ ብጣዕሚ ብርቱዕ። ካልኣይ ኣብዚ ውዕል ሰላም ከምቲ ኣነ ዝትርጉሞ እቶም ዘይረብሑ ዘለዉ ኤርትራን ኣምሓራን እዮም። እሞ ኣብ መንጎ ኤርትራን ኣምሓራን ከ ውሽጣዊ ስምምዕ ዶ ክግበር ይከኣል? ነዚ ኸ እቲ መንግስቲ ናይ ኢትዮጵያ እንተ ደኣ ከምኡ ተገይሩ ብኸመይ ክፈትሖ ይኽእል? ምክንያቱ ኤርትራ ኦረዲ ኣብ ዓዲ ኣምሓራ ኣላ ማለት እዩ። እቲ ዋና ሕቶይ ሕጂ ኣብቲ ናይ ውሽጥና እዩ፣ ናይ ኤርትራ ደንበ ተቃውሞ። ኣይ ሆፕ እዚ ሰላም ኣብ ኢትዮጵያ ክፍታሕ ተስፋ ገብር። ግን ሕጂ እዚ ተቃውሞ ኤርትራ ደላይ ፍትሒ ዝበሃል ዘሎ ፖለቲካዊ ሰልፍታት ድዩ ፖለቲካዊ ውድባት፣ ንስኻትኩም እዞም ትንሳኤ ህዝባዊ ግንባር ትበሃሉ ብላብላ ኩሉ ኣብ ውሽጡ ዘይምትእምማን ኣሎ። ኣብ መን ይምራሕ እውን ይበኣስ ኣሎ። እቲ ግዜ ድማ ኸይድ ኣሎ። ስለዚ እስኻ ከም ናይ ነዊሕ ተጋደላይ ተመክሮ ዘለካ ልቀይሲ፣ እታ ሕጂ ብዚኣ ግዜ እዚኣ ክትግበር ዘለዋ ክነሕልፋ ዘይብልና እዚ ፖለቲካዊ ደንበ ተቃውሞ እንታይ ይመስለካ? ወይ ድማ እንታይ ዓይነት ርእይቶ ተቕርበልና? ሽኩረን። شكرا أستاذ أبرهة دانيال. تفضل أستاذ ግርማይ لو باختصار. أولا، السؤال الواحد هو: هل تعتقد أن هذه الاتفاقية سوف تسمد وتأتي بسلام دائم؟ هذه سؤال. والسؤال الثاني أنه الجهتين الخاسرتين من هذه الاتفاق هما النظام في إريتريا أو إريتريا والأمحرة، فبالتالي طالما هم يعني طلعوا من المولد بدون حمص، إنه ماذا حيكون، ماذا حيفعلوا، وكيف سوف يتعامل معهم حليفهم الآخر اللي وقع الاتفاقية، اللي هو رئيس الوزراء الإثيوبي؟ فماذا تتوقع؟ إيش حيحصل يعني؟ الشيء الثاني هو ما يخص المقاومة، أنه في المقاومة أيضا يعني تزايدت عدم ثقة ببعضها البعض، وأيضا التنافس على مين يقود هذا العمل المقاوم. فبالتالي للخروج من هذا المأزق بماذا تنصح، أو كيف ترى، أو ما هو المخرج الذي تراه لكي نخرج؟ أولا بناء الثقة، ثم التخلص من مسألة أنه التنافس على القيادة أو على السلطة. እዎ፣ እዛ ዕድል እዚኣ ሕጂ ተኸፊታ ዘላ ሰላም፣ ምናልባሽ እንተ ደኣ ጽቡቕ ከይዱ እዛ ዕድል ከይነሕልፋ ንሕና ማለት እዩ። ሽኩረን። أيوة، وأيضا لكي نستفيد من فرصة السلام الذي، أو بارقة السلام الذي موجودة الآن، هي إضافة لموضوع المعارضة الإريترية. شكرا. أوكي، أستاذة شريفة، الفرصة لك. طيب، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. شكرا للأستاذ أحمد الغيسي، المحاضرة القيمة. عندي سؤال ومداخلة بسيطة. السؤال هو فيما يتعلق بمطالب الويانة بالتحديد عندما جلسوا للمفاوضات في بريتوريا. وده يعني بيخليني الإجابة بتاعته، يعني أنا أشوف يعني المداخلة بتاعتي يعني أستمر فيها أو ألغيها، يعني لو عندك فكرة يعني. لا، لا، استمر، مش مشكلة. أيوة. بالنسبة للمداخلة، يعني الويانة في الاتفاقية أو في النقاط ال12 اللي خرجوا للنور، من ضمنهم بيعترفوا بالمادة رقم 3 في اتفاقية السلام الدائم العالمي طبعا، واللي هي بتنص على إنه الفرقاء يعني هم يعني ينزلوا السلاح ويخرجوا عن الأراضي المحتلة، يعني الالتزام يعني بالسلام وكده. لكن نحن لما نجي نشوف يعني الويانة في بداية الحرب، يعني قبل سنتين، بنلقى إنه واحدة من الحاجات اللي هم أقروها في المادة، يعني المادة 4 والمادة 6 اللي هي بتأكد يعني السلطة المركزية وتأكد على الدستور. الحاجة الدايرة أقولها إنه الويانة لما جلسوا في بريتوريا ما كان واضح أو ما كان محددين الهدف. بتاعهم شنو، يعني ما كانوا معروفين. هل هم يطالبوا بتنفيذ يعني مثلا حق تقرير المصير والانفصال، أو يعني شفنا تراجع رهيب يعني بالنسبة لموقفهم اللي هو أدى لسنتين من الاقتتال الشرس يعني. فده بيخلينا يعني نحن نكون مستغربين، هل كان ده يعني دور الوسيط؟ لأنه زي ما قاعدين نلاحظ إنه الولايات المتحدة والاتحاد الأوروبي عندهم المواقف الانتقائية حول القضايا بتاعت الصراع في الدول العالم الثالث. ففي فرق بين موقف الدول دي من جنوب السودان والضغط من أجل الانفصال، وبين الضغط على المقاتلين في أنغولا وفي قضية كامبيدا، لأنه كان يعني دورهم بيكون دور محايد ومتعاون مع حكومة لواندا. فده بيقودنا، هل المعاهدة دي وشكلها اللي ظهرت به، هل هو يعني نتيجة للضغط من المجتمع الدولي، وخصوصا الاتحاد الأوروبي والولايات المتحدة الأمريكية؟ يعني ممكن ده يكون برضو خلاصة لسؤال تاني يعني. شكرا أستاذة شريفة. أوكي، شكرا جزيلا. أهلا. على كل حال أنا أشوف في تشابه. حتى بس يترجم. قرماي. عفوا. ولا يهمك. فطبعا بالاختصار، أولا بالسؤال እቲ ቀዳማይ ሕቶ እንታይ እዩ ነይሩ? ወያነስ እንታይ እዩ ነይሩ ጠለባቶም ኣብ ፕሪቶርያ ክኸይዱ ከለዉ? ዝጠለብዎ ነገራት ነይሩ ድዩ? ካልኣይ ነገር፣ እቲ ኣብቲ ስምምዕ ተበፂሑ ዘሎ ኣርባዕተን ሽዱሽተን ብዛዕባ ማእከላይ ስልጣን ማእከላይ መንግስትን ብዛዕባ ብረት ምውራድን እዩ ዝዛረብ። ስለዚ ወያነ ከዓ ኣብቲ ቅድሚ ሕጂ ዝነበሩሉ፣ ቅድሚ እዚ ናብዚ ስምምዕ እዚ ምእታዎም፣ መሰል ርእሰ ውሳኔ ዝመስል ነገራት ሕቶታት ነይርዎም። ስለዚ እቲ መሰል ርእሰ ውሳኔ ማለት ካብኡ ነዚ ውዱቕ ገይሮሞ ድዮም ነዚ ስምምዕ እዚ፣ ወይስ እውን እቲ መንጎኛ ናብዚ ስምምዕ ዝነበረ ኩሉ ግዜ ኣብ እዚ ናይ ሳልሳይ ዓለም ግጭት እንሪኦ ኣብ ኣንጎላ ይኹን ኣብ ካልእ ቦታታት እውን ይኹን እቲ መንጎኛ ብፍላይ ሕብረት ኤውሮጳን ኣሜሪካን ናታቶም ፅቕጠት ኣብ ልዕሊቶም ተዛተይቲ፣ ሓደ ሓደ እዋን እውን ኣብ ልዕሊ ሓዲኦም ዝያዳ ፅቕጠት የቕምጡ እዮም። ስለዚ እቲ ዝተረኽበ፣ እዚ ውፅኢት ናይ ዝተራእየ ውዕል ወይ ስምምዕ ሰላም ውፅኢት ፅቕጠት ናይ ሕብረት ኤውሮጳን ኣሜሪካን ድዩ ክበሃል ይከኣል ዝብል እዩ። أوكي. Thank you ግርማይ። تفضل أستاذ أحمد. أعتقد في تشابه في الأسئلة، لذا أنا حتكلم بصورة عامة. سؤال: هل في رأيك سوف تستمر هذه الاتفاقية؟ ما عايزين نتكلم تنبؤات، لكن كتحليل، إذا كانت الاتفاقية وقعوها وأعلنوها قبل يومين، والآن بدأت الخلافات حول التفسير ونقص المواد اللي كان المفروض تعلن من 9 إلى 12، كلام من هذا النوع. أنا في اعتقادي الشيطان يكمن في التفاصيل، يقول. فما أعتقد أنه الاتفاقية ممكن حتواجهها كثير من الصعوبات، وتحتاج إلى عقل واسع حتى الناس تستوعبها، وكيفية تنفيذ البنود يحتاج إلى نوع من المرونة، أنا في تصوري، من الحكومة المركزية، لأنه كله راجع لصالح الحكومة المركزية. الآن ذكرت نقطة أيضا مذكورة، أنه قيام حكومة فيدرالية في تجراي بمشاركة أطراف سياسية تجراوية. هذا كمان كلام جديد. هل المطلوب الآن أنه خلق قوى سياسية تنافس الويانة في تجراي؟ أيضا هذه المسائل كيف قبلوها الناس هذه وهم ما يعرفوا واقعهم كويس؟ على كل، هذه علامات استفهام لا يمكن نحن نتكلم إلا من خلال الجوانب السلبية في الاتفاقية، أنه هذه الاتفاقية قد تواجه صعوبات ضخمة. بالنسبة لإسياس، أنا في اعتقادي يعني أنه حاول بقدر الإمكان إفشال هذا الاتفاق، لأنه ما في مخرج. يمكن بالتحالف مع الأمحرة يعمل أي مشاكل تانية، لكن وضعه أيضا الداخلي هو ما يسمح على أساس أنه يلعب دور معرقل. هنا النظام المركزي في إثيوبيا حيقوم ضده، حيتحالف مع الويانة اللي كان يحاربهم ضده. هل يقدر يصمد أمام هؤلاء؟ هذا مع وضعه الداخلي السيء. ففي اعتقادي أنا كل الأمور لو أعطيت فرصة لهذا الاتفاق أن ينفذ تكون أفضل في تصوري. بعدين عملية أنه والله تجراي تسلم أسلحتها الخفيفة كمان بعد شهر، بينما العفر يحملوا سلاح، بينما الأمحرة يحملوا السلاح، ما بعرف كيف تفسر هذه المسألة. عملية تسليم الأسلحة كان مفروض تشمل الكل للحكومة المركزية، شوية يكون عندها معنى، إنما تترك لأطراف امبارح كانت تقاتل بسلاحها وتطلب من طرف على أساس إنه ينزل سلاحه، هذه مسألة فيها وجهة نظر على كل حال. فأعتقد هذا الاتفاق يواجه الكثير من العقبات والمشاكل. بالنسبة لدور الأطراف الخارجية وتحديدا دول كبرى ومنظمات لها وزن زي الاتحاد الأوروبي، أعتقد هذا كان دورهم داخل هذا المؤتمر بتاع السلام اللي عمل في جنوب أفريقيا، دورهم يمكن كان 70 إلى 80% هو الدور اللي لعبوه هم، مش أطراف الصراع تحديدا. المطالب في اعتقادي، المطالب اللي كانت للحكومة المركزية معروفة، يجب ألا تمس أي اتفاق هيبة الدولة الإثيوبية. هذا تلاحظه في نصوص الاتفاق، واضح الكلام هذا وهم متفقين عليه، لأنه المساس بهيبة الدولة المركزية معناها نهاية إثيوبيا تماما. فأعتقد أنهم حرصوا على هذه المسألة، أنهم يبرزوا دور وهيبة الدولة الإثيوبية، وهذه الأسباب سياسية ثانية، ليس إرضاء لأبي أحمد وليس إرضاء لطرف. وشكرا. جرماي. أيوة. እቲ ሕቶታት ኩሉ ብሓደ ስለ ዝኾነ፣ ዳርጋ ተመሳሳሊ ዝኾነ ብሓደ ስታይ ክምልሶ ኢሉ፣ እዚ ቅዋም እዚ ወይ እዚ ስምምዕ እዚ ቀዋሚ ድዩ? እዚ ስምምዕ እዚ ሕጂ ኣብዚ ትንቢት ኢና ክንዛረብ ወይ እውን ንባባት ኢና ክነንብብ። እዚ ስምምዕ እዚ ኣብ ዝርዝራቱ ክትኣቱ እንተ ደኣ ኮይንካ ብዙሕ ሽግር ከጋጥም ይኽእል እዩ። ምክንያቱ ኣብ ከምቲ ሕጂ በዝን በትን ዝውረ ወይ ዝበሃል ጥራሕ፣ ንዑ ጥራሕ ርኢኻ ዝዝረበሉ ጉዳይ ኣይኮነን። ግን ልክዕ እዩ፣ ኩሉ ግዜ ዝኾነ ይኹን ስምምዓት እቲ ጸገም፣ እቲ ሽግር ወይ እቲ ጋኒን ኣብቲ ዝርዝራት እዩ ዘሎ። ኣብኡ ምስ በጻሕካ ብዙሕ ዕንቅፋታት ከቕርብ ከምጽእ ይኸውን። ንገዛእ ርእሱ ብዛዕባ ናይ ብረት ምውራድ ክንዛረብ እንከለና፣ ከምዚ ኪድ ኢልካ ብረት ሎሚ እዚ ኩሉ ክዋጋእ ዝጸንሐ፣ ሕጂ ብረትካ ውርድ ክትብል፣ እቲ ካልእ ጌና እቲ ምስኡ ብደረጅኡ ምስኡ ክስታይ ከብል ዝጸንሐ፣ በቲ ዓፋር ኣሎ፣ በቲ እውን ካልእ ወገናት ኣሎ። ንሱ ኩሉ ምስ ብረቱ እንከሎ፣ ንሱ ብረቱ። ስለዚ ግብራዊ ኣይኮነን። ግን ከኣ እዚ ናይ ግድን እዚ ስምምዕ እዚ ኣብ ስምምዕ ቀዋሚ ሰላም ንክኸውን እቲ መንግስቲ፣ ማእከላይ መንግስቲ ናይ ኢትዮጵያ ተዓጻጻፍነት ከርኢ ኣለዎ እምበር ሽግር ኣየጋጥሞን እዩ ክትብል ኣይትኽእልን ኢኻ። ስለዚ እቲ ዓብዪ ሓላፍነት ኣብ ልዕሊ እቲ ማእከላይ መንግስቲ እዩ። ማለት ንኩሉ ኣብ ግምት ብምእታው ክገጥሞ ዝኽእል ዕንቅፋታት ከቃልል ወይ ነቲ ዕንቅፋታት ክኣሊ ክኽእል ኣለዎ። እዚ እዩ ከዓ እቲ ግዲኡ። ብዛዕባ ናይ ኤርትራ ወይ ኢሳያስ እንተ ደኣ መፂእካ፣ ብዝተኻእሎ መጠን ዓቕሚ እንተ ደኣ ሃልዩ፣ ክእለት እንተ ደኣ ሃልዩ፣ ምፍሻል ናይዚ ስምምዕ እዚ ኣይሰርሕን እዩ ክበሃል ኣይከኣልን። ምስ ካልኦት መሻርክቲ እውን ይደሊ ይኸውን፣ ከም ዝገለፅካዮ ኣምሓራን ካልኦትን። ግን እዚ ንገዛእ ርእሱ እቲ ዝነብሮ ዘሎ ውሽጣዊ ኩነታት ኣብ ከምዚ ዓይነት ነገራት ክግብሮ ዝኽእል ቆመና ዘለዎ ኮይኑ ኣይረአየንን ወይ የብሉን ክበሃል ይከኣል። ከምኡ እንተ ደኣ ገይሩ ከዓ ብኣንፃሩ እውን እንደገና እቲ ማእከላይ መንግስትን እቲ ናይ ክልል ትግራይ ሓይልን ኣንፃሩ ኮይኑ ከዓ እንደገና ኣብዚ ጉዳይ እዚ ከእቶ እዩ ማለት እዩ። እዚ ከዓ ክፃወሮ ዘይክእል ነገር እዩ። ስለዚ ብዛዕባ እቲ ከምቲ ዝበሃል ወይ ከምቲ በዝን በዝን ዝጋዋሕ ግን እዚ ኣብ ሓፂር እዋን በዚ ከምዚ ንሪኦ ዘለና ደረጃ ብረት ናይ ምውራድ፣ ብረት ስታይ ናይ ምባል ግን እዚ ካብ ኩሉ ክንሪኦ ንኽእል፣ ካብ ቅድሚ ሕጂ እውን ዝተረኣየ ንዕኡ ዝመስል ክስተታት ኣብ ግምት ብምእታው ብከምኡ ደረጃ ዝፍፀም ኮይኑ ኣይስምዓንን። መንጎኛታት ክንዛረብ እንተ ደኣ ኮይንና ብዛዕባ መንጎኝነት ሕብረት ኤውሮጳን ኣሜሪካን 70 ስጋብ 80 ካብ ሚእቲ ካብዚ ስምምዓት ናይዚ ውዕል እዚ ምስኣቶም ሒዞሞም ዝመፁ እዮም። ናታቶም እዩ፣ ናታቶም ግደ እዩ ነይሩ። እቲ ሓንቲ ኢትዮጵያውያን፣ መንግስቲ ኢትዮጵያ ዝፀቕጠላ ዝነበረ ግርማ ናይ መንግስቲ ኢትዮጵያ ክትንከፍ የብሉን። ምክንያቱ እዚ ግርማ እዚ እንተ ደኣ ተተንኪፉ ኢትዮጵያ የላን ዝብል እዩ። ኣብዚ እውን ማለት ተሰማሚዖሞ ክኾኑ ይኽእሉ እዮም። ልዕሊ እዚ ብዙሕ ካልኦት ዘለዓልዎ እሳቶም እውን ዝነበረ ይመስልን። ግን ብጠቕላላ ኣዘራርባ ተራን ግደን ናይቲ ናይ መንጎኛታት ካብ 70 ስጋብ 80 ካብ ሚእቲ ናይዚ ውዕል እዚ ናታቶም ግደን ናታቶም እሶም ዘቕረብዎን እዩ ነይሩ እዩ ክበሃል ዝከኣል። شكرا، شكرا أستاذ أحمد وشكرا أستاذ ግርማይ። أستاذ أحمد، طبعا ኣብዚ ሕጂ ተንቲንካ ዝገለጽካዮ ይኹን ኣብ ኩሉ እቲ ዝሃብካና መብርሂ ብዙሕ ነገራት ዝተነጸረሉ፣ ንሱ እቲ ስምዓት ከማን እቲ ገሂዱ ወፂኡ ዘሎ ዘይኮነ ገለ ምስጢራዊ ነገራት ክህልዎ ከም ዝኽእል እውን ጠቒስካ ነይርካ። እቲ ርኡይ ዝኾነ ነገር ኣብዚ እዋን እዚ ከዓኒ ሰራዊት ናይቲ ፌደራል መንግስቲ ብብዝሒ ቁፅሪ ኣብ ውሽጢ ኤርትራ ከም ዘሎ ንፈልጥ፣ ከምኡ ሰራዊት ናይ ስርዓት ኣስመራ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ብብዝሒ ቁፅርን ብሓይልን ኣትዩ ከም ዘለዎ ንፍለጥ ማለት እዩ። እዚ ከም ዘለዎ ኮይኑ እዚ ናይ ሰላም ስምምዕ እዚ ከምዛ ኣቐድም ኣቢልካ ዝገለጽካያ ናይ ብሓቂ ብባህግን ድሌታትን ናይቶም ክልተ ኣካላት ዘይኮነ ብናይ ደገ እቲ ናይ ኣውሮጳ ዩኒየን ይኹን ወላ ናይ ኣሜሪካ ወይ ካልኦት ኮታስ ንሳቶም ብዝያዳ ነዚ ስምምዕ እዚ ንክፍፀም ዓብዪ ተራ ከም ዝነበሮም እውን ክበርህ ክኢሉ ኣሎ ማለት እዩ። ጉዳይ ኣብ መንጎ ዶክተር ኣብይ ንሱ ከም ናይ መንግስቲ ኢትዮጵያ ሓላፊ ይኹን ኢሳያስ ኣፈወርቂ እቲ ንፈልጦ ኣብ ሰላም ኣብ ቅሳነት ክነብር ዘይክእል እሞ ከዓ ግምታት ኣሎ፣ ነዚ ሰላም እዚ ንከፍሽሎ ብዙሕ ፈተነታት ክገብር ክእል እዩ ዝብል ግምታት እውን ኣሎ ማለት እዩ። እቲ ፀገም እንተ ደኣኒ ኣብ መንጎ እቲ ተገዲዱ ብመሰረት እቲ ኣብቲ ናይ ሰላም ስምምዕ ዝተገብረ ዓብዪ ግደ ዝነበረን ናታተን ፅልዋ እውን ዝነበሮ እዚ ስምምዕ እዚ በፂሑ ዘሎ ተቐቢልዎ ዘሎ ዶክተር ኣብይ ኢሳያስ ኣፈወርቂ ግን ክቕበሎ ይኽእል እዩ ክትብል እውን ኣፀጋሚ እዩ። ስለዚ ኣብ መንጎ ክልቲኦም ግርጭታት ክውላዕ እኽእል ምዃኑ ኣብ ግምት ዘእተወ ብዛዕባ እቲ ኢሳያስ ኣፈወርቂ ክገብሮ ዝኽእል ድሕሪ እዚ ስምምዕ እዚ ኣብ ግምት ዘእተወ ዝኾነ ምስጢራዊ ዘይተገልፀ ፕሮግራማት ወይ ከዓ መደባት ኣሎ ዶ ትብል? تفضل ግርማይ لو تترجمها باختصار حبيبنا. أولا، طبعا الجيش، يعني، جزء كبير من الجيش الإثيوبي والجيش الإريتري كله موجود في تجراي حاليا، وطبعا وصلوا إلى اتفاق الذي تم توقيعها في بريتوريا. ولكن هذه طبعا هو من الواضح أنه أكثر مما هي كانت رغبة الاتجاهات المتحاربة، كانت ضغوط الوسيط الأجنبي أو الوسيط الخارجي، وبالذات الأوروبيين والأمريكيين، هم اللي أوصلوهم إلى هذه الاتفاقية. فبالتالي يعني تظل إنه عدم رغبة الجهات المتحاربة موجودة. أيضا إريتريا سوف لا تقف مكتوفة الأيدي، وإلا سوف تقوم بإفشال هذه الاتفاقية. إذن إذا قامت إريتريا بمثل هذه الأعمال، بالتأكيد هناك حتكون خلاف بين إيساياس وأبي أحمد. فهل، يعني، ماذا تقول لإيقاف الدور المعرقل للحكومة أو للنظام الإريتري؟ يعني، هل هنالك، يعني، في ضمانات لإيقاف هذا الاتجاه لكي لا يقوم بإفشال هذه الاتفاقية التي توصلت إليها الجهات المتناحرة من خلال ضغوط خارجية، وأيضا جهات خارجية بذلت جهد كبير لإيصال هذه المسألة؟ فهل يا ترى هنالك، يعني، في ضمانات معينة لكي لا تقوم إريتريا بأي عمل لإفشال هذه العملية أو الاتفاقية؟ شكرا ግርማይ. طيب أستاذ أحمد، آخذ شخص ثاني مع السؤال اللي قدمته ولا ترد على سؤالي أو؟ أستاذ أحمد غيثي. حتى الميكروفون أستاذ. المايك مسكر أستاذ أحمد. افتح المايك. إذا، أيوة. تفضل أستاذ. إشكالية بتاع الجهاز. على كل، أيوة، ممكن تسأل سؤال ثاني، مش مشكلة. أوكي، ممتاز. أوكي، أستاذ ተስፋኣለም ዮሃንስ. لو سمحت المنصة، بس أنا عايزة توضيح. لا، لو سمحتي، إلا تيجي بالدور، يعني، لحظة. ما سؤال، هو أنا في سؤالي، يعني، كانت الإجابة إنه في تشابه، يعني، لكن الزميل اللي سأل معاي هو بيسأل هل في ضمان لنجاح الاتفاقية، وأنا كنت بس سؤالي كان يدور حول المطالب اللي كانوا، يعني، بيطالبوا بها الوياني أثناء جلوسهم للمفاوضات. افتكر ما في أي تشابه بين الاثنين، فكنت داير أوضح الحتة دي. ممتاز، خلاص، هو أكيد استوعب الموضوع اللي ذكرتيه، وحنعطيه فرصة طبعا بعد أستاذ ተስፋኣለም وحيرد عليك إن شاء الله. تفضل ተስፋኣለም ዮሃንስ. እዋል፣ ሕራይ፣ ሕራይ፣ ቀኒየለይ፣ ኣቐዲመ ነዚ ፎሩም ዘዳለኹምን ንጋሻ መስግን። ብምቕጻል ብቐጥታ ኣብ ሕቶታተይ ክኣቱ። ኣብ 2018 ወያነ ስለምንታይ እዩ ንፈደራል፣ እቲ ናይ ፈደራል ኣይተቐበሎን? ኣብዚ ጉዳይ እዚ ወያነ ናይ ብሓቂ ንህዝቡ ድዩ ኣሚኑ ዋላስ ናይ ሓያላት ዓለምና እዩ? እንታይ ዝብል ርእይቶ ኣለካ? ካልኣይ፣ ከም ዝፍለጥ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ስምምዕ ተገይሩ ነይሩ ብማእኸልነት ንግስነት ስዑዲ ዓረብ። ታራ ናይዚ ስምምዕ እዚ ኸ ብኸመይ እዩ ዝረአ። ሳልሳይ፣ ብርእይቶኻ ንህዝቢ ትግራይ፣ ወያነ ማለት እዩ፣ ከመይ መሪሕዎ ትብል? እዚ ኩሉ ዝተረኣየ ኩነታት ናይ ብሓቂ የድሊ ነይሩ ድዩ ትብል? እቲ ኩናት ከ ኣንፃር ህወሓት ድዩ ነይሩ ዋላ ኣንፃር ህዝቢ ትግራይ? እንታይ ዕላማ ኣለዎ ከ እንድሕር ኣንፃር ህዝቢ ትግራይ ኮይኑ? ናይ ብሓቂ ከምኡ ኣሎ ድዩ ኣንፃር ህዝቢ ትግራይ ኢልካ ትኣምን ዲኻ? ጀኖሳይድ ዝበሃል ንህዝቢ ትግራይ ምፅናት እዩ ዝብል። የቐንየለይ። የቐንየልና ሓው ተስፋ ኣለም። تفضل ግርማይ። أولا في 2018 لماذا رفضت حكومة الأقليم، ولا نسمي ويانة، مش عارف، الحكومة الفدرالية، لماذا رفضوها للحكومة الفدرالية؟ أيضا اتفاق إريتريا وأبي أحمد، ولا اتفاق إريتريا وإثيوبيا، أو النظام الإريتري والنظام الإثيوبي في السعودية، ما هي تأثيرها على هذه الاتفاقية؟ الشيء الثاني، كيف تقيم قيادة الويانة لأقليم تجراي؟ هل أضروه أو هل دفعوه؟ أيضا، هل كانت الحرب يعني الذي دارت رحاها في أقليم تجراي، هل كانت ضد ويانة أم ضد شعب تجراي؟ هل تؤمن أنك إبادة جماعية في هذه الحرب؟ أستاذ جرماي ما مسموع. أستاذ جرماي لو سامعني، دخل عليك الماسنجر. اقفل الماسنجر يا أستاذ جرماي. والله من فين أقفله دلوقتي؟ أستاذ جرماي. ما قاعد يسمعنا لأنه دخل عليه. ይዛረብ ኣሎ፣ ኣስሚማቶ እምበር። لا، لا، ماسنجر كله يتزارب، لكن أستاذ جرماي لو سامعني؟ أستاذ جرماي. ኣይሰምዓካን ዘሎ፣ I think ቴሌፎን ኣትዮም ይመስለኒ። ካልኦ ናብ ቀጽል ናብታ። ኦኬ፣ ኣብ ካልእ ክንቅጽል፣ ኣነ ብስራሕ ሽወያ ክገድፈኩም እየ፣ ንሕጽር ዝበለ። Anyway፣ ንኩልኹም ሓበሬታ ሲ ከምኡ ከጋጥም ስለ ዝኽእል፣ do not disturb እንድሕር ጌርኩም ኣብቲ ኦፕሽን ዝኾነ ይኹን ኣይትርብሽን እያ። ጽቡቅ ሓበሬታ ዮሃንስ። شكرا أستاذ يوهانس. دكتور نبيل، استلم يا دكتور نبيل. إن شاء الله حيستلم مني الدكتور نبيل، وأنا بكون متواجد بس مستمع فقط لأنه بسوق سيارة. تمام. إن شاء الله دكتور نبيل حيستلم مني، وቁሩብ ኣነ ካብ ገዛ ክወፅእ እየ ንንእሽተይ ስራሕ፣ ብድምፂ ክሰምዕ ጥራይ ደኣ እምበር ክዛረብ ስለ ዘይክእል ዶክተር ነቢል ክቕፅል እዩ ምሳኹም። ኦኬ፣ ዶክተር ነቢል። يلا دكتور أمين. ዕድል ሃቦ ተደይ ኮይኑ ደሓን ናብ ኡስታዝ ኣሕመድ ቀፅል። ኦኬ፣ thank you ኣሚኖ። እሞ ናብተን ሕቶታት ክንከይድ ኢና። ከመይ ኣምሲኹም? ሰምዓኩም ጸኒሐ። ኣኼራ ያሲን ናባኺ ክኸይድ እሞኒ ደሓር ኦልሬዲ ደሓን ክልተ ሰባት ሓቲትና ስለ ዘለና። ኦኬ፣ ኣሕመድ ከምጾማ። ኡስታዝ ኣሕመድ እያ። ኡስታዝ ኣሕመድ ቀይሲ ናባኻ። بابنا، أوكي. بالنسبة للسؤال الأول سأله أخ أمين، هل حيقوم النظام الإريتري برد فعل؟ ما في شك حيقوم برد فعل، أنا في تصوري، بس كيف حيكون رد الفعل هذا نشوفه في المستقبل القريب، وما حيسكت لأنه في آثار كبيرة حتترك بالنسبة للمشروع السياسي اللي موجود في راسه. حتبدأ تحالفات جديدة وحنشوف أشياء جديدة. هذا إذا لم يقبل النظام الإريتري، إنما إذا لف نفسه ورسمت الحدود وما في أي مبرر للتدخل، هذا موضوع آخر. السؤال اللي بعده، هل رفضت أستاذ أحمد، أنا ما أقصد مثلا هل هو حيتصرف إيش، لكن بطبيعة حال النظام الأسمرة والإشكاليات اللي بيسويها وكل حاجة، وإنهم قد يتوقعوا ممكن يحصل منه شيء، هل من ضمن الأشياء المخفية اللي في الاتفاق يكون عاملين حساب الشغلة هذه؟ هل حيكون في أي احتمال. مثلا؟ هذه يعني السؤال. احتمال تكون في بنود معينة في الاتفاق، خاصة بالوضع الإريتري داخل إثيوبيا. هذا أكيد، لأنه إذا كان طرحوا قضية خروج القوات الأجنبية، وهو المقصود بشكل محدد القوات الإريترية، كان مفروض يحدد زمن، وكان مفروض أن يعلن رسميا. فأنا مستغرب، إنما في أشياء مخفية ثانية جائز، لأنه هذه أمور ما تمر مرور الكرام، فاحتمال كبير يكون موجود في بنود ثانية اعتبرت سرية، احتمال كبير جدا. بالنسبة للأخ اللي سألني حول إنه متى رفضت الويانة الفيدرالية، أنا ما قادر أفهم متى رفضوا هم الفيدرالية. ክርዳእኒ ኣይከኣለን ብዛዕባ ወያነ። ንሱ ኣብ ምንታይ ማለት ኣብቲ ሽዑኡ ግዜ እቲ ኣነ ከብርሃ ዶ? ቅሬታ ከብርሃ እንታይ ዝብል ዘለኹ፣ ንዶክተር ኣብይ ምስ ተመርፀስ ወያነ ንዕኡ ስለ ዝኣወዩ እዮም ኣብቲ ናይ መጀመርያ ኣብ ሽግር መፅኡ። እቲ ናይ 2018 ሰላም ብቐጥታ ተቐቢልናዮ ኣለና ዝብል እዚኣ ንምባል እዩ። ኣብዚኣ ስለ ዝኣወዩ እዮም መስለኒ እቲ ጉዳይ ተሲኡ። ኣብዚኣ እንታይ እዩ? ስለምንታይ? ንመን ኣሚኖም? ብዙሕ እኛ ንሰምዕ ነርና፣ ግን ናይ ብሓቂ ዝያዳ ንምብራህ ተቃወምቲ ኣብ ኢትዮጵያ ብዙሓት እዮም። ንስኻ ዝያዳ ካባይ ትፈልጦም። ኦሮሞ እውን ኣለዉ። ናይ ኦሮሞ እውን ከም ህዝቢ ይበዝሕ። ካብ 6 ሚልዮን ህዝቢ ትግራይ ህዝቢ ኦሮሞ እውን ይበዝሕ። ንምንታይ ንናይ ተቃውሞ ህዝቢ ኦሮሞ ወይ ናይ ኦሮሞ ኦርጋናይዜሽን ከም ናይ ወያነ ህወሓት፣ ንህወሓት ዳርጋ ከም መንግስቲ ልዕሊ እቲ ፌደራል እዮም ምስኡ ርክብ ክገብሩ ፀኒሖም፣ ብፍላይ ዩኤስኤን ዩሮፒያን ዩኒየን። እዚ ድዩ ተኣሚኑስ ዋላስ ንህዝቢ ትግራይ እዩ ናይ ብሓቂ ተኣሚኑ ንምባል እየ። ኣነስ ብዛዕባ ናይ እዚኦም ናይ ወፃኢ ክንዛረብ ተኾና ንሶም ብቀዳምነት ናቶም ረብሓታት እዮም ዝጥምቱ። ስለዚ ሲ ወያነ ሓራ ደውፃእታ ንኢትዮጵያ ናይ እዚ መንግስቱ ሃይለ ማርያም ስርዓት ዘውደቑ ን30 ዓመት ዝመርሑ ኣለዎም። ናቶም ቫልዩ ይፈላለ ካብቲኦም ናይ ካልኦት ቫልዩ። ናይ ብዝሕን ውሕደትን ኣይኮነን እቲ ቀንዲ። ወያነ is a figure ኣብቲ ፎርሙላ ናይ ኢትዮጵያ ብቐሊል ዝጥመት ዓይነት ተራ ምውሳዱ ጌጋ እዩ። ኣነ ኮይኑ ዝረኣየኒ እዚ እዩ ከዓ እቲ ቫልዩ ናቶም። ስለዚ ሲ ብኸምኡ ስለ ዝጥመት ሲ ኣለዎም ናቶም ክብደት። ኣብቲ ካልኣይቲ ምርሕነት ናይ ወያነ ተጋግያ ድያ ተጋግያታ በዲላቶ ድያ ንህዝቢ ትግራይ ንዝብል ዘረባ፣ ኣነ መስለኒ ህዝቢ ትግራይ እዩ ብቀዳምነት ክሕተት ዘለዎ፣ መልሲ ክህብ ዘለዎ ብዛዕባ ክፈርድ ናይ መርሕነት ትግራይ ኣበይ ንሶም ተጋግዮም እዮም። ብናትና ክንወስዶ ተኾና፣ ብናትና መነፅር፣ ብናትና ኮርናር ክንሪኦ ተኾና፣ ናቶም ኣካይዳስ ናብዚ ክብፅሕ ኣይግባእን ማለት ሲ ከም ኣብነት ኮይኖም ዓቢ ተራ ዝተፃወቱ ኣብ ምውዳቕ ናይ ዝሓለፈ ስርዓት ኣብቲ እዋን ንእሽተይ ክራይሲስ ምስ ኣጋጠመቶም ናቶም ህላወ እቲ ካልኣይቲ ናቶም ጌጋ ብዛዕባ ናይ ኤርትራ እዩ። ኣግሂድና ዘይንዛረብ ስለምንታይ እዮም ዘይቅበሎ? ቤተክርስትያን ከይትኽፈል፣ ምክንያቱ እቲ መስመር ናይ ዶብ ቤተክርስትያን ዋላ ክትፈርስ እያ። ካብ ኩሉ ዝደም ዝፈሰሰ እንታይ ኣብ ምፍራስ ናይ ቤተክርስትያን እንታይ እዩ እቲ ፀገም? ወይ ሓንቲ ዓድስ ኣብ ክልተ ትምቀል እንታይ እዩ እቲ ፕሮብለም? ሕጂ ሲ ነነፃፅሮ መንጎ እቲ ምክንያት ዝቐርብን መንጎ ዋጋ ዝኽፈል ዘሎ ህዝብታት ዝኸፍሎ። ኣነ እንድዒ ከምኡ ዓይነት ጌጋታት ኣሎ፣ ንሕና ክንዛረበሉ ንኽእል። ህዝቢ ትግራይ ሲ ተረዲእዎ ድዩ? እዚ ከምዚ ዓይነት ነገራት ሙሓሰባ ይበሃል ብዓረብ። ከመይ ገይሩ ነቲኦም ናቱ መርሕነት ክፈርድ? ኣነስ እንታይ ኮይኑ ተራእይኒ፣ ኣብ ዝሓለፈ መርሕነት ምናልባት መብዛሕትኦም ተሰዊኦም እዮም፣ ወላ ገሊኦም ተኣሲሮም ይኾኑ። እዚኦም ሓደሽቲ መፂኦም ዘለዉ ናቶም ኣረኣእያ ዳርጋ ቤዚክ ተቐየረ እዩ ኮይኑ ዝስምዐኒ። ስለዚ ሲ ሓደ ፕሮብሌም ኣሎ፣ እቲ ኦርጋናይዜሽን ናይ ወያነ። እዚ ግን ንህዝቢ ትግራይ እዩ ዝምልከት እምበር ንሕናስ ብግዳም ኢና ንሪኦ ዘለናስ ኣብ ገለ ሕቶታት ቆፎ ንንእዶ ኣናደር ቲንግ እዩ። ሶ እዚ ብዛዕባ እቲ ጌጋታት ዝበሃል ግን ኣነ ንዓይ ዝረኣየኒ ከም ቀይሲ ክዛረበሉ ድሕሪ ምውራዶም ካብ ስልጣን ኣብ ኣዲስ ኣበባ ሲ እዚ ኩሉ ታዕታዕ ኣይመሰድለየን። ተመሊሶም እቲ ቀንዲ ክትኮረሉ ዝነበረ ሕቶ ናይ ልምዓት ናይ ትግራይ እዩ ከም ፕራይመሪ። ንሕና ሲ ምስ እስያስ ክንበኣስ ተኾና ሲ ስለምንታይ እዩ እዚ ኩሉ ፈንጠራዕን ገንዘብ ምጥፋእን ሃገር ምጥፋእን ኣብ ውግእን ኣብ ገለን ስለምንታይ ኣብ ልምዓት ተኪርካ ሲ ነቲ ሕብረተሰብ ኣብ ሓደ ደረጃ ኣብፂሕካ ከም ዝሕይል ምግባሩ ንሳ እያ ትፈላለየና። እንታይ ዶ ዝፈላለየና ኣሎ? ንግደፎ እቲ ናይ ምእሳርን ናይ ገለመታትን እዚ ከም ሳዕቤን እዩ ዝኣቱ። ግን ኣነስ ኣብዚኣ ተኪሮም፣ ምክንያቱ ተበዲሉ እዩ እቲ ህዝቢ። ምክንያቱ ህዝቢ ኢትዮጵያ ብምንታይ እዩ ዝሪኦ? ብትግራዋይ፣ ትግራዋይ ምቕታል ናይ ተጋሩ ኣብ ዝተፈላለየ ቦታ ኣምሓራ ገለመለ ምንቋት ምስ ዓፈር እዚ ኩሉ ኣይመሰድለየን። ቀንዲ ኣብ ጉዳይ ናይ ትግራይ፣ ትግራይ ሲ ተበዲላ እያ። ኣብ ልምዓት፣ ኣብ ቁጠባ፣ ኣብ መነባብሮ ከመይ ጌርካ ነዚ እንታይ ሽሙ ክትኣሊ ትፍትን ክትኩሩ ይግብኦም ነይሩ። ኣነ ኮይኑ ይስምዓኒ ምናልባት ቅድሚ ሕጂ ይሕመዩ ነይሮም፣ ግን መብዛሕትኡ ትካላት ናይ ቁጠባ ኣብ ትግራይ ዝካየድ ዝነበረ በቲ ውድብ እዩ። ህዝቢ ትግራይ እንታይ ዶ ሓሊፍሉ? ከም ሓቂ ክንዛረብ ተኾና ግን ከም ሓለይቲ ቀሪብና ክንዛረብ ሕጂ ኣነ ቁኑዕ ኮይኑ ይረኣየንን። ግን ተበዲሉ እዩ ህዝቢ ትግራይ። እዚ ኩሉ ዝኸፈሎ ሲ ኣብ ካልእ መዓላ ኣውዒልዎ ነይሩ ይኸውን፣ ኣብ ናይ ልምዓትን ኣብ ገለመታትን። ምክንያቱ ህዝቢ ትግራይ ሲ ስጋብ መወዳእታ እዩ ተዋጊኡ። እዚኣ ሓቂ እያ፣ ዝኾነ ዓይነት ሰብ ክሕዳ ኣይክእልን እዩ። እቲ ፕሮፓጋንዳ ይኹን ወይ ቅኑዕ ይኹን ብዘይግድስ ጀኖሳይድ እዩ ዝግበር ዘሎ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ። ገለመታት ኢልካሲ ከመይ ጌርካ ንዕኡ ምጥርናፍን ምኩስካስን ከመይ ገይሩ ገንኻ ጠጠው ከም ዝብልን ከምኡ ዓይነት እንታሽሙ ፀልያቶ ክኸውን ይኽእል እዩ ነቲ ህዝቢ። ግን ኣነስ መበገሲ ናይ ኢሳያስ ይኹን ዋላ መበገሲ ናይቲ ስርዓት ናይ ኣዲስ ኣበባ ምጥፋእ ንተጋሩ ከም ዘይኮነስ ክንፈልጥ ኣለና። እቲ ፖለቲካል ኢሹ ኣብ መንጎ ግን ኣብ ውግእ ክንደይ ጌጋታት ውግእ ርኢና ኢና። ክንደይ ጌጋታት ከም ዝተገበረ ብውግእ ባህሪ ናይቲ ውግእ እዩ። ንብረትና ወሲዶም ገለመታት ኣነስ ምስቲ ናይ ውግእ ኩነታት ኣተኣሳሲርካ ክረኣይ ዝኽእል እምበር ከም ፖሊሲ ዝተረኣየ ትርእዮታት ኣሎ። ንሱ ዘሕዝን እዩ። ካልእ ኣብ ስዑድያ ዝገበሮ ስምምዕ ዋላ ሓንቲ ኣይድያ የብለይን። ኣነ ኣብ ስዑድያ እንታይ ዓይነት ስምምዕ፣ ምክንያቱ ዝተባሃለ ነገር የለን። ስምምዕ ኢሎም ብኣቢላ ከይዳት እያ ነገር። ግን ኣነ ይመስለኒ ሓፈሻዊ ብድሕሪኡ ዝረኣናዮ ከመይ ጌርካ ነቲ ቃል ክዳን መንጎ ኤርትራ መንጎ ኢትዮጵያን ከም ዝድልድል ዝተገበረ ኣብ ትሕቲ ምቁፅፃር ናይ ስዑዲ ዓይነት እዩ ዝመስል እቲ ስምምዓት። ወድሓን ወዲአ ኣለኹ። ሽክራን ኡስታዝ ግርማይ። ተመሊስካ ትኾንካ ትርጉማ ትኽእል ዲኻ ተሰሚዕካዮ? እወ በስ ኣነ ነዊሕ ስታይ ከብለኩም ኣይኮንኩም፣ ባትሪ እውን ስታይ የብለኒ ኣሎ፣ ምክንያቱ ሞባይል ስለ ዘለኹ መብየይ እውን ኣብ ጥቃይ ዘሎ ኮይኑ ኣይመስለንን። ጠብዓን أيوة، طبعا هل يعني السؤال كان طبعا ትግርኛ እዩ፣ ብኣምሓርኛ እዩ፣ ብሳይ ዓረብያ። ኦኬ፣ ቀፅል። ፅቡቅ ኣሎ። هو ብትግርኛ እዩ ተዛሪቡ መስለኒ። እወ፣ ፅቡቅ ኣሎ። طيب، بالنسبة للجهات الأوروبية التي طبعا راهنت على تجراي أو الجهات الأمريكية، طبعا هذه يعني هي كلها يعني ترجع للمصالح وللعلاقات، لأنه الويانة طبعا هم يعني قاموا بعمل كبير في إزالة النظام الدكتاتوري نظام منغستو هايلا ماريام، وبالتالي كان لهم حلفاء في العالم كله، وكان لهم وزنهم، وكان لهم، يعني، فبالتالي هذه الأشياء موجودة. فحتى اليوم إذا كان في علاقات، وإذا كان في إنه إعطائهم، يعني، وزن معين، ليس هم لكونهم تجراي، بل إنما لكونهم إنه، يعني، كان لهم هذا الوزن، وأيضا دورهم هو، يعني، لا يستهان به في إثيوبيا. ومصالح هذه الدول تقتضي أن، يعني، أن يكون لهم علاقة وأن ينظروا لهم بنظرة التي يجب أن ينظروا بها. فمن هذه الزاوية هي العلاقة ما بين الأوروبيين إن كانوا ولا الأمريكيين بالنسبة مع ويانا تجراي. وأيضا كان لهم، يعني، علاقات للفترة التي حكموا فيها لفترة 30 سنة، وكل هذه تعطيهم هذا الوزن وبالإمكان الناس أن تنظر إليهم من نظرة غير النظرة اللي أي واحد ممكن يراها. أما بالنسبة هل هم نفعوا، يعني، كانوا، يعني، قادوا شعب تجراي، يعني، قيادة حكيمة ورشيدة؟ هذا سؤال يرجع إلى شعب تجراي، لأنه هو الذي يحاسب وهو الذي يعرف ماذا حصل وكيف، هل هم كانوا أهلا لهذا الحكم. ولكن نحن من جانبنا ممكن، هل كان لديهم؟ نعم، كانت لديهم إخطاء، وهذه هي واضحة، لأنه بالنسبة، عندما فقدوا الحكم في إثيوبيا، كان من الممكن أن يرجعوا وأن يهتموا بشعبهم وتطوير تجراي، لأنه في الفترة اللي فاتت أيضا هم تجاهلوا هذه المنطقة، حتى يقولوا إن، يقال إنه إذا كان في حصل، يعني، استفادة، كانت استفادة حزبية أكثر مما كانت استفادة جماهيرية. وأيضا، يعني، الأشياء التي قاموا بها، يعني، نتيجة فقدانهم للحكم ونتيجة عدم اتفاقهم مع الحكومة المركزية، هي غير مبررة أن يقوموا بأن يوصلوا المسألة إلى هذه الدرجة. فمن هنا ممكن، أيضا نقطة ثانية بالنسبة للحدود، مسألة الحدود أيضا المفروض كانوا أنهوها، لأنه مسألة إنه، يعني، حتى لا تنقسم كنيسة أو بلدة أو مزرعة على اثنين أو جامع ينقسم على اثنين، فبالتالي بدل هذه المبررات الغير مقنعة هذه، المفروض، يعني، كانوا المسألة دي أيضا حسب هذه أيضا تعتبر من ضمن إخطاءاتهم. أما فيما يخص الإبادة، يعني، أولا، في أي حرب ممكن تحصل في تجاوزات، ممكن هناك تتلف، تزهق أرواح وتتلف ممتلكات وتؤخذ ممتلكات، تسلب ممتلكات وإلى آخره. ولكن، يعني، هذه كلها، أي الحروب هذه لها طابع سياسي، سواء كان من الجانب الإثيوبيين ولا من الجانب النظام في إريتريا ولا النظام، الحكومة المركزية. لكن لا أعتقد أنه هدفهم هو إبادة شعب تجراي. أما بالنسبة للاتفاقية السعودية، أنا لا أدري عنها، لأنه حصلت سعودية ممكن بين، حصلت اتفاق بضغط أو بمباركة من السعوديين، ولكن هذه ليس لدي علم فيها، فكيف تتأثر وكيف تأثر على هذه الاتفاقيات والاتفاقيات القادمة، بحكم أني لا أدري، لا عندي تفاصيل هذه الاتفاقية، لا أمكن أن أفتي أو أبدي فيها رأيي. هاي. ባተሪ፣ ባተሪ፣ ባተሪ። ኦኬ፣ ኦኬ። ባትሪ ትውዳእ ካላ ድያ ኡስታዝ? እወ፣ ኣብ የምክን ሓንቲ ሕቶ ወይ ክልተ ገለ ገለ ተስታይ ተብለኒ ትኸውን። ደሓን ነስታዝ ኣሕመድ ቀይሲ ክነሸግሮ ኢና እንድሕን እተን ሕቶታት ክትርጉመን ትኽእል ተኮይኑ፣ እቲ ካልእ ሰብ ከዓ ክሓትት ከሎ ብክልቲኡ ድሕን ክእል ኮይኑ ክንሓቶ ድሓን ድሕና እንተ ደኣ ወዲቅካ ማለት እዩ ግርማ። ከመይ ገይረ ቻርጀር ክሰደሉ እየ በጃኻ? ጎይቶም ደሓን ክነግር ዋየርለስ ግበረሉ ካብ ኦኬ፣ እሞ ክቕፅል ግርማይ? እወ፣ እወ። ሓደ ክልተ ሰለስተ ተውስደ ስታይ ተብል ትኸውን። ኦኬ፣ ኦኬ፣ ናብ እስታዛ ኣኼር ያሲን ክንከይድ። ኣኼር ያሲን። ብፍላይ እንተሓፂሩ እቲ ሕቶታት ፅቡቕ እወ፣ ሰለስተ ደቂቕ እየን ኣፕላይ ዝገብራ፣ ካብኣተን ንላዕሊ ተኮይና مساء الخير. مساء الخير، ኣኼር። أولا، تحياتي لكم جميعا. هذا المنبر وإدارته وجمهوره، يعني، وتحياتي بشكل خاص للمناضل القيسي. أنا، يعني، عايزة أقول شنو كمواطنة إريترية، يعني، واكبت الأحداث بتاع الثورة الإريترية وعاشتها. يعني، بنطلق من نقطة واحدة، الذي حصل حتى الآن هو موقف بتاع اتجاه سياسي استراتيجي بقدر واحد عنده موقف من الشعب الأريتري والقضية الأريترية تاريخيا، يعني. فأرى هذا الاتجاه يتساعد بشكل تلقائي، صحيح، يعني، من مرحلة لمرحلة تكتيكيا، ولكن سياسة استراتيجية ثابتة واحدة. منطلقة من هذه النقطة أقدر أقول، يعني، مثلا الويانة تجراي في 2018 أو المشكلة مباشرة لما انفجروا، طبعا حصل وحدة بين أريتريا وأثيوبيا بما يسمى السلام، وأبي أحمد كان رئيس أثيوبيا، يعني رئيس وزراء أثيوبيا. فالويانة تجراي في تلك المرحلة لماذا فجروا الصراع معاه؟ لأن إذا ما كان يفجروا الصراع معاه ما كان تقدر العصابة في إريتريا يمكن يكون عندها عشان تتجرأ وتخش مع طرف، يعني. ده طبعا بيقودنا حتى النقاط اللي حصلت، وخاصة النقطة اللي بتقول إنه الجيش الأثيوبي أو القوى الموجودة في أثيوبيا جيش وطني واحد على مستوى جمهورية أثيوبيا. وفي نفس الوقت أيضا، يعني، التجراي هم جزء من أثيوبيا، وده حقيقة ثابتة من زمان، الناس بتعرفها وقلناها، يعني. وهم يعترفوا بالدستور وبالنظام الفيدرالي. طيب، كل الهيصة دي لماذا؟ طالما هو الأشياء دي، إحنا حسي نتمنى الأمور أن تمشي والسلام يمشي في أثيوبيا لاستقرار، على الأقل الناس تأخذ أنفاسها، يعني، وما عايزين نتنبأ في أشياء. فما أريد، يعني، اللي أنا عايزة أقوله إنه القوة دي، يعني، هي قوة لا تؤمن بالعدل. ዶክተር ኣኼራ፣ 3 ደቂቕ ጌርክላ፣ መወዳእ ግበርላ። ماشي، ماشي، ماشي. أيوة. فالعدالة مفقودة وسط في أثيوبيا، يعني، وفي المنطقة ذاتها، يعني، بشكل وآخر. اللي عايزة أقوله، نحن كمعارضة أريتريا أو كمقاومة أريتريا بكل اتجاهاتنا، يعني، كل الجهد اللي بذل للتحليل في القضايا الأثيوبية والأمور واضحة. لو بحثنا في مشكلتنا نحن يمكن كنا نطلع بحلول، يعني. البحث لو كان منصب داخل المقاومة وما العمل وكيف إسقاط هذه النظام في إريتريا حتى الناس، يعني، ترتاح من كل التداخلات دي، يمكن كنا نطلع بنتيجة، يعني، أفضل. فأعتقد، يعني، الكلام اللي موجود هو نفسه هذا، يعني، ما حيطلع من الإطار ده، يعني. هل هم يعملوا؟ بالتأكيد حتكون، يعني، يكون هناك سبب عشان يفجروا الموقف. وده كله تفاعلات بتاعة الثورة الأريترية والشعب الأريتري، والخسران الوحيد في هذه الهيصة الطويلة هو الشعب الأريتري. وشكرا. شكرا. ካልኣይቲ ክንወስድ ኢና ኣብኡ ከለና ምእንታን፣ እስታዝ ጎይትኦም ኣብኡ ከለኻ። ቀጽል። ደሓን ደምሲኹም፣ ከመይ ኣለኹም? ብሩኽ ገዛ፣ ነመስግን። ከምኡ እውን ሓወይ ተጋዳላይ ቀይሲ፣ እንኳዕ ደሓን መጻእካ እንደገና። ኣነ ርእይቶ እዩ ዘለኒ። ርእይቶይ ከዓ ርእይቶይ ከዓ ሓደ 2 ዓመት ዝወሰደ ውግእ ኣብ 10 መዓልቲ ከምዚ ዓይነት ውፅኢት ክረኣዮ ካብ ዘደንቕ ነገር እዩ። ካልኣይ ቅድሚ ዝኾነ ይኹን ኣነ ሰብ ክኸውን እደሊ። ሰብ ትፈልጡ ዶ? ትፈልጥዎ ነገር እየ ዝደግም ዘለኹ። ትፈልጡ ዶ ክንደይ ኣዴታት በኽየን ኣብዚ 2 ዓመት? ትፈልጡ ዶ ክንደይ ህዝቢ ተሰዲዱ? ትፈልጡ ዶ ክንደይ ህዝቢ ሃሊቑ ሞይቱ? ናህናን ናይ ጎረቤትናን። እዚ ከምዚ ዝኣመሰለ ናይ ሰላም ውፅኢት ናይ 1000 ዓመት፣ ናይ 1000 ኪሎ ሜተር ጉዕዞ ብሓንቲ ሜትሮ ኢኻ ትጅምሮ። ንኸምዚ ዓይነት ምጅማር ኣፍ ደገ ዝኸፈተ ኣነ ናይ ብሓቂ፣ ናይ ብሓቂ ተሓጒሰሉ ኣለኹ። እዚ ኸዓ ከምቲ ሓወይ ቀይሲ ዝበሎ ሎጂካሊ ገይረ ክሪኦ እንከለኹ ኣጸቢቐ ምስቲ ዝበሎ ዝሰማማዕ ኣይደግሞን እየ። እንደገና ካልኣይቲ ኸዓ እዚ ቃልሲ ኣብ ትግራይ ዝነበረ እቶም መራሕቲ ከምዛ G15 ዘለዋ ክኾኑ እዩ ተሓሲቡ ነይሩ፣ ከም ዝረአየናዮ ምልክት። ስለምንታይ? ቴሮሪስት እዮም ተባሂሎም፣ ዘረፍቲ እዮም ተባሂሎም፣ ብገበናቶም ክእሰሩ እዮም ተባሂሎም። እንደገና ናብ ህዝቢ ምቕያሮም ምኽኣሎም ወይ ህዝቦም እውን ሓቒፉ ክከላኸለሎም ምግባሩ ናይ ብሓቂ ካብ ዘደንቕ ነገር እዩ ንዓይ። እቲ ህዝቢ እዩ ተዋጊኡ፣ ከምዚ ሓወይ ቀይስቲ ዝበሎ። ህዝባዊ ውግእ ከዓ ስቕ ኢልካ ብቐንጠመንጢ ደርቢኻዮ ዝሕለፍ ኣይኮነን። ንዓለም ኮፍ ኣቢሎም፣ ዓለም ከዓ ሓጊዝዎም፣ ነቲ ዘይሕሰብ ዝኾነ ስምምዓት ኣብ ወረቐት ኣስፊሮም። ኣብ ወረቐት ሰፊሩ ማለት ግን ኣብ ተግባር ናይ ምውዓሉ ጉዕዞ ከምታ ዝበልክዋ 1000 ኪሎ ሜተር ብሓንቲ ሜትሮ ኢኻ ትጅምሮ። ኣነ ከም ዝዝከረኒ ኮንስቲቱሽን ኣብ ተግባር ተውዕሎ የለኻን ኢሎም እዮም ኣዲሞም ወይ ሸበሮ ገይሮም ኣብ ትግራይ፣ TDF ወይ ወያነ። ሕጂ ኮንስቲቱሽን ኣብተን 3 ደቂቕ ወዲእኻ ኣለኻ፣ መወዳእታ ግበረና። ኦኬ፣ ኮንስቲቱሽን ኣብ ተግባር ክውዕል ምግባሮም ናይ ብሓቂ ጸጋ ፕሮግረስ እዩ ክረአ ብድሕሪ ሕጂ። ንሕና ከም ኤርትራውያን ከም ተቃውሞ ሓወይ ቀይሲ ዝበሎ ኣብ ቦትኡ እዩ። እሱ ኸዓ ንሕጂ እውን ኮፍ ኢልና ንሕሰብ፣ ንጉዳይና ከመይ ጌርና ንሓዞ ንሰማማዕ። ወዲአ ኣለኹ፣ የቐንየለይ ከዓ። የቐንየልና ኡስታዝ ጎይታ። ኡስታዝ ግርማይ፣ ናባኻ ዶ ክኸይድ ዕድል ክበካ? ክልተ፣ ሓንቲ ካብ ዓረብ ናብ ትግርኛ፣ ካብ ትግርኛ ናብ ዓረብ። ሓደ እቲ ናይ ኣኽያር፣ እዚ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ወይ ዝተፈላለዩ ሓይልታት ዘለዎም ኣረኣእያ፣ እቲ ስትራቴጂካዊ ኣረኣእይኦም መለክዓቱ እናቀየረ ዝመጽእ እዩ። ስለዚ እዚ ኩሉ ንገዛእ ርእሱ ወያነ ማለት እንተ ኣብዚ ውግእ እዚ እንተዘይኣትዉ ነይሮም ወይ እዚ ውግእ እዚ እንተዘይከፍቱ፣ ኤርትራ ንገዛእ ርእሱ እውን ኣብዚ ኩነታት እዚ ኣትያ ግዳይ ናይቲ እዚ ብኩሉ ሸነኻት ዘሎ ጠመተ ኣብ ልዕሊኣ፣ ስትራቴጂካዊ ጠመተኦም ኣብ ልዕሊኣ ኣይምተራእየን ነይሩ። እቲ ሕጂ እቲ ስልጣን ወይ እቲ ዝቆጻጸር ኣብዚ ከባቢ እዚ ወይ እቲ ናይ ኢትዮጵያ ሰራዊት እዩ ይበሃል። ተጋሩ እውን ኢትዮጵያውያን እዮም። ስለዚ ስቲል እዚ ብዙሕ እንታይ ዘዛርብ ኣለዎ፣ ብዙሕ ለውጢ ዝረአየሉ ነገር ኣይኮነን። ስለዚ ስቲል ኢትዮጵያውያን ኣብቲ ዶብናን ምስቲ ስትራቴጂካዊ ኣጠማምትኦም ናይ ኤርትራ ኣለዉ ማለት እዩ። ካልኣይ፣ ሳልሳይ ነጥቢ እቲ ፍትሒ፣ ብዓይኒ ፍትሒ ንገዛእ ርእሱ ኣብዚ ከባቢ እዚ ፍጹም ፍትሒ ዝረሓቆ ከባቢ እዩ። ብዓይኒ ፍትሒ ዝረአ ነገራት እውን ኣይህሉን። ስለዚ ኣብ መወዳእታ እቲ ተቃውሞ ናይ ኤርትራ ኣብ ጉዳዩ ኣተኪሩ ብዛዕባ ጉዳዩ ኣልዩ ካብዚ ጉዳይ እዚ፣ እዚ ኩሉ ንኤርትራ ከጋጥማ ዝኽእል ጸበባታት ካብቲ ዝጠቀሰቶ ነጥብታት ጥራይ ንሱ ውሽጣዊ ኩነታቱ ፈቲሑ ነዚ ጉዳይ እዚ ኣብ ዝኣልየሉ ደረጃ ናይ ምብጻሕ ጻዕሪ ናይ ምክያድ ናይ ተቃውሞ እዩ ዝድለ። ነዚ ከዓ ብኣትኩሮ ነቲ ኩሉ ኩነታት ክመዝኖ ኣለዎ። ካብቲ ወዲቕዎ ዘሎ ከዓ ተሲኡ ንህዝቢ ኤርትራ እውን ካብቲ ወዲቕዎ ዘሎ ኩነታት ከናግፎ ክኽእል ኣለዎ። ኣብዚ ኩሉ ክካየድ ዝፀንሐ እቲ ዓቢ ክሳራ ዘጋጥሞ ወይ እቲ ዓቢ ክስራ ዘጋጥሞ ንገዛእ ርእሱ ህዝቢ ኤርትራ እዩ ኢላ ደምዲማ። بالنسبة للأخ ጎይትኦም، طبعا أنا يعني الواحد يعني كم هو مسرور إنه أولا توصلوا لسلام أو يعني بدأت تلوح في عفوا يعني، أستاذ ግርማይ، أنا ما قصدي راية السلام. أخيرا ودي حنسى، ودي أتمنى. عفوا. طيب. طبعا يعني حروب استمرت لفترة، حرب ضروس استمرت لفترة سنتين أو أكثر، أنه أن تصل إلى هذه الاتفاقية خلال 10 أيام، هذه هي يعني إنجاز كبير. وهذا يعني طبعا هي خطوة، رحلة 1000 ميل طبعا تبدأها بخطوة، فهذه خطوة يعني من الناحية المنطقية لا حد يتصور إنه جميع الأمور حتكون سالكة وحتتحل في فترة وجيزة. وبالنسبة، طبعا إذا كان رأينا الخلاف أيضا، الخلاف اللي أوصل من ضمن الخلافات التي أوصلت الإثيوبيين إلى هذا الحروب هو إنه يعني كان المطالبة من التجراي أن يتقيد بالدستور الحكومة المركزية التي أتت بقيادة أبي أحمد، وأن تلتزم وأن تتقيد بالدستور، وهذه كانت خلافاتهم. واليوم يعني اتفقوا إنه الكل حيتقيد بالدستور وحيحل كل المشاكل وفقا للدستور الفدرالي الإثيوبي، وهذا أيضا في حد ذاته هو إنجاز. وأيضا كانوا طبعا حيوصلوهم إلى إنه يعني باعتبارهم يعني ليس قيادة تقوم في أقليم يعني انتخبت، بل إنما كانوا يصفونهم، يعني وصفوهم بالإرهابيين، فبالتالي كانوا حيحاكموهم وحيكونوا نزلاء السجون أو القبور. لكن يعني هذه لم يتمكنوا أيضا، لأنه حولوا الحرب هم إلى من حرب إلى حرب أهلي، يعني أشركوا فيه جميع أهل تجراي، يعني حرب في هذه المسألة. أيضا، إيش هو الشيء، النقطة الثانية؟ فبالتالي أيضا الخروج عن الدستور أيضا، الكل عادوا، يعني وفقا للاتفاقية عادوا للدستور. فهذه هي إنجازات. وطبعا هو بداية الطريق إنه هي، لكن هي خطوة يعني الواحد يجب أن يفرح لها وأن يتمنى لها النجاح والسداد. Thank you أستاذ أحمد. تصحيح بس، تصحيح. أوكي، أخيار، خلي أخيار تصحح. تصحيح بس. أيوة، يعني قصدت أنا إنه مفقود العدل، لأن هذه القوى اللي قاعد تتصارع يعني غير ما تعترف بحقوق الآخرين ولا عندها ثقافة الحوار، وبالتالي المشاكل مستمرة. ده القصد يعني. أوكي. እዞም ክቃለሱ ዝፀንሑ ሸነኻት፣ ብፍትሒ ዘይኣምኑ ስለ ዝኾኑ፣ ስለዚ ናይ ካልኦት መሰላት እውን ኣይኣምኑን እዮም። ስለዚ ፍትሒ ዘይኣምኑ ሰብ ዝኾኑ፣ እቲ ግርጭት ኣብዚ ከባቢ እዚ ቀጻሊ እዩ እያ ትብል ዘላ። ስለዚ ኣነ ሕጂ ስታይ ከብለኩም እየ። ኦኬ፣ ኡስታዝ ግርማይ፣ ብሩኽ ምሸት እንድሕን ዕድል ካልእ ስታይ ደላልየ ስጋብ ዝመጽእ። ኦኬ፣ ተርኪብካና፣ ኣርኪብካና፣ ኢንሻኣላህ ኸይር። ኦኬ፣ ናብ ኡስታዝ ኣሕመድ ቀይሲ ክኸይድ እሞኒ፣ ሰሚዕኻያ ትኸውን ኡስታዝ፣ መልሰን ዘን ክልተ፣ እታ ሓንቲ ናይ እኽቲ ኸይር፣ ባት ናይ መብራቱ፣ ናይ ጎይቶም መብራቱ ርእይቶ እያ ነይራ። ለቦያ። ኡስታዝ ኣሕመድ ኣልቀይሲ። መፍቱሕ ማይክሮፎን። ክፈታ ቀይሲ። ዓፂኻ ኣላ። ኦኬ። تمام. تمام. حسب ما فهمت أنا سؤال الأخت أخيار، أنه المعارضة يكون لها دور في هذه المرحلة في الوضع السياسي، إذا كنت قدرت أستوعب، هل أنا مستوعبه كويس؟ أسألك. أنه دور المعارضة الإريترية في نعم. في هذا الوضع. في هذا الظرف، نعم. هو المهم يعني. أنا في المهم، أنا في تصوري هو المعارضة ما حيكون لها أي تأثير. نتكلم بصراحة. ليش نخبي على أنفسنا؟ المشكلة اللي نحن نعاني منها في المعارضة بصورة عامة، إنه نتعامل بردود فعل مع الأوضاع اللي يصنعوها آخرين. لا نصنع لنفسنا نحن شيء يقدر يؤثر. إنما في محاولات الآن، في حكومة في المنفى، ما بعرف إيه، حاجات من هذا النوع. المطلوب أن تتوحد المعارضة الإريترية في تصور مشترك للأوضاع. هذيك الساعة يكون لها وزن. إنما كتنظيمات، هذا حتى مش حتحكم. أنا أستغرب إنه البعض ذكر إنه والله في هناك طموح أشخاص للقيادة، حيقودوا إيش الناس دي؟ يعني الناس هذيل إذا دخلوا إلى أسمرة حيكونوا ألعن من النظام. نتكلم حق، العراق راح، سوريا راحت، اليمن راح، ما عندنا تجارب. هذيل ماشيين في الهواء، ما في حل. الحل الوحيد اللي أمامنا أن يكون هناك ميثاق عمل مشترك. هذا الميثاق العمل يجمع الكل ويختاروا القيادة القادرة، وهذيك الساعة حيكون لهم وزن وتأثير وفعالية. لكن بالطريقة اللي نحن ماشيين فيها، مش إسقاط نظام، هذا مش إسقاط دكان كمان صعب عليه. نتكلم صراحة، اللي يزعل يزعل واللي ما يزعل، لأنه كثر الكلام في هذا الموضوع، وأنا متهم دائما بهجومي على المعارضة. لكن هذا الواقع، 30 سنة ناس ما تعلمت شيء، ناس تحاربت وقتلت وسوت، والآن قاعد تسيق واقع في القرن الأفريقي، والناس نايمة في أمريكا وما بعرف في أوروبا والشرق الأوسط. هذا لا يعني أنه ما في تجاوب من الشعب الإريتري، بالعكس، الشعب الإريتري مستجيب. عشان كده هذيل عايشين، لو ما كان مستجيب هذيل مش عايشين. هذا النظام لو كان ذكي يوقف الحرب بتاعته ويبدأ بإعادة إنتاج نفسه بنفس الطريقة اللي هم يقولوها، ديمقراطية صغيرة، ما بعرف إيش، قليل، عدل شوية، بلاش أمن، بلاش ربط، كلنا ننتهي. ما عندنا أي مبرر نقدر نتكلم عن النظام. فهذا واقع مزري، حقيقة مزري. بعدين ظهرت اتجاهات عمر أبونا ما سمعناها، ما ظهرت أيام الكفاح المسلح في الستينات اللي ظهرت فيها قبائل وقصص. القبيلة اللي كانت تتمرد في الستينات كانت وطنية. لو أجينا نتكلم حق، الآن القبلية ليست وطنية. كذابين اللي يعملوا تجمعات إنهم يقدروا ينجزوا شيء. الوطنية كانت في القبيلة زمان في الستينات. واحد يقول لك أنا بني عامر، لكن بني عامر ما كان ينزل السلاح حقه أو يتفاوض مع العدو أو، بالعكس كان يبحث عن دور داخل الثورة. نقدر نقول عليها متخلفة بلغة هذيك الأيام، لكن الوطنية كانت تجمع كل الناس. إذا كنا حقانيين فعلا عشان نشوف دور القبيلة كيف كانت في الثورة الإريترية. اليوم لا، اليوم موضوع تاني. التجرينيا بقوا أحزاب واتجاهات وخرائط وإمبراطوريات، وخذ لك من كل الأشكال هذه. هذا وضع مزري. هذا في أي تأثير حيكون عندهم؟ هذا جالسين في أوروبا وأمريكا ومنطقة الشرق الأوسط هذه، بعيدين عن النظام وضربات النظام، يطلع بيان يتفاعل مع حدث، السلام عليكم، ما يقدر يعمل أكثر من كذا. هذه مأساة. هذا ما يجب أن يفهمه العقل الإريتري، أن قبيلته كانت ثورية في الستينات ورجعت الآن وأصبحت متخلفة. هذا مش مأساة؟ هل أنا أقول للنظام أنه متخلف؟ والله يجمع التجرينيا الكلام اللي يقولوه بعض الناس، معظم الأسرى كانوا مسلمين. معنى هذا كل النسيج الاجتماعي كان مشارك في الجيش. النظام أكثر وطنية من الآخرين. هذه اللغة اللي يجب أن نتكلم بها، ونعرف أن واقعنا هذا مزري لا يمكن أن يستمر. كم من شباب محترمين موجودين ما حصلوا الجهة اللي تيجي تلمهم. هذه مأساة. فمش عشان يأثروا على الأحداث أو يكون لهم دور في الأحداث، هذا ما يتفرجوا ويتفاعلوا مع الأحداث، هي اللي تصنعهم مش هم اللي يصنعوها، ولا يقدروا يأثروا فيها. هذه حقيقة يجب أن يفهمها كل إريتري موجود في الخارج، اللي نقول عليهم متخلفين وجايبين صيغة غير وطنية، أغازيان على جهاد إسلامي على ما بعرف إيش، الأشياء اللي نقولها هذه كيف ولدوا؟ هذول ولدوا من رحم المعارضة، ما ولدوا من رحم النظام. نحن اللي خلقناهم كمعارضة، يجب أن نتحمل مسؤوليتنا في اتجاه هذه المسائل إذا كنا ناس حقانيين. بلد عايز تبنيه، بلد عايز تغيره، بلد عايز تخلي الإنسان فيه يعيش بكرامة واحترام، يجب أن تكون صادق. إذا ما توفر، يقول ما عندهم ثقة فيما بينهم، هم مختلفين على إيش؟ جبهة شعبية وجبهة تحرير. يا عمي هذه ناس انتهت زمان، نحن في قصص تانية الآن. ناس مش قادرة تقرأ واقعها بصورة صحيحة. أنا ما أطالب كل إنسان يكون ثوري زيي ولا شيء، لا يا أخي، الحد الأدنى من الاتفاق، دقيقة واحدة في توحد الناس هذه اللي يتكلموا بلغة واحدة، يقدروا يواجهوا العالم هذا. العالم هذا إذا لم يا أخي في تجراي ما شفنا القصة هذه، مع أنه نزلت عليهم بلاوي، كانوا يقولون عدوى وشري وضد عقامة وضد هذا اللي درسناه وفهمناه، لكن شفناهم كلهم يقاتلوا مع بعض لما أجت الحقيقة أنه قضية وجود، يجب أن يأكدوا أن تجراي رغم في إثيوبيا. هذه هي الحقيقة بكل بساطة. فما نعمل من المعارضة هذه نعطيها فوق، لأنه هذا خلاها تصاب بغرور وتفتكر أنها فاعلة. هذه ليست فاعلة. هذه المعارضة سوف ينتهوا سياسة لما يتخذ قرارات بتغيير الوضع في إريتريا. كلنا نروح بيوتنا، ما عندنا لغة نتكلم فيها لأنه مطفشين. النظام حيعيد إنتاج نفسه بنفس الشعارات اللي ترفعه المعارضة، وهنا النهاية للمعارضة. يجب أن ينتظروا هذه النهاية السيئة. نتنافس على مراكز وما كنا في مراكز. عملية صعبة. أنا الدخول في هذا الموضوع قد ينكأ جراح، والعفو على كل حال. ودي لهم. شكرا دكتور نبيل. دكتور نبيل. إن شاء الله سامعك الله صالح. لضيق الزمن حيكون السبعة أنفار رافعين إيدهم دي لآخر ناس هم، لأنه الزمن ضيق. أوكي. ሓናን መሓመድ ሳልሕ እያ መወዳእታ ናይ መጨረሻ ዘለካ። ናይ መጨረሻ ሓናን መሓመድ ሳልሕ። ድሓር እውን እተን 3 ሰዓት ናትወዳእ ስለ ዝኸዳ ኣለዋ። የቐንየልና። ኣብቲ ናይ ምትርጓም ዋላ ደሓን እቲ እስታዝ እንድሕር ኣብኡ ከለኻ ብሪፍሊ ተኣሽም ጌርካያ፣ ድግም ኣቢልካያ ትመልስኻ። ተማም፣ ተማም። ተማም። ኦኬ። እቲኣ ሕቶ እኳ ተራ ናይ እዚኦም ተቃወምቲ ዝበሃሉ፣ ኦፖዚሽን ዝበሃሉ ኣብዚ ኩነታት ዝካየድ ዘሎ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ገለመታት ዝብል እዩ ነይሩ። እቲ ኣነስ ኣብ ኢዶም እንታይ ኣሎ እዚኦም ተቃወምቲ? ሓቂ ዘይንዛረብ፣ ናይ ብሓቂ ሃገር ክንሃንፅ፣ ክብረት ናይ ወዲ ሰብ፣ መሰል ናይ ወዲ ሰብ፣ ዲሞክራሲ ብዓቕምና እንታይ ዶስ ኣበይ ዶስ ዝበሃል ሲ፣ ንሕና ሲ እንታይ ዓቕሚ ሃልዩና እዩ? ፋሕፋሕ ኢና ኣለና። ኣብ ደገ ዘለዉ ተቃወምቲ ኦፍኮርስ ቁኑዓት ሰብ የለን ማለት ኣይኮነን። ማጆሪቲ ምናልባት ቁኑዓት ይኾኑ፣ ግን እቲ ኣካይዳ ስጋብ ሕጂ ኣብ ውሽጢ 30 ዓመት ዝረኣናዮ ብጀካ ካብ ክፉእ ናብ ዝኸፍአ እንተዘይኮነ፣ ተፈጢረን ዘለዋ ውድባት ብኣውራጃ ዝዛረባ ወይ ብዛዕባ ናይ ገለ ዝዛረባ ወይ ብሃይማኖት ከም ናቶም ፕሮግራም ሒዞሞ ዝዛረቡ ወይ ኣከለ ተወፂዑ፣ ህዝቢ እከለ ተወፂዑ፣ ብሄረ ደሰይም ቋንቋ ወላ ኣብቲ ፖለቲካል ኣረኣእያ ኣነስ ቻለንጅ ይገብሮም ኩሎም። ቋንቋ ናይቲ ስርዓት እዮም ሒዞም ዝኸዱ ዘለዉ ስጋብ ሕጂ። ኤርትራስ ብብሄራት እያ ትቐውም። ኣይ ኩላትና ከምኡ ኢና ንዛረብ። ናይ ብሓቂ ኣፅኒዖም ድዮም ኣብ ከምኡ ዓይነት መደምደምታ በፂሖም? ናይ 50ታት ጉዳይ ኣልዒልካ ነንሕድካ ትመናጨት። ወዲ ከለ ወዲ ኣውራጃ ከለ እንዳበልካ፣ ወረ ብውድባት ብዛዕባ ሓደ ውድብ ክትዛረብ፣ ማጆሪቲ ኣከለ ጉዛይ እኳ እዮም በሎም። ኣበይ ኣለዉ ሓማሴን? ኣጋዝያን መፂኦም ከዓ ካልእ ነገራት ኣስሚዖም ናብዚ ዓለም። መን ፈጢርዎም እዚኦም? ህዝባዊ ግንባር ወላ እዚኦም ኣብ ኣስመራ ምምሕዳር ሒዞም ዘለዉ ወላ እቲ ስርዓት ንሶም ፈጢሮሞ ወላ ንሕና ኢና ፈጢርናዮም? ብሰንኪ ናትና ኣካይዳ ኣብ ደንበ ተቃውሞ እዚኦም ተፈጢሮም። ፅባሕ እዚ ስርዓት እዚ ናቱ ኣገባብ እንተቀየረ፣ እንታይ እዩ ዝበሃል ብዓረብ? ብዓረብ ኣላታ ሚኒንግ፣ تسحب السجادة من تحتهم ይበሃል። እንታይ ማለት እዩ? ነዚኦም ኩሎም ጭርሖታት ኣልዒሎም ዘለዉ ፅባሕ ኢሳያስ ክዛረበለን እንተኾነ ንሕና ኣብ ግብሪ ከነውዕል ኢና፣ ንእሽተይ ናትና ዲሞክራሲ ክንገብር ኢና፣ ሓደ ክልተ ሰልፍታት ድሕሪ ሕጂ ዝእሰር ከዓ ድሕሪ 24 ሰዓት ቤት ፍርዲ ይውሰድዎ። ከምቲ ቀደም ዝነበረ ግዜ ሃይለ ስላሴ ተወዲኡ እኳ እቲ ቁሩብቲ ሕግታት ኣውፅኡስ እንታይ ኢልካ ኢኻ እሞ ትዛረቦ ነቲ ስርዓት? እቲ ንስኻ ትጭድረሉ ዝነበርካ 30 ዓመት ንሱ ብክልተ መዓልቲ ንኩሎም ጨደርቲ ናይ 30 ዓመት ይጓሓፉ፣ ወላ ሓንቲ የብሎምን። ደቆም ይዕብዩ፣ ደቂ ደቆም ይዕብዩ፣ ትውዳእ እቲኣ ስቶርያ። ብከምዚስ ኣካይዳ ጌጋ። ንሕና ሲ ከም ተቃወምቲ ናትና ፅልዋ ክህልወና ኣብዚ ዝካየድ ካብ ዓቕምና ንላዕሊ እዩ። እዚ ንሕና ሪኣክሽን ንገብር፣ ነቲ ንሶም ዝገብርዎ መልሲ ንህብ። ስለዚ ሲ ኣነስ ብዙሕ ተስፋ ዘሎ ከምኡ ዓይነት ኩነታት ኣይረኣየንን ኣብ ደንበ ተቃውሞ። ኣነ ናተይ ኤክስፒሪየንስ ኣለኒ፣ ስጋብ ሕጂ ከማን ኣባለ ናይ ገሊኦም፣ ገሊኦም ግን እቲ ሕቶ ናይ ውልቀ ሰባት ኣይኮነን፣ እቲ ሕቶ ናይ ሓደ ውድብን ክልተ ውድብን ኣይኮነን። እቲ ሕቶስ ከመይ ጌርካ ተስርፆ ኣተሓሳስባ፣ ሓበራዊ ኣተሓሳስባ፣ ሓደ ስትራቴጂ፣ ሓደ ድምፂ ንኩላትና ክውክል ዝኽእል። ኣብዚኣ ክንበፅሕ ግን ሎንግ ማርች ኮይኑ ይስምዓኒ። ስለዚስ ብሕጂ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት ክፈጥሮ ዝኽእል ተርእዮታት፣ ክፈጥሮ ዝኽእል ፖለቲካዊ ምቅያራት ምናልባት ንልብም ንኸውን። ስቕ ኢልና እኳ ኢና ግዜና ስቕ ኢልና ኢና ንጥፍኦ ዘለና። ዕድሜና ከዓ ዓቢ ኣሎ፣ ተወዲኣ እታ ስቶርያ ኣብ ገሊኡ ንመውት ንኸውን። ምስኡ ከዓ ታሪክ ይጠፍእ። እቲ ሓድሽ ወለዶ ሲ እንታይ እዩ ተማሂሩ ካባና? ናቲንግ፣ ዋላ ሓንቲ፣ ብጀካ ምጭቕጫቕ። ሶ ኣነስ ዳግመ ግምት ዝዓበየ ኮይኑ ዝስምዓኒ ኣብ ውሽጢ ተቃውሞ ዘሎ፣ ኣብ ውሽጢ ደንበ ተቃውሞ ዘሎ ፍትሒ ዝደሊ ናይ ብሓቂ ይሰምር ኢልካ ዘረባ እኳ ቬሪ ኣይዲያል እዩ። ምስማር ኣይኮነን። ኣለዋ ነጥብታት ንሰማማዓለን። ብቑዓት መርሕነት ይምፅኡ ነዚ ምትእኽኻብ ክመርሖ ዝኽእሉ። ኣብቲ እዋን ሚዛን ሃልዩ ሲ ሰይ ይህልወካ። እስያስ እንታይ እዩ ዝወስድ ሕጂ ስጉምቲ ሲ ኣቐዲምካ ከዓ ግምጊምካ ሲ ከመይ ጌርካ ትብድሆ? ምክንያቱ ሓድሽ ውግእ ክኸፍት ሲ ዓብዪ ፖሲቢሊቲ ኣሎ። እንታይ ይገበር? ክንደይ መንእሰይ ጠፊኡ ኣሎ? እንተ ብህድማ እንተ ብቲ ውግእ ክንደይ ሰንኪሉ፣ ክንደይ ኣካላቱ ዝጠፍአ፣ ብዙሕ ዲዛስተር ኣሎ ንሪኦም ዘለና። ምሩኻት 60 ዓመት ዕድሚኦም ዝሕፍር ነገር እዩ፣ ዝሕፍር እዩ። ካብ ሕርሽኡ ወሲድካ፣ ካብ ድኳን ወሲድካ ክትዋግኦ ንምንታይ? እቲ ኣባድመ ንገዛእ ርእሳ ንሳ ካብ ኣርእስቲ ድሕር ኮይና መን እያ እዚኣ ባድመ ትበሃል? ኣነስ ጉዳይ ናይ ህዝቢ ኤርትራ ኣዝዩ ዝኸፍአ ኮይኑ ይስምዓኒ ካብዚ ውግኣት ዝካየድ ዘሎ። ኣነስ ብድሕሪ ሕጂ ንልብም ገለ ነገራት ንፈጥር ንኸውን በዓል ተስፋ እየ እምበር ስጋብ ሕጂ እኳ ተስፋ የብልና። ይቐኒለይ። እዚኣ እቲኣ። ሽክረን ኣቡ ኣሕመድ፣ ኡስታዝ ኣቡ ኣሕመድ፣ እስኪ ናባኻ ዕድል ክህበካ። ኦኬ፣ شكرا. مسموع أنا؟ تسمع، نسمع، نسمع. أوكي، شكرا دكتور نبيل، وعبرك الشكر موصول لإدارة الحوار وللأستاذ المناضل أحمد القيسي. أنا حقيقة يعني كشعور إنساني، وأيضا كإريتري أثني مدخل الأخ قيتأوم. فعلا الواحد يرحب بهذا السلام اللي توصل له الطرفين، ونتمنى لشعب الأثيوبي السلام الدائم والناس تلتزم بما توصل، وأيضا السلام حول المنطقة كلها للشعب الجوار. الأخ أحمد القيسي، أنا أتمنى قد، يعني استفسار واحد، ذكرت من توقعاتك أو من خلال مخارج مستقبلية على المسرح الإريتري، واستدليت بمشاهد بما يتوقعه من التغيير، وأيضا استدليت إنه مثلا الاعتماد على الجيش الإريتري بالداخل، وربطت هذا الاعتماد بمجموعة الأجازيان باعتبار قلت تعتبر أو تعتقد هذا الجيش هو جيشها. ثم بالمقابل أيضا ذكرت مجموعات إسلامية أو مسلمين، وما يرفعونه من شعار السيادة. الأجازيان هم مجموعة مطروحة ومعروفة ومشروعة معروف، لكن المجاميع الإسلامية اللي قصدتها بأنها نحن لم نسمع مجاميع إسلامية موحدة شيء مثلا رفعت شعار السيادة الوطنية. أما إذا كان هناك أفراد أو أشخاص معينين مسميات مسلمة، مثلا، هرولت وراء هذا الشعار، أنا أعتقد أنه يعني جمعك بأنه مجموعات إسلامية أشوفه خطأ إذا فهمتك صح يعني. أما السؤال الآخر، أخي أحمد، كنت كتبت يوم 14 أكتوبر، تحت وعي زائف تقريبا، إنه هناك في ثلاثة سيناريوهات وثلاثة مشاريع، وهذه الحرب ستطول وحتكون أكبر دموية. من 14 في أسبوعين شفنا السلام والحرب وقفت. يعني هل الأستاذ أحمد يعني يقدر يعيد ترتيب هذا الوعي الزائف أو المشاريع الثلاثة؟ أعتقد أبي أحمد أكثر حظا. يعني هل تعتقد مشروع أبي أحمد حيكون قائما، اللي هو ما ذكرته في مقالك، البحر أو إعادة المنفذ نحو البحر؟ شكرا. شكرا أبو أحمد. ደሓን ክትርጉማ أجاوب على السؤال هذا، أجاوب على السؤال هذا وحترجمه، ولا أحتاج ترجمة السؤال؟ أحمد، خلي ياخذ الثاني، خلي ياخذ الثاني عشان يكون لك أسهل يعني. أوكي، أوكي. خذ السؤال الثاني. أوكي. الأستاذ ዳዊት ኣስገዶም፣ ናባኻ ንከይድ። ኡስታዝ ዳዊት፣ ክፈታ ማይክ። ዳዊት የለን። ሓሰን እዩ። ኦኬ፣ ተመሊስካ ኣለኻ ዳዊት። ኦኬ፣ ሰምዓካ ኣለና ዳዊት። ኦኬ፣ መርሓባ፣ ከመይ ውዕልኩም ኩልኹም? ናይ ሕዋር፣ ቴንክ ዩ ነዚ ዘዳለኹምልና፣ እንታይ ይበሃል፣ ኣኼባ ማለት እዩ። መጀመርያ ከዓ ብላዕሊ ኣኽብሮት ዘለኒ ኣብ ሓውና ቀይሲ ጋሻና፣ ብጣዕሚ ፅቡቅ ገምጋማት፣ ፅቡቅ መግለፂታት ክንሰምዕ ውዒልና። ኣነ ዘለዋኒ ሓንቲ ርእይቶይ ኣብዚ ዝነበረ ናይ ሰላም ስምምዕ፣ ንዑ ርእይቶይ ክህብ ይኽእል። እዚ ናይ ውልቀ ርእይቶይ እዩ። ውልቀ ርእይቶይ ሓፈሹ ሓደ ሰላም ኣገዳሲ እዩ። ኣብ ውግእ ዝስዕር የለ፣ ዝሰዓር የለ። ኩሉ እቲ ሓፋሽ ጥራሕ ዝህሰ። ሰላም ዝኽፈት ምጅማሩ ዓቢ ተስፋ እዩ። ነቲ ስልካ ኣብ ዘይጠቅም ዝጠፍእ ዘሎ ህዝቢ፣ ዝሳቐ ዘሎ ህዝቢ ኣትሊስት ቁሩብተይ ቅሳነት ክረክብ ይኽእል። ብሓፈሽኡ ግን እቲ ስምምዕ ዝተገበረ ኩሉ ከምቲ ሓውና ቀይሲ እኳ 70 ካብ 100 ናይ ምዕራብ እዩ ገለ ይብል ነይሩ፣ ግን 100 ካብ 100 ኣነ ናይ ምዕራብ እየ ዝብሎ። ዋላ እንድሕር ርኢኹሞ እቲ ጉዳይ ኣብቲ ዝነበረ ኣኼባ ክዛረቡ ከለዉ ዋላ እቶም መራሕቲ ናይ ኣፍሪቃ ገለ መለ ከማን ዓባይ ኢትዮጵያ ከመይ ጌርና ንሃንጽ እዩ ዝብል ነይሩ። ዓባይ ኢትዮጵያ ከይትድፈር ጥራሕ እዩ ዝብል ነይሩ። ንሱ እዩ ከዓ ተገይሩ። እዚ ሕጂ ዝተገበረ ስምምዕ እሱ ኢለ እየ ዝወስዶ። ግን እዚ ንዓና ከማን ኣብ ገለገለ ጠቒሙና። ንምንታይ እንተ ደኣ ኢልና ነዚ ናይ ተቃዋማይ ክፍሊ እዞም ኩሎም ኣብቲ ናብትን ጠብለቕለቕ ዝብሉ ዝነበሩ ሓይልታት፣ ገሊኦም ንሰራዊትና ገለ ዝብሉ ነበሩ፣ ገሊኦም ከዓ ናይ ወያነ ፍርሒ ኣለና ምስ ሰራዊትና ኢና ዝብሉ ነበሩ፣ ገሊኦም ከዓኒ ምስ ወያነ እንታይ ይበሃል ገለ ዝብሉ ዝነበሩ ሕጂ ይዕረፉ። ወያነ ገዝኣ ኣትያ ኣብ ኢትዮጵያ ሕጂ። ሕጂ ከ ምስ መን ክተዓራረኹ? እዚ ኣብዚ ሕጂ ኣብ ሃገራዊ ጉዳዮም ክኣትዉ ይኽእሉ እዮም፣ ናይ ብሓቂ ናይ ሃገር ፍትወት እንተደኣ ሃልዮም። ግን እታ ሕቶይ ንቀይሲ ኣነ እዚኣ ሓውና ከም ነባር ተጋዳላይ፣ ምኩር ተጋዳላይ፣ ከማን ናይ እንታይ ይባል፣ ኣጸቢቕካ ትፈልጥ ተመክሮ ዘለካ ሰብ ኮንካ፣ ሃገር ነጻ ኮይና ልዕላዊት ክትበሃል ትኽእል ሰለስተ ነገር ከማልኣ ኣሎ። እቲ ድማ ሓደ ዶብ እዩ ወይ ከዓ መሬት እዩ፣ ካልኣይ ድማ ህዝቢ እዩ፣ ሳልሳይ ድማ እቲ ምሕደራ እዩ። እዚ ጉዳይ እዚ 93 ዓመተ ምህረት ሪፈራንዱም ንግበር እኳ እምበር ነፃነት፣ ዶብ ከይተኣወጀ፣ ገዛ እሱ ዋላ በዓል ባድመ ሕርኽርኽ እንከሎ ገለመለ ኩሉ ዶብ ከይተኣወጀ ነፃነት ተኣውጁ ማለት እዩ። ሓደ ኣብዚ ምስኡ ከማን ቅዋም ክመፅእ ነይርዎ፣ ቅዋም ኣይተገበረን ማለት እዩ። ስለዚ እዚ ኩሉ እዚታት ድሕሪኡ ቀፂሉ ድማኒ ንሕና ብውግእ ስዒርና ክንስና፣ ድሕሪ ቀፂሉ ድማኒ ኣብዚ ናይ ስምምዕ ናይ 2018 እንታይ መፂኡ? መጀመርያ ነጥቢ ናይ እንታይ ይበሃል ናይተን ዕርቀ እማመ ዝነበረ ካብተን ሸውዓተ መጀመርያ ዶብ ናይ ኤርትራ ክሕንፀፅ ብመሰረት ናይቲ 100 ካብ 100 ተቐቢለ ኣለኹ ኢሉ ኣብይ ኣሕመድ ናይ እንታይ ይበሃል፣ ብናይ ኣልጀርስ ስምምዕ ክቕበሎ ኢሉ። መን ተሓሲሞ? ኢሳያስ ከምቲ መቐዳማይ ኣብቲ ምእዋጅ ነፃነት ዝተሓሰሞ ኒግለክት ዝገበሮ ምሕንፃፅ ነፃነት ሕጂ ከማን ኣብኡ ከማን ዶብ ኣየድልየናን እዩ ክልተ ዶብ ዝገብር ኢሉ እንታይ ይበሃል ገይሩ። ስለዚ ኣብዚታት ሕጂ ንሕና ሲ ኣብቲ መጀመርታ ክትገልፅ ከለካ ዶብ ናበይ ከይከደና እዩ ነፃ ኢና ንሕና ገለመለ ዝበሃል ነይሩ። ንሕና ሲ ከመይ ኢና ንፅን ገዛ ርእሱ ሕጂ ልዕልነትና ይገሃስ ኣሎ። ካብ 300,000 ሰራዊት ናይ ኢትዮጵያ ኣብ ዓድና ኣትዮም ንትግራይ ክሃጅሙ እንከለዉ እዚ ግህሰት እንደይኮነን። ስለዚ ኣብዚታት ሲ እንታይ ውሕስነት ኣለካ? ንሕና ሲ ከነውሕሶ ንኽእል እንታይ እሞ ከነውሕስ ኮይና ንሕና ከነሃገርና እንታይ ከም ምኩር ፖለቲሽያን እንታይ ክንገብር ኣለና ኣብ ሰዓት እዚ ብህፁፅ ንዓና ሲ ኣብ ሓደ ከምፃና ዝኽእል ማለት ሲ ስሙር ግንባራዊ ዝኾነ ሲ ሓድነት ጌርና ሲ ሃገርና ክንውክለሉ ንኽእል እንታይ ህፁፅ መፍትሒ ምኽሪ ትበና? ናይቶም መወዳእታ ግበረላ፣ እተን ሰለስተ ደቂ ጌርካ ኣለኻ። ሳርያ እታ ሕቶኻ ካልእ ኣላ። እሳ እሳ እታ ኦኬ ዳዊት፣ ታንክ ዩ፣ የቐንየልና። ኦኬ። ሙና ኡስታዝ ናባኻ እያ፣ ናባኻ ምለስ እሞ፣ ደሓር ክልተ ኣለዋ፣ ቀፅል። ብቀዳማይቲ ኣቡ ኣሕመድ ዝሓተተን እቲ ክትጠቅስ ከለኻ ሲ ኣጋዝያን ሲ ሰራዊትና ኢሎም እዮም ዝዛረቡ። ከምኡ እውን ገለ ጉጅለታት ካብዚኦም ኣስላም ተደፊሩ ልእላውነት ናይ ኤርትራን ሰራዊትና እዩ ዝዋጋእ ዘሎን ኢሎም ምድንጋፅ ጀሚሮም ምስቲ ስርዓት። ኣነ ከምኡ ክብል ከለኹ ከም ዓበይቲ ጉጅለታት ኣይጠቀስክዎንን። ምናልባት ከምኡ ስምዕ ይኽእል፣ ግን ኣነ ከም ውልቀ ሰባት ነይሮም ከምኡ ዝዛረቡ። ስለዚ ሲ يعني أنا ما كنت أعني إنه في تجمعات بالمعنى إنه تجمع جروبس. المعنى هو لبعض الأصوات اللي بدأت تظهر هنا وهناك. أنا جبتها كمثال فقط، إنما الحجم والثقل بتاع الناس قد لا يكون له وزن، إنما كتأثير لهذه الحرب. بعد ما كنا نرفع شعارات رجعنا في قضية الجيش، جيشنا. أنا أعتبر الجيش الإريتري جيش غازي باختصار، يعني هذول زملائي وأعرفهم وعندنا تاريخ معاهم، لكن في نهاية المطاف إنك تمشي ببلد غيرك وبعدين تتكلم عن سيادتك الضائعة ولا المهددة، هذا مسرحية، هذه يعني شيء ما تركب من هذه الزاوية. النقطة الثانية اللي أثرتها في المشاريع الثلاثة اللي طرحتها في المقالة، هو المشاريع هذه قد تكون موجودة، يعني مش حتتغير لأنهم دخلوا في سلام. هم بنوا هذا التصور وهذه المشاريع على أساس أنه يحققوها من خلال هذا الحرب. ففي اعتقادي أنا أنه المشاريع ستبقى في رؤوسهم، قد تكون مشاريع حالمة، قد تكون مشاريع غير واقعية، إنما هؤلاء الناس إذا استمروا في السلطة ويحلموا أنه في يوم ما ينجزوا شيء، فهذه مشاريعهم. أنا أعتقد واحدة من المشاريع ولو ظهرت بشكل استسلام هي بتاع التجراي، أنه ضمنوا الآن أنه إذا مشت الأمور لصالحهم هم ضمنوا سلام لشعبهم، وما يستبعد يكون عندهم برامج معينة يمكن توظيفها في المستقبل. هذا شيء لا يستبعد. فالمشاريع قائمة أصلا، وهذا هو التفكير اللي دخلنا في 60 داهية في السنوات اللي فاتت هذه، وكل التضحيات اللي دفعت، لأنه كل واحد متوهم أنه يقدر يحقق. من هذه الزاوية أنا في اعتقادي أنه إسياس سوف يستمر، سوف لن يهدأ، سوف يستمر، إنما قد تكون الظروف جدا مختلفة وقد تؤدي إلى نهايته في نهاية المطاف. لأنه إذا تمرد على أبي أحمد، أبي أحمد حيجي له مع التجراي. هذه واضحة. وهو يمكن يتحالف مع الأمحرة. طيب، ما هو دور المعارضة هنا؟ هنا قضية المعارضة. نحن ما نقدر نقول له ليش تفكر كذا، الراجل فكر لما شبع 30 سنة ودخلنا مشكلة إلى مشكلة وشباب ضاعت، أنت ما حتيجي تسأله، أنت بس كيف تقاومه؟ هذه مسألة تعود أنا للمعارضة. هذا قصدي إذا كنت جاوبت على السؤال. ብዛዕባ እታ ካልኣይቲ ሕቶ እንታይ፣ ኣነ ከም ተረዳእኹዋ ሳብ መወዳእታ እቲኣ ሕቶ፣ እንታይ እዩ ርእይቶኻ ክግበር ዝከኣል ኣብዚ መድረኽ ምስዚ ኩነታት? እቲኣ ትድለ ዘላ ኣዝዩ ህፅፅቲ ነገር ኮይና ትስምዓኒ። ሓደ መልክዕ ናይ ሰፊሕ ግንባር ንኩሉ ክጥርንፍ ዝኽእል እሙን ዝኾነ ዓይነት፣ ብቑዕ ዝኾነ ዓይነት መሪሕነት ክፍጠር ኣሎ። ብሽም ህዝቢ ኤርትራ ክሟጎትን ኮታስ ኣብቲ ዝድለ ዕላማ ከዓ ንኸብፅሖ ሚዛን ሃልይዎ፣ ቅኑዕ ኣካይዳ፣ ንፁር ስትራቴጂ፣ እዝን እዝን ከይበልና፣ ኣብ ታሪክ ከይተመርኮስና፣ ኣስላማይ ክርስትያናይ ከይበልና፣ ወዲ እዚ ቀቢላ፣ ወዲ እዚ ቀቢላ፣ እዚ ቋንቋ ንዓና ጥፊኡና ኣሎ። ስጋብ ሕጂ ንሱ እዩ ጥፊኡና። ነዚ ነገር እንተዘይ ተገላገልናስ ጥፍኣትናስ 100% ምዃኑስ ክንርዳእ ይግባእ። ናይ ግዜስ ኣኺሉ ክንልብም ኣለና። እቲኣ ሓንቲ ብኢድና ዘላ ከመይ ጌርካ ሓድነት፣ ኣብ ኣረኣእያ፣ ፖለቲካዊ ኣረኣእያ ናትና እኳ ክንፈላለ ንኽእል ኢና፣ ግን ኣለዋ ንሰማማዓለን። እዚ ስርዓት እዚ ገደብ ክንገብረሉ ኣለና። ስጋብ ሕጂ ዝወስዶ ዘሎ ስጉምቲ ኣንፃር ህዝቢ ኤርትራ እዩ፣ ኣንፃር ረብሑ፣ ኣንፃር እቲ ሃገር እዩ። ሶ ከመይ ጌርካ ጠጠው ትብሎ ምስለኒ ንሰማምዓላ። ብኣ መሰረት ሓደ ሰፊሕ ግንባር ክቀውም ኣለዎ። ናትካ ፖለቲካዊ ሪዘርቬሽን ኣብ ልዕሊ ሰባት፣ ኣብ ልዕሊ ውድብ ገለመታት ግዜኡ ኣሎ። ሕጂስ ኣብ ኣሰራርዓ እቲ ቀዳማይን ካልኣይን ንሱ እዩ እኳ ይጠፊእዎ ዘሎ ህዝብስ። ስለዚ ሲ ክንልብም ኣለና። እቲ ኩነታት ብመሰረቱ ተቐይሩ እንዳኸፍአ እዩ ዝኸይድ ዘሎ። እዚኣ እያ እቲኣ ናተይ መብፃዕታን ርእይቶን። ወድሓን። ሽክረን ኡስታዝ። እሞ ምትርጓም ደሓን ሕጂ ዋላ ኣብቲ ሕቶታት ደሓን ቁርብ፣ ግርማይ ተመሊሱሉ ዶክተር። ግርማይ፣ ግርማይ፣ ግርማይ ካብ ሕጂ ወለ ተኸታተላ ኢኻ ተኽኢልካ ትሰምዓና ተለኻ ኡስታዝ ግርማይ። ኦኬ፣ እንተዘይኮነ ንሓሰን ኢብራሂም ክዕድል እውን ወይ እሞ ቅድሚ ሓሰን ማሶኒ ኣብ ስራሕ ኣሎ። ኦኬ፣ እሞ ዕድል ሂቡ ንማሶኒ። ግርማይ ኢዱ፣ ግርማይ ኣልዒሉ ኣሎ ኢዱ። መስኪ ግርማይ፣ ናባይ ድያ? ናብ ሓሰን፣ ኦኬ፣ ናብ ማሶኒ፣ ተፈضل። ማሶኒ። ሶሪ፣ ሓሰን ስራሕ ክኣቱ ኮይነ ሓቲተ። ደሓን ማሶኒ ናባኻ ክንመካ ኢና። ደሓን ሰማዓና ግርማ፣ ሓሰን ናባኻ ክምለሰካ። السلام عليكم، أستاذ أحمد قيسي والأخوة الحضور. صراحة ندوة ممتعة وفيها كثير من الحقائق والحاجات. السؤال، أستاذ أحمد قيسي، بما أنك أنت يعني already عارف أكثر الخلل الموجود في المعارضة للحراك الوطني. الآن، هل في نظرك يعني المعارضة عارفة، يعني هل هي عارفة الشعب الإريتري أو ما يريده؟ يعني بما أن هل نحن يعني عارفين ما هي وجدان الشعب الإريتري؟ أنا قاعد أتكلم معك كشاب موجود 20 سنة في الخندق في الحدود مثلا. لما يجي إحنا نتكلم عن مثلا الإنسانية باسم اللي قاعد يحصل بتجراي أو ما يتهدد الوطن من الأحزاب تحت ሃገራውነት اللي نتكلم عليها كالأجازيان والحاجات هذه الذي يصدرها الوياني. هذا الشاب هل يقتنع بما تقول له المعارضة في هذه الأثناء من ديمقراطية وهذاك والوطن يهدد وما يروج له النظام بتخويفه دائما؟ يعني أنا قاعد أقول هل المعارضة هل هي فاهمة وجدان الشعب الإريتري؟ هل هذا هو إحدى الخلل اللي احنا مش عارفينه مثلا؟ ثانيا، الحلول، يعني هل من الحلول اللي أنت تشوفها مثلا المستعجلة كتغيير للنظام في نظرك مثلا، حلول مستعجلة يعني؟ وشكرا. شكرا أستاذ محسن. ኦኬ፣ እሞ ናብ ኡስታዝ ሙሴን ስራሕ ስለ ዝኾነ ናብ ኣብኣ ከለና ክንምልስ ክነብላ እሞ ሽዑ ናብተን ሕቶ ናብ በዓል ኢብራሂም ኡስታዝ ኣሕመድ ቀይሲ ናብዚኣ ግበረላ ከለካ ስርሑ ክኸይድ። ኦኬ። الحقيقة أسئلة مهمة اللي طرحتها. نحن ناخذ الأمور إنه والله العظيم طالما في معارضة وفي تجمع وفي ما بعرف إيش حزب، خلاص اكتملت الشكل اكتمل. القضية ما تمشي بهذا الشكل. نأخذ مثال، وهذه القضية أنا عملت فيها دراسة. كم وسيلة من وسائل إعلامية تستخدمها المعارضة، وإلى أي مدى الوسائل الإعلامية اللي تستخدمها المعارضة تؤثر في الداخل. نحن بقينا زي العرب، ماسكين تلفزيونات، عندهم أقمار صناعية، لكن تأثير هذا الخطاب الإعلامي والتلفزيونات بتاعتهم لا تؤثر تأثير مباشر على الإنسان. الجزيرة القطرية يمكن لعبت دور ما لعبته كل الأجهزة أو الإعلامية بتاع الدول العربية، ووصلت إلى شكل من أشكال العالمية، ولو أنه بدأت تغير خطها، هذا موضوع تاني. لماذا؟ لأنك ما عندك الناس المهرة اللي يعرفوا يوصلوا الكلمة. خذ الريسات، خذ ما بعرف إيش، خذ هذه كل البرامج، كلها تكرار ممل، ما يلمسوا حقيقة الأمر. يا أما يجيبوا لك حدث يبكيك، عملنا دوزة ولا اسمها هذا اللي غرقوا فيها الشباب، يعني حاجات. أنت بحاجة إلى ناس إعلاميين مهرة قادرين يوصلوا، حتى عن طريق تمثيلية، حتى عن طريق حوار، حتى عن طريق، في أسلوب وفي طريقة وفي فن. الإنسان اللي موجود في الدفاع يقاتل، في بعضه عنده قناعة أنه قاعد يقاتل من أجل وطنه. أنا كيف أجي أقول له والله النظام اللي أرسلك هذا نظام خائن للوطنية؟ ما حيسمعني بالأصل، ما حيسمعني بالأصل. لكن في مهارات معينة ممكن الوصول لها حتى تصل إلى عقل الإنسان يتشكك في هذه القناعة. أنا أعتبر معظم إعلام المعارضة فاشل، لأنه ما في الخطاب السياسي الذي يمس قلب كل إنسان. هذه مشكلة. أعلى شيء يمتلكه أي تنظيم من المعارضة هو يكون عنده فيديو ولا في يوتيوب، أو يكون عنده تلفزيون، أو يكون عنده راديو FM ولا حاجات من هذا النوع. لكن القضية مش في الأجهزة، هذه أجهزة، لكن في الناس اللي يعملوا وراء هذه الأجهزة، هذا معدوم. أنا لما أشوف إريسات اللي تعتبر الأفضل، تكرار تكرار، مجرد لقاءات وكأن قضية ونسة، ما في أسلوب إنك تصل إلى. بالعكس، أسنى أكثر تأثيرا. تخدم مين ما تخدم مين هذا موضوع تاني، لكن عندهم هذيك الرسائل اللي يشتوا يوصلوها. أنا في اعتقادي حتى الأدوات يجب أن تتغير، الأدوات اللي نستخدمها لإيصال رسالتنا إلى هذا الشعب. بمعنى لما نيجي نأخذ قضية الأسرى، ما نيجي نعمل إنه والله عيب نعرضه في التلفزيون، يعرض في التلفزيون صوت يعني، لكن نحن قضية هؤلاء الأسرى يجب أن نوظفها التوظيف الصحيح، إنه معظمهم دخلوا هذه الحرب وهم لا يفقهوا شيئا. كيف توصل الرسالة إلى عقل هذا المقاتل اللي موجود في الجبهة؟ فأنا في تصوري الخطاب السياسي، الأدوات المستخدمة في الخطاب الإعلامي كلها أقرب إلى التفاهة بكل أسف. هذا فيما يتعلق بخطاب المعارضة للوصول إلى عقل المواطن الإريتري. فهنا في مصيبة، يمكن عدم وجود ناس بروفيشنالز، ما بعرف إيش. يعني في أمور لا يمكن أنك تجيب أجهزة متطورة توصل إلى نهاية العالم إذا ما جبت ناس مهرة يعرفوا يوصلوا الرسالة. هذه إشكالية، هذه إشكالية. هذا تجربة فورم، لما عملوا الإذاعة، هم فورم كانوا كم كلهم؟ 12 نفر، خلقوا ضجة عن طريق الإذاعة بتاعتهم لسبب معين، إنه كانوا في شباب جيدين مهرة إلى حد ما بالوسائل اللي توفرت لهم والإمكانيات اللي توفرت لهم، قدروا أن يوصلوا رسالة معينة. طبعا هذه التجربة قد تكون يتيمة في حد ذاتها. فأنا في تصوري لما نقول أنه المطلوب هو أن تتجمع في إطار جبهة وطنية عريضة، أيضا يجب أن يكون في مراجعات في كل شيء، في الشعارات، في الوسائل الإعلامية، في كل شيء. هنا ممكن أن تصل إلى قلب المواطن، هنا ممكن أن تصل إلى عقل المواطن. أنا بدل أتكلم عن الحرب بالنسبة لهذا المقاتل هو شايفها دفاع عن الوطن، أنا ممكن أتكلم عن أسرته اللي ميتة جوع وراه، حتى أقدر أصل إلى مسائل حساسة تقدر تلعب دور إنه يتفتح للتفكير في أي وضع بائس هو موجود. فأنا أعتقد هذه هي الإشكالية، ما في شك. ثانيا اللي قلت لي فيما يتعلق بحلول مستعجلة، والله أنا ما أقول لك إلا خير، أنا يمكن طرحته في سياق الكلام، جبهة وطنية عريضة. الآن في محاولة لحكومة في المنفى، ما بعرف هل هذول الناس جديرين غير جديرين، الله أعلم، لكن أي شيء يوحد الإريتريين يجب أن يعمل في هذه المرحلة بدون أي تأخير. هذه مسألة مهمة ووطنية إلى أبعد حد. وشكرا. شكرا أستاذ. ኡስታዝ ግርማይ፣ ሰሚዕካዮ ተርጉምካልና ፅቡቅ ተዘይኮነ ንኡስታዝ ተመሊስና ንእሽተይ ሰምዓና ኣለካ ዲኻ ኡስታዝ? افتح المايك أستاذ جرماي، افتح المايك. ሰሚዕና። مفتوح. أوكي. ተሓታታይ ብዙሕ ሓቅታት ኢኻ ኣልዒልካ። ካብዚ ሓደ ግን ክርእዮ ደልየ ዘለኹ ዝበሎ ወይ ካብ ሕቶ ዘልዓሎ፣ ብርግፅ እዚ ተቃውሞ ድልየትን ኣተሓሳስባን ናይ ህዝቢን እቲ ክግበር ዘለዎ ብሓቂ ዝተገንዘቦ ዶ ይመስል? ካልእ ንገዛእ ርእሱ ህፁፅ ፍታሕ ንምርካብ ከ እንታይ ትርኢ ወይ እንታይ ትምዕድ እዩ ነይሩ ዝብል ነይሩ። ተቃውሞ ምህላው ጥራይ እኹል ኣይኮነን። እንታይ ደኣ እቲ ተቃውሞ ንገዛእ ርእሱ እቲ ዝጥቀመሉ ኣገባብ ፀላዊ ክኸውን ኣለዎ። ከምቲ ኣቐድም ኣቢሉ ዝጠቐሶ መንእሰያት ብካልእ ትሕተ ሃገራዊ ዝኾነ ፖለቲካዊ ተልእኮታት ምፅላዎም እውን ኣልዒሉ ነይሩ። ስለዚ እዚ ኩሉ ንገዛእ ርእሱ እቲ ተቃውሞ ምህላው ጥራሕ ኣይኮነን ዘድልዮ፣ ሃልዩ ንገዛእ ርእሱ ፅልዋ ዘለዎ፣ ኣብ ውሽጢ እቲ ህዝቢ ዝኣተወ፣ ነቲ ህዝቢ ዝመርሕ፣ ነቲ ህዝቢ ዘማእዝን ክኸውን ኣለዎ። እዚ ከዓ ንገዛእ ርእሱ ብዙሕ ኣገባባት እዩ ዘለዎ። ትንተኣሽሙ ኩሉ እዚ ተቃውሞ እዚ ኣገባባት ኣለዎ። ዩቱብ ድዩ፣ ቴሌቪዝን ድዩ፣ ናይ ዜና ድዩ፣ ግን እዚ እቲ መሳርሒታት ምህላው ጥራሕ እኹል ኣይኮነን። ብሞያውያን ሰራሕተኛታት እንተ ደኣ ዘይ ተኻይዱ እሞ ከዓ እቲ ኣብ እዋኑን ኣብ ግዜኡን ክበሃልን ክግበር ዘለዎ ጅማውቲ ናይ መንእሰይ ናይቲ ህዝቢ ክትንክፍ ብዝኽእል ኣገባብ ከቕርብዎ ዝኽእሉ ሞያዊ ጋዜጠኛዊ ስራሕ ክስራሕ ኣለዎ። ብብዝሒ ካብዚ ብዙሕ ዘለና ንገዛእ ርእሱ ብኤሪሳት ዝቐርብ ነገር ኣሎ፣ ግን ከዓ ተደጋጋሚ ገሊኡ ዛንታ ታሪክ ስታይ ምባል እዩ። እዚ ከዓ እቲ ሕጂ ዝድለ ዘሎ ነገር እዚ ኣይኮነን። ኣሰና ንገዛእ ርእሱ ቁሩብ ካብቲ ካልእ ነየናይ ነጥቢ፣ ነየናይ ዕላማ ወይ ነየናይ ተልእኮ የስርሖ ካልእ እንተኣሽሙ ኮይኑ፣ ግን ሞያዊ ኣሰራርሓ ዝዓይነቱ ትርኢ ማለት እዩ። ስለዚ እዚ ተቃውሞ እዚ ብሕፅር ዝበለ እቲ ዝጥቀመሉ ኣገባባት ናይ ቃልሲ ናብ ህዝብና ክበፅሕ፣ ምስ ህዝቢ ክተኣሳሰር፣ ንህዝቢ ከማእዝን፣ ነቲ ቃልሲ ንቅድሚት ክመርሕ፣ ነቲ ተፃራሪኡ ከዓ ዘውድቕን ክኸውን ክኽእል ኣለዎ እምበር ጥራሕ ተቃውሞ ኣሎ፣ ገለገለ መፅሄታት ኣለውኦ ወይ ገለገለ ናይ ዜና መስኮታት ኣለውኦ፣ እዚ እኹል ኣይኮነን። እዘን ናይ ዜና መስኮታት እዚኣተን፣ እዘን ሜድያ እዚኣተን ሞያዊ ኣሰራርሓ ክስርሓለን ክከኣል ኣለዎ። እንተዘይኮይኑ ስቕ ኢልካ ብሃሰሰ ለባም ዝስርሓሉ ነገር ኣብ ዝብፅሖ፣ ኣብ ዝኾነ ይኹን ከብፅሕ ኣይክእልን እዩ። ስለዚ እቲ ፖለቲካውን ዜናውን ተልእኮ ብዝተፀንዐ ኣገባብ ሰራውር ደም ናይቲ ህዝብናን ናይቲ መንእሰያትናን ንቃልሲ ከሕድሮ ከም ዝኽእልን ገይሩ ዘማእዝን ክኸውን ኣለዎ። እዚ ከዓ ናይ ብቕዓትን ናይ ክእለትን ናይ ሞያን እዩ። ስለዚ ኣብዚ ኣተኩሮ ክግበረሉ ኣለዎ። ስለዚ ብካልእ ኣዘራርባ እቲ ተቃውሞ ኣብ ኩሉ ሸነኻቱ ገምጋም ገይሩ፣ ገምጊሙ ከዓ ካብቲ ዝሓለፎ ኩሉ እቲ ኣሉታዊ ነገራት ተናጊፉ እዚ ኣገባብ እዚ ክጥቀም ክኽእል ኣለዎ። ካልእ ኣብዚ ዝሓለፈ እዋን ንገዛእ ርእሱ ኣብ ሓደ እዋን ናብ ናይ ፎረም ሬድዮ ወይ ናይ ዜና ትካል ገለገለ ስራሓት ተኻይዱ ነይሩ። ኣብ ስራሓት እዚ ብዙሓት መንእሰያት ሞያውያን ኣብዚ ሞያ እዚን ኣፍልጦ ዝነበሮም ስለ ዝኾኑ ዋላ እኳ እቲ ተመክሮ እቲ ዘኽቲሙ ወይ ዘኽታም ኮይኑ ይትረፍ እምበር ገለ ፍንሕንሕ ከብል ክኢሉ ነይሩ። ስለዚ ከምኡ ዓይነት ኣገባብ ኣሰራርሓ ክስራሕ ኣለዎ። እንተ እቲ ብዛዕባ እቲ ህፁፅ ፍታሕ ዝበልካዮ ካልእ የለን። ኩሉ እዚ ተቃውሞ እዚ ወይ በቲ ዝሓስቦ እቲ ሰፊሕ ሃገራዊ ግንባር መስሪቱ ኣብ ውሽጢ እዚ ግንባር እዚ ተጠርኒፉ ወይ እውን ስጋብ ክንደይ ክኸይድ ይኽእል፣ ኣበይ እውን በፂሑ ኣሎ መንግስቲ ኣብ ስደት ዝብል፣ እዚ ኩሉ ንገዛእ ርእሱ ኩሉ ዓቕምታትን ክእለታትን ናይቲ ተቃውሞን ናይቲ ህዝብን ኣብ ሓደ ጠርኒፍካ ንሓደ ምቅላስ ዝግበር ፃዕሪ። ካልእ ግን ካብዚ ንላዕሊ ዝረአየኒ ወይ ኣነ ፍሉይ ካልእ ዝተፈለየ ህፁፅ ፍታሕ ከምፅእ እዩ ዝብል ርእይቶ ወይ ካልእ ሓሳብ የብለይ። የቐንየልና ኡስታዝ ግርማ። ኡስታዝ ሓሰን ኢብራሂም ናባኻ ምለስ። ሶሪ ጸቢናካ። ማይክሮፎንካ ክፈት። ኖ፣ እንት ይኮነን። ቀዳማይ ነገር ሰላማት ገዛ ኣብቲ እውን ሓው ተጋዳላይ ኣሕመድ ቀይሲ፣ ብጣዕሚ ኣነ ደንጉየ እኳ ስለ ዝመጻኹ ኣብ ብዙሕ ኣሎ እቲ ናይ ቅድም ዝሓለፈኒ። ግና እቲ ቀንዲ ከም ስታይ ዝወስዶ ኣነ እቲ ኩሉ ዝበልካዮ ብሕልፊ እቲ ናይ መጨረሻ እዚ ናይ ምረት ናይ ሓድነትና ገለ ዝበልካዮ ኩሉ ኣነ ኩሉ ይሰማማዓካ፣ ኩሉ ይሰማማዓካ። እዚ እንተ መሪሩካ ብዙሕ እውን ትዛረብ ኢኻ። ስለዚ ከም ስታይ ክሕሰብ የብሉን። ብጣዕሚ ኣነ ኣብኡ ይድግፈካ። ግና ንሕና ሕጂ እቲ ኣቲናዮ ዘለና ኣብቲ ናይ ኣብ መንጎ ኢትዮጵያ ኣብ ወያነን ኣብ ምስቲ ፌደራላዊ መንግስቲ ኣብ ስምምዓት እዮም። ኩነታት እዚ ብጣዕሚ ዘሐጉስ እዩ። ዘሐጉስ ኢልካ ክትሓልፎ ላኪን ንፅባሒቱ ይኮንካን እንታይ ደኣ ኣትሊስት ከምዚ ትብሎ ዝነበርካ ኣሕመድ ኣትሊስት እንታይ ሽሙ ምግባር ኣሎ። ንሕና ኩሉ ግዜ እቲ ሽግርና ብናይ ረድ ፍዕል ኢና ንዛረብ፣ ኣብ ናይ ሪኣክሽን ኢና ንዛረብ ዘሎ። እሱ እቲ ሽግርና እንታይ ከም ዝኸውን እዚ ናይ ስምምዕ እዚ እንታይ ኣወንታውን ኣሉታውን ከም ዝመፆ ኣብኡ ንኢትዮጵያውያን ንሓና ዘይኮነ ንኢትዮጵያውያን እዚ ክንሪኦ ኣለና። ሕጂ ኦልሬዲ ንሪኢ ኣለና ኣብ ልዕሊ ጌታቸው ረዳ ዝወፅእ ዘሎ ካራታት ብጣዕሚ እንታይ ሽሙ እዩ፣ ብጣዕሚ ሽግር እዩ። ሕጂ እተን ቀንዲ እተን ሚድያ ናይ በዓል ትግራይ ዝነበራ ገለመታት ብመሰረቱ ነዚ ስምምዕ እዚ እዚኦም ብመሰረቱስ ንመንግስቲ ወኪሎም ኣይከዱን። እንታይ ደኣ ነቲ TDF ኢሎም እዮም ወኪሎም። መንግስቲ ከዓ ንምሉእ ንTDF ዘይኮነስ እንተላይ ንህዝቢ እዩ ዝውክል። እዞም ሰባት እዚኦም መን መሪፅዎም እዮም ከይዶም? ስለምንታይ ኢንቴሌክቹዋልስ እተውን እዚታት እተን ውድባት ይኹና ገለ ካብተን ውድባት እቶም ኤሊት ይኾኑ ኣብዚ ትሰምዕዎ ኣለኹም። ኩሉ እንታይ ሽምታት ኩሉ ኣብቲ ናይ ማስ ሚድያ ዘሎ ናይ ትግራይ ይፃረር እዩ ዘሎ እቲ ዝተገብረ። በዓል ጌታቸው ረዳ ከዓ ክንርኢ ከለና እቲ ናይ ብሮክሲ ዓይነታት እውን ኣሎ። ኣብ ትግራይ ሲ እንታይ ተፈፂሙ? እቲ ኩሉ ዝፍፀም ዝነበረ፣ እዚ ኩሉ ብረታት ዝመፅእ ዝነበረ ካበይ እዩ? ገለታት ተኢልካ ብዙሕ ኣሎ። ስለዚ እቲ ወሃባይን እቲ ቀንዲ እንታይ ሽሙ ናይ ዕላም ዝሕግዘካን ዝደፍኣልካን ኣብ ወፃኢ ዘዕልመካ እተን ናይ ዌስትን ናይ ኣሜሪካን እየን። እዚአን ላዕሊ ዝፈጠረዎ። ስለዚ እዚ ገዛእ ርእሱ መፂኦም ከዓ ከምዚ ክብልዎ እንከለዉ ናይ ግድን እንታይ ሽሙ ኮይኑ ናይ ኤርትራ ንምንታይ ዘይተላዕለ ኣብኡ ርኢኹሞ ኢኹም። እቲ ወካሊ ናይቲ ኡስታዝ ሓሰን 3 ደቂቕ ከልካ ኣለኻ፣ መዕፀውካ ግበራ። ደሓን ግበራ፣ ደሓን ግበራ፣ ሓንቲ ወድእ ወድእ ወድእ። እቲ ናይ ፌደራላዊ እንታይ ሽሙ ወኪል ኣቦ ወንበር ናይ ኤርትራ እንታይ ሽሙ ገሊፁሉ መርዋን ኢሉ ኢትዮጵያ ከምቲ ንሕና ንብላ ዘለና ስለምንታይ ሓይልታት ኤርትራ ኣትዩ ኣብዚ ዓዱ እንብሎ ንሕና እሱ ዘይኮነ እሱ እንታይ እቲ ጠንቂ ንክሃርሙን ሳይን ዝገበሮ ነይሮም ኢሉ ገሊፁ። እስኹም ኢኹም ጀመርቲ ሃሪምኩሞም፣ እስኹም ኢኹም ከምዚ ጌርኩሞም፣ እዚ ከምዚ ጌርኩሞም ኢሉ ተኣሽሙ ኣቢሉ። ብኡ መሰረት ጥራሕ እቲ ጀነራል እንታይ ተወሲዱ፣ ዝኾነ ናይ ወፃኢ ተኣሽሙታት ንኸይግበር እቲ ሓላፍነት ናይ ኩሉ ቦርደሪንግ ከዓ እቲ ኣብ ናይ ፌደራላዊ ክኸውን እዩ ዝብል። ስለዚ እዚ ስለ ዝኾነ ንሕና ሕጂ እንታይ ይመፅእ ክንርኢ ኣለና። ኣነ ብናተይ ርእይቶ እዚ ናይ ዓዲ ሃሎ ዘሎ መራሒ ብጣዕሚ ክህረም ይገለታት ኢልካ ጥራሕ ኣይኮንካን ትሓስቦ። እንታይ ደኣ ኣብዚ ተዓዊቱ እሱ ንወያነ ንምጥፋእ እዩ እቲ ዕላምኡ። ነቶም ወከልቱ ከዓ ይብሎም ኣሎ፣ ወያነ ኢዳ ሂባ፣ ወያነ ስታይ ኣቢላ እንደገና ሰብ ይረክብ ማለት እዩ ኣብዚ እንታይ ሽምታት። ስለዚ ኣብዚ እዩ ዘሎ እቲ ቦርደሪንግ ከዓ እቲ ናይ ፌደራል እንታይ ሽምታት ክርከቦ እዩ። ስለዚ ኣብዚ ኣነ ስኒ እቲ ናይ ዓዲ ሃሎ ተሳዒሩ ገለታት ኣይብልን ኣለኹ። እንታይ ደኣ ንግዚኡ ክሳብ ዝኾነ ዝኸውን ነቲ ኣፍ ልጓም እንታይ ሽምታት ረኺብሉ ኣሎ እየ ዝብል። ስለዚ ደሓር ኣብ መጨረሻ ክንዛረብ ኣነ ብዙሕ ነይሩኒ። المهم شكرا الأخ ኦኬ፣ ኣሕመድ። ርእይቶ እያ ማለት እያ፣ ወላ ሓንቲ ክስታይ እወ፣ ኣነ ሕቶ የብለይ። ደሓን ናብ ሕቶታት ክንከይድ ኡስታዝ ሓጂ ኣደም ናባኻ ክኸይድ እሞ። ሕራይ ሕራይ፣ መርሓባ። ከመይ ውዒልኩም ኩለኹም ብጾት? ካብ ላዕሊ ስጋብ ታሕቲ ኩለኹም ሰላም ክትህልዉ ይምነየልኩም። ብዝተረፈ ሎመዓልቲ ጽቡቕ ምሸት እዩ። ኣነ ሕቶ የብለይን፣ ግን ቁሩብ እቲ ዝስምዓኒ ቁሩብ ክዛረብ እየ፣ 2 ደቂቕ 3 ደቂቕ። እቲ ናይ ኢትዮጵያውያን እንተኾይኑ ሰላም፣ ንዘለኣለም ሰላም ንምነየሎም። ብሓቂ ጽቡቕ እዩ፣ ዘሐጉስ እዩ። ካብ ሞት ዝርከብ ነገር የለን። እዚ ኩሉ ደም ተፋሲሶም ኣብዚ ምብጽሖም ከማን ወላ ብሰቕጢ ይኹን እምበር ኣነ ሓደ ሓቂ ሓይሽ ጽቡቕ እዩ ዝብሎ፣ ጅግንነት እዩ ዝብሎ። ምክንያቱ ተሰዊእካ ሰብ ተድሒንካ ሓደ ሓደ ግዜ ጽቡቕ እዩ። ስለዚ ሰላም ንምነየሎም ብሓጺሩ ንኩሎም፣ ንዓና እውን ሰላም ሃበና። ኣነ ግን እንታይ እየ ክዛረብ ደልየ? ብዛዕባ ናህና እየ ክዛረብ ደልየ። ንሕናስ ኩሉ ግዜ ብዛዕባ ናይ ሰባት ኢና ንዛረብ። ብዛዕባ ናይ ኢትዮጵያ፣ ብዛዕባ ናይ ኢሳያስ፣ ናይ ህግደፍ ገለ መለ። ብዛዕባ ነፍስና ግን ተዛሪብና ኣይንፈልጥን። ንሕና ኣብዚ ዘለና ኩላትና ኣብዚ ዘለና ሰለስተ ርብዒ መምክን 99 ካብ 100፣ 40 ዓመት 30 ዓመት ዝተቓለሰ ሰብ። እዚ ብውሕድ እየ ዝዛረቦ ዘለኹ። እንታይ እዩ ዝፈላልየካ እንተላልካዮ፣ መፈላለዪ ነጥቢ ዘምፅኣልካ ሰብ ወላ ሓደ የለን። እዚ ኩሉ ፍልልይ ከምታ ቀይሲ ዝበለ፣ ኣነ ምስ ቀይሲ፣ ኣሕመድ ቀይሲ ከለኹ ሽኩረን ክብሎ፣ ኩሉ ዘረቡ ዝበሎ ብዛዕባ እታ ማዕረዳ ናይ ኤርትራውያን 100 ካብ 100 ኣነ ምስ ዝሰማማዕ። ንሕና ወላ ሓንቲ ፖለቲካዊ ፍልልይ የብልናን። በጀካ ብዓሌት፣ ብሃይማኖት፣ ብወገን ተረቢዕና። እዚኣ ነፍሲ ወከፍ ዘይፈልጣ ሰብ ወላ ሓደ የለን። ናይ ኩለን ውድባት ፕሮግራም ተሪእኻዮ ወላ ሓንቲ ፍልልይ የብሉን። ሰባት ግን ንሓደ ሰብ እንተ ጸሊእካዮ ካብቲ ውድብ ትኸይድ፣ ንሓደ ሰብ ተጸሊእካዮ ምስቲ ውድብ ኣይሰማማዕን። ካብቲ ውድብ ተፈንጭልካ ካልኣይ ግዜ ከማን መሪሕነትካ ሒዝካ ናብቲ ነበርካ ውድብ ትምለስ። ስጋብ ከምዚ ዘሎ ኤርትራዊ እዩ። ስለዚ እዚ ኣብ ክንዲ ብሰባት ንዛረብ፣ ኣብ ክንዲ ኢሳያስ ከም ዝገሩ ንብል፣ ኢሳያስ ካብ ዝፍጠር ስጋብ እዛ ሰዓት እዚኣ ዋላ ሓንቲ ይቀየረን። ንዓይ ዘይመስል ሰብ ከጥፍኦ እየ ኢሉ የጥፍኦ ከኣ ኣሎ። ኣብዚ እዋን እዚ ብዛዕባ ኢሳያስ ምዝራብ ከማን ሕፍረት እዩ። ብዛዕባና ክንዛረብ ኣለና፣ ብዛዕባ ነብስና እንታይ ድየ የሰማምዓና? ብሓቂ ንሕና ኤርትራውያን ኣተሓሳስባና ኤርትራዊ ድዩ ብሓቂ? ኣብዛ ዝሓለፈት ከማን ተዓዛዚብና ኩላትና። ነፍሲ ወከፍ ሰብ ንነፍሲ ወከፍ ውድብ፣ ንነፍሲ ወከፍ ፓርቲ ኩሉ ሰብ ፈሊጥዋ ማለት እዩ። ኣብዛ ትማሊ ዝተገበረት ንትግራይ ከማን ሃገርና ገዲፍና ናብ ኢትዮጵያ ከይድና። ተጋሩ ኢትዮጵያውያን እዮም። ሓጂ መዕፀዊ ግበረላ ፕሊስ። ሕራይ ኣልሙሂም፣ ኦኬ፣ ወዲአ ወላ ሓንቲ በለይን። ንሕና ብሓፂሩ እንታይ እየ ዝብል ኣለኹ? ነፍስና ንሕተት። ነፍሲ ወከፍ ኤርትራዊ፣ ነፍሲ ወከፍ ተቃዋማይ ብውልቂ ይኹን ብውድብ ይኹን ነፍሱ ይሕተት። ሰብ ነፍሱ ናፃ ከየውፅአ ሃገሩ ናፃ ከውፅእ ኣይክእልን እዩ። ወሽኩረን። ሽኩረን። እዚኣ እውን ርእይቶያ ሕቶ የላን። ናብ ሓናን ክንከይድ መሓመድ ሳልሕ። ሓናን መሓመድ ሳልሕ። ግርማይ ክበዝሓካ እዩ ደሓን፣ ግን ሕቶታት ስለ ዘይኮነ። السلام عليكم، تحية وعليكم السلام جميع. سبحانه. أهلا، كيف حالكم؟ ከመይ ኣለኻ? نبيل، مرحبا أستاذ أحمد القيسي، وتحياتي لجميع إدارة حوار الوعي مشترك والأخوة جميعا. باي. شكرا أستاذ، للأسف ما لحقت البداية، لكن أوافقك في كثير من الأمور اللي قلتها، خاصة في موضوع المعارضة التي لا ترى الواقع بطريقة واقعية، لا ترى الحاضر بطريقة واقعية. مع إني أنا ما أحب جلد الذات كثير، لأنه في نظري إنه المعارضة تعيش في جو معارضة غير صحي، بسبب إننا خارج البلد وليس في معارضة، في حكومة منتخبة. لكن للأسف وجود بعض تنظيمات غير ناضجة سياسيا، أنا هذا أشوفها، لأنها بتفكر في مصالح ذاتية، تفكر في مصالحها زي ما قال آخر شيء أستاذ حجي، إنه إذا اختلف مع واحد في التنظيم يترك التنظيم ده ويروح مع الثاني. نفس التنظيم تدخل في مجموعة، تتعامل تحالف مع مجموعة، مع تنظيمات أخرى، إذا ما عجبها الخلاف تروح مع مجموعة ثانية. يعني زي ما قلت، يعني أنا بشوف عدم نضج سياسي، لأنه الكل خارج البلد وليس في معارضة. نفس التنظيمات دي اللي بقول عليها إنه ما فيها نضج، يعني أشوف أنا في نظري إنه الهجدف وحوحات وجهان لعملة واحدة، اثنين هم بيحاربوا لمصلحة القيادة وضد شعبهم، ويجروا شعبهم في حروب عبثية ما لها أي فائدة، وفي الآخر بيستسلموا. ففي بعض التنظيمات اللي هي قاعدة تحارب ضد الهجدف، فماني قادرة أفهم كيف في نفس الوقت هي قاعدة تبقى تتحالف مع الحوحات، وإنه شايفة إنه قيادة حوحات اللي تقوم به عمل بطولي ووطني وهكذا. هذه واحدة أباك توضح لي. ثاني شيء، نفس الشيء في تكرار، يعني إسياس مع بعد 2018 قال إنه الشعب الإريتري وشعب إثيوبي اللي يقول إنه هم شعبين، هو ما يعرف إن إحنا شعب واحد، وقال كلمات أخرى. دحين لما نيجي نشوف الأوضاع، هو مع بداية السلام قال، لما قبل السلام قال game over، اللي هي اللعبة انتهت، فمعناته هدفه من السلام كان هو القضاء على الوياني، وتم. فكلامه إنه شعب واحد هذا كان تمهيد، في نظري إنه كان تمهيد، وإنه خاصة لأبي أحمد حتى يكسب وده وهكذا، حتى يصل للهدف اللي هو يبغاه. فالحين لما أجي أسمع من بعض التنظيمات أو المعارضة لما يقولوا إنه إسياس عنده هدف إنه يربط إريتريا بإثيوبيا، أشوفها غير منطقية، لأنه إسياس في 2022، أوكي، آخر زي أحطها، إسياس في 2022 إيش اللي حيستفيدوا إذا إريتريا انضمت لإثيوبيا؟ عصفور في اليد خير من 10 على الشجر. هو عنده بلد بيحكمه ملك عليه، إيش اللي يخليه يرتبط مع الشعوب هي ما هي قادرة تعيش مع بعض؟ هذا سؤالي. شكرا. شكرا أستاذ حنان. أستاذ ግርማይ ናባኻ እሞ ከይድ ድሓር። እተን ሕቶታት ኣለዋ፣ ምስቲ ምስናይ ሓሳባታተን ሕቶታት ጥራሕ ከልዕል ኣነ። ተቃውሞ ኣብ ጥጡሕ ኩነታቱ ከምዘየሎ ርዱእ እዩ። ግን ከዓ ገለ ውድባት ኣብቲ ውሽጢ ተቃውሞ ዘለዋ ፖለቲካዊ ድኽነት ኣለወን። ሓንሳብ ምስቲ ሓደ ይላፈና፣ ምስቲ ሓደ ይተዓራረኻ፣ ደጊመን ምስቲ ሓደ እንተ ደኣ ተፃሊአን ምስቲ ሓደ የብላ ማለት እዩ። ግን ከዓ ሕጂ ኣብዚ ህግደፍን ህወሓትን ከዓ ክልተ ገፅ ናይ ሓደ ቅርሺ እዮም። ግን ከዓ ገለገለ ውድባት ምስ ንህግደፍ እናተቃወሙ እንከለዉ ምስ ህወሓት ከዓ ልፍንቲ ክገብሩ ይኽእል። እዚ ከመይ ጌርካ ክሕሰብ ይከኣል? ሓደ እዚ እዩ። ካልእ እውን ኢሳያስ እውን እንተኾነ ምስ ኢትዮጵያ ሰላም ናይ ምግባር፣ ሰላም ኣብ ዝገበሩሉ እውን ብዙሕ ዘለዓሉ ዘረባታት ጌም ኦቨር ዶ ሓደ ህዝቢ ኢና ዶ ዝብል ነይሩ። ግን እዚ እውን እንተኾነ ኣነ ኣይመስለንን ንኤርትራ ወይ ኤርትራን ኢትዮጵያን ብሓባር ንምዃን ወይ ሓደ ንምዃን ኣይኮነን። እንታይ ደኣ ንኣብይ ኣሕመድ ናብ ጎኑ ኣምፂኡ ኣብቲ ኣብ ልዕሊ ህወሓት ወይ ኣብ ልዕሊ ወያነ ክወስዶ ደልዩ ዝነበረ ስጉምቲ ንምውሳድ እዩ። ግን ገለገለ ግን ዝብሉ ኣለዉ፣ ዘይ ስነ መጎታዊ ኣባህላታት ትሰምዕ ኢትዮጵያን ኤርትራን ሓንቲ ንምግባር እዩ እቲ ኩሉ ከምኡ ዘግብሮ ዘሎ ዝብል። ስለዚ ናታ ንጉስ ዝኾነ ከም ድልያቱ ዝገብራ ምንም ስታይ ዘይብሉ ሃገር ሒዙ እንከሎ እንታይ ገደሶ ናብ ኢትዮጵያ ክወስዳ ዝብል፣ እዚስ ከመይ ትሪኦ ዝበሃል እዚ ዝብል እዩ ካልኣይ ሕቶኣ ማለት እዩ። ሽክረን ኡስታዝ፣ ናባኻ ክምለሰካ ኡስታዝ ኣሕመድ ቀይሲ። መሰካ እውን ኣላ ንዓኻ ኢንሻኣላህ። ወዲእና ማለት لا، معلش، معلش. أنا واحد من الأسباب الكبيرة في تمزق المعارضة الإريترية، نترك الأشياء المتخلفة، واحد يفكر بأوراجة، واحد يفكر بدين، واحد يفكر بإيه، حتى تحصل في نقص في تشخيص سياسي لظاهرة معينة. إسياس أجا قال over game، رجع مرة تانية قال إنه الشعب الإريتري والشعب الإثيوبي شعب واحد. قفز بعدين ما بعرف قال شيء، والناس تنفعل مع هذا الكلام. أولا يجب أن ندرس شخصية إسياس، رجل سياسي بكل معنى الكلمة، يستغل موقف معين ويرمي كلام عشان يخدمه لهدف سياسي معين. لما راح تكلم وأجا قال ما في فرق بين الشعب الإريتري والشعب الإثيوبي، كان الكلام موجه للإثيوبيين. هذا لا يعني أنه هو رجل وطني بالمعنى اللي نقوله، يعني أنه والله العظيم هذا مجرد مناورات سياسية عايز يكسب قلوب الناس. الحقيقة هو عنده مشروع يا جماعة الخير. أنا ما سمعت الكلام هذا من أي تنظيم. يعني أنا بحكم فهمي للنظام، شوية المعلومات اللي عندي مع فهمي لإسياس بشكل جيد، يعني بحكم كنا مع بعض، فهمي الأمور تجري كيف، في شيء كمان يرجعك إلى الذاكرة ورا. يعني قضية التركيز على شرق السودان ما أجى اليوم. هذا كلام أنا سمعته سنة 1985 للمعلومة، يمكن أجى في النقاش بطريقة تانية. الرجل لا يبيع إريتريا ولا يحزنون. الرجل واصل إلى قناعة، هو عشان يلعب دور في القرن الأفريقي يجب حل مشكلة العقبة الرئيسية اللي يمثلوها الويانة. الويانة لما أقول مش شعب تجراي، الهدف هذه القوة السياسية اللي باغية له شوكة في حلقه أصلا. في السودان اللعب بالتناقضات اللي موجودة في شرق السودان. ما هو الهدف في نهاية المطاف؟ الهدف في نهاية المطاف هو خلق كيانات تابعة. إذا ما قدر يغير الخريطة يخلق كيانات تابعة. يعني شعب تجراي حيمشي فين إذا راحت الويانة اللي عندها طموح أكبر من طموح؟ شعب تجراي أقرب شعب بالنسبة له هو شعب التجريني. لما نجي إلى جانب السودان نشوف الشعوب هناك، بني عامر على هدندوة على ما بعرف إيش، عندهم امتدادات داخل المجتمع الإريتري. إذن هذه التركيبة إذا قدر بشكل ما يعمل تأثير عليها، هو في النهاية يقدر يتحكم للسودان ولإثيوبيا. هذه النظرية بكل بساطة ما تحتاج تفكير. أنت لما تشخص الموضوع السياسي هو زي المرض، لما تشخصه تعرف علاجه. المطلوب من المعارضة أن تتفهم المسائل هذه وتشتغل على ضوء هذا الواقع السياسي. السودان عبارة عن كيان، أنا أقدر أقنع السوداني أنه كيانهم مهدد. إثيوبيا نفس الوقت، أنا سمعت من إثيوبيين هنا في اليمن ضد الويانة، معظمهم لأنهم أورومو وأمحرة وعندهم منطلقات، لكن ضد تدخل إسياس. وأنا أعتقد هذه الصورة موجودة في إثيوبيا داخل. الإثيوبيين مش مستحملين قصة تدخل إسياس في شؤونهم الداخلية. لماذا لا تستغل هذه المعارضة هذه المسائل حتى تفشل هذا المشروع؟ لماذا يبقى الشعب الإريتري ضحية يدفع ثمن لأوهام موجودة في عقل شخص ومقنع لجماعته اللي حوالينه؟ فهذا هو النقص السياسي. أنا ما أقعد أقول والله نحن أكثر نضجا وفهمنا، لا لا لا، في كثيرين فاهمين ويمكن فاهمين أكثر مني. أنا قاعد أقول الخطاب السياسي للمعارضة مجتمع في إطار جبهة معينة عملها السياسي يجب أن يتجه بهذا الاتجاه، تشخيص الحالات السياسية ومواجهتها، ومش بشكل عاطفي، والله خشيت أدري إثيوبيا إريتريا، هذا كلام عاطفي. السياسي لا يمكن أن يبيع إريتريا، أنا أقولها بملان الفم، واللي يقول لي الكلام هذا كذاب. واحد قضى حياته كلها في نضال ومش عارف إيه، في النهاية فكر يبيع يا إيش دكان. يا القضية اللي أجت في الفترة الأخيرة مع أبي أحمد، كيف القضاء على هذيل الويان اللي باقين عقبة، وفي النهاية ممكن فتح ميناء عصب وفتح ميناء مصوع يقدم خدمات على شكل منطقة حرة ولا ما بعرف إيش، يكون هناك في انتجريشن موجود. هذا الكلام كان قبل الاستقلال، مش جديد. عملة واحدة، شركة طيران واحدة، وما حيجري على طول لإثيوبيا بدون ما يأخذ حاجات. هذا الكلام بالشهادة للتاريخ كان موجود قبل الاستقلال. الآن عايز ينظمه بطريقته ومحصل له واحد يتجاوب معه. بعدين ممكن تجي قضية كونفدرالية. قضية كونفدرالية تكون مسألة سهلة طالما أنت ربطته اقتصاديا، طالما ما بعرف. وفي عمليات تنمية كثيرة كانت مطروحة في هذاك الزمن، أن تكون الكهرباء اللي موجودة في تجراي تغطي المنطقة الغربية، وسد النهضة يغطي دنكاليا وصولا إلى عمق إريتريا. هذا كلها أحلام كانت موجودة هذه. فالمسألة مش بالبساطة اللي والله هذا تكلم كذا خلاص حيبيعنا. هو ما يبيع، هو قاعد يشوف إنه المستقبل هذا لا يمكن أن يبنى إلا بالطريقة هذه، كلام فارغ إنه نحن نقدر نعمله. هذه وجهة نظره، هذه وجهة نظره. ما في بلد حصل فرص للعمل والناس مستعدة أنها تعمل كل شيء، وشعب صبور ومنضبط زي الشعب الإريتري. هذا كان يكفيك عشان تعمل بلدك. الراجل لكن طموح. لماذا اختار الهدندوة ولم يختار البني عامر؟ البني عامر الصداع. انت لما تيجي تقيم قصة جبهة التحرير وإيش دخل القبائل، بني عامر كانت العمود الفقري. كل المشاكل اللي جت في الستينات بني عامر، هل هم على خطأ أو على صح؟ أنا ما قاعد أقيم القصة هذه، لكن من وجهة نظره استبدال قوة بقوة هو على أساس إنه هذيل جربوا. رجل يشتغل سياسة، بس هذه السياسة أصبحت انتحارية وتضحياتها أصبحت مكلفة للشعب الإريتري. يجب أن نقيم الأمور، يعني يكون عندنا عمل إعلامي وعمل سياسي يركز على هذا، يوعي الناس، يعني يخلي ينظروا إلى آفاق بعيدة. فهذا المشروع قاعدين نشوفه انتهى الآن. بالاتفاق السلام؟ الآن أمام أبي أحمد، هل يختار الويانة كبديل للتحالف أم يختار إسياس ويستمر معه؟ هذا السؤال حنجاوبه الأيام. الأمحرة ما هو موقفهم؟ حتجاوبه الأيام. هو كيف حيتصرف؟ حتجاوبه الأيام. أنا إشكاليتنا السياسية في إطار المقاومة أو المعارضة أنه نحن تشخيصنا السياسي غير صحيح، غير صحيح. نجيب المعلومات من بعض الجرائد، وبعضها كمان جاية من ناس غربيين أصله ما يعرف الواقع مزبوط، أبدا ما يعرف الواقع. تيجي التنظيمات هاي تتبناها على أساس أن هذا هو التحليل السليم ويجب أن نرسم سياسة وفق هذا التحليل، وهذا خطأ. أنت ابن البلد، تعرف إثيوبيا وتعرف إريتريا بتفاصيل، خلي عندك شوية وعي سياسي حتى تقرأها قراءة صحيحة، وعلى ضوءها أنت تبني سياسة مضادة. لكن يكون هناك في إجماع، إجماع إريتري يقف خلف هذا القرار حتى يكون له تأثير ودور. لأنه حتى الدول المجاورة لما تشوف الأوضاع هذه تبحث عن معلومات، أنت اللي حتبني من خلال معلومات تبني علاقات. هذا المفقود، هذا المفقود في منطقة الشرق الأوسط هذه. مين اللي يعمل مع كل المشاكل اللي موجودة في الشرق الأوسط؟ ما في ولا تنظيم، يمكن عنده نفر نفرين. إنما قل لي الناس المحترمين اللي مستعدين يشتغلوا ويعملوا، مليان شباب. أنا رحت القاهرة وشفت شباب مستعدين يعملوا عمليات انتحارية، شباب وجامعيين. فين؟ مين التفت لهؤلاء الناس؟ هذه نحن نتكلم عنها فيما يتعلق بالمعارضة. ففي نقص، في نقص ذاتي وفي نقص موضوعي يجب أن يعالج هذا إذا كنا عاوزين نخرج من هذه الإشكالية. وشكرا. شكرا أستاذ. ወላሂ ኡስታዝ፣ ካብ ሰዓት ተሕሊፍናልካ ካብቲ ዝፀዋዕናካ፣ ግን እንተ ደኣ ፍቓድካ ኮይኑ ክልተ ሰባት ሰለስተ ሰባት ኢንክሉዲን ግርማይ ኣለዉ እሞኒ ብኦም ክንውዳእ። መወዳእታ ሓናንያ ኢልና ነርና፣ ግን ኣልዒሎም ውዒሎም። ዳንኤል ተወልደብርሃን ወዳዊት ኣስጎዶም ካ ሕጂ ካልዒልካያ። ደሓን ኣቶ ግርማይ ኣሎ። ከመይ ክንገብር? ክንውድኦም ዕድል ዶ ክልቦም ዋላ ክንፃዊትካ ኢኻ? ሃቦም፣ ሃቦም፣ ሃቦም ዕድል። ጸገም የለን። ዋላ ኣብቲ ደርደሻ ክንኣቱ ንኽእል ኢና ዶክተር ነቢል። ኦኬ፣ ሽክረን ኣብርሃም። ኦኬ፣ ታንክ ዩ ኣብርሃም። ዳዊት ተወልደብርሃን ዕድል ክበካ፣ ቅድም ንስኻ ኢኻ ነርካ። ሽዑ ግርማይ ክትትርጉማ ከለኻ ንዚኣ እታ ሕቶ ተላትካ ሕቶ እንታይ ኢድካ ኣልዒልካ ነርካ እሞ ምስአን ክልተን ጌርካ ናይ ሕራይ ዶክተር ነብል፣ ምስ ኣሕዋት መሳርሕትኻ ሰላም ንኩልኹም ከዓኒ። ኣሕመድ ቀይሲ ብማዕዶ ሰላም፣ እንኳዕ ድምፅኻ ሰማዕና። ክብረት ሃበለይ ዶክተር ነቢል። ካብቲ ክወሃብ ዝፀንሐ መልሲ ሓሊፍኒ እቲ ኣስተምህሮ ይርከብኩን። ምናልባሽ ዝወፃእኹ እኳ ኮይኑ ኣይስማዓንን፣ ግን ካብቲ ሕመረት ናይቲ ክትቦ ዝፀናሕካ መልስን ዘለና ሽግርን ተመርኪሰ ሓው ኣሕመድ ቀይሲ ከምኡ እንኮ ዓብዪ ካድር ከምኡ እውን ኩሎም ኣብ ፅፍሕታት ናይቲ ቃልስና ዝነበሩ ዓበይቲ ካድራት ነዚ ክትብሎ ዝፀናሕካ ሽግር መን እሞ መን ካባኻትኩም ሓሊፉ ከም ሞያ ኣማዕቢልኩም ከም ዓበይቲ መኺርኩም ከም ምዕባለ ዘለኩም ደረጃ ኣለሊኹም መን ንመን ከስምዕ ይኽእል ኣኻኺብካ ነዚ ዘለናዮ ኩነታት ክንሰግር እንተዘይገጢምካዮሲ መን እሞ መን ክበሃል ይከኣል ካባኹም ሓሊፉ በሃላይ እየ። ነዚ ከተዕግበኒ ደሊ። እታ ካልኣይቲ ኣብዚ 2 ዓመት ኩነታት ትግራይ ርኢናዮ። ኩሉ ኣብ ትንታነ ከይኣተኹ ከም ህዝቢ ዝተወፅዐ ህዝቢ ኤርትራ እዩ። ኣብ ህዝብና ዝለመዶ ኣብኡ ክደግሞ ስለ ዝደለየ ግን ኮይኑ ኣሎ። ካብዚ ህዝቢ እዚ እንታይ ንመሃር? የቐንየለይ። እዚኣ ወድሓንኩም፣ ጥዑም ለይቲ ከዓ። Thank you ኡስታዝ ዳዊት። ግርማይ፣ ኣብኡ ከለኻ ምስታ መልሲ ዝሃባ፣ ምስቲ ናይ ሕቶ ናይ ዳዊት ተወልደ ብርሃን፣ ምስ ኩለን ግብርብር ኣቢልካ መግበረን። ዳዊት ካብቲኣ ዳዊት ኣስኮዶም ጠጠው ምስ ኣበልናያ እንታ ሪኮርድ ኣብታ ክፍቲ ኣብኣ ክቕፅል ዕድል ክበካ፣ ክንቅፅል ኢና። ዋላ ኣብርሃ ኣለኸ፣ ኣብርሃ ከማን ኣሎ ሕቶታት። እታ ናይ መን ሕቶ ምንባር ኣይፈልጥን፣ ግን ኣገዳሲ ስታይ ነይራ እታ እወ፣ ሕቶ ሓደ ሰጊረካ፣ ሶሪ። ተጋዳላይ ኣሕመድ ቀይሲ ዝበሎ፣ ንሕና ከም ተቃውሞ ፖለቲካዊ ትንተና ወይ እውን ፖለቲካዊ ምርመራ ንሓደ ነገር ኣፅሪና ፈሊጥና ዘይምንቅስቃስና እዚ ዓብዪ ጉድኣት ካብ ዘምፅኣልናን ኣብቲ ኩሉ ንገብሮ እውን ካብ ክንዕወተሉ ካብ ዘይክእለና ነገር እዩ። ብዛዕባ ኢሳያስ ክንዛረብ እንተ ደኣ ኮይና፣ ኢሳያስ እንታይ ክገብር ከም ዝፈልጥ እኹል ዓቕሚ ናይ ፖለቲካ ዘለዎ ሰብ እዩ። እንታይ ከም ዝገብር ከዓ ይፈልጥ እዩ። እዚ ማለተይ ግን ሓደ ንፁህ ሃገራዊ እዩ ማለተይ ኣይኮንኩን። ግን ከዓ ናቱ ውጥን፣ ናቱ ፕሮጀክት ኣለዎ። እዚ ፕሮጀክት እዚ ናቱ ንገዛእ ርእሱ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሓደ ገባርን ሓዳግን ጎብለል ዝኾነ፣ ኩሉ ዝጥምቶ፣ ኩሉ ናይ ኩሉ ኣያ ኮይኑ ክወፅእ ይደሊ። ኣብዚ እቶም ካብቶም ቀንዲ ፀገማቱ ኣብ ኢትዮጵያ ወያነ እዮም። ስለዚ ንወያነ ምልጋስ ሓደ ካብቲ ኣብ ቀንዲ ኣብ ቀዳምነት ደረጃ ሰሪዑ ምስ ዝኾነ ይኹን ምስኦም ኮይኑ ንወያነ ክኣልየሉ ዝኽእል ሓይሊ ምስኡ ተላፊኑ ክሰርሕ ከዓ ድሉው ኮይኑ፣ እዚ ከዓ እቲ ኩሉ ዝብሎ ዝነበረ ጌም ኦቨር ድዩ፣ ሓደ ህዝቢ ዲና ድዩ ገለ ዝብሎ ዝነበረ፣ እዚ ኩሉ ንኢትዮጵያውያን ምስኡ ኮይኖም ነዚ ዕንቅፋት ኮይንዎ ዘሎ ሓይሊ ንዕኡ ንምልጋስ ከገልግሎ ኢሉ ዝገብሮ እዩ። ፅቡቅ ገይሩ እንታይ ይገብር ኣሎ፣ ናበይ ይኸይድ ከም ዘሎ ይፈልጥ እዩ። ንሕና ካብዚ ዝገብሮ ዘሎ እዚ ረብሓ ኣለና ድዩ የብልና እንተ ደኣ ኢልና ከም ህዝቢ፣ ኩልኻትኩም ክትምልስዎ ትኽእሉ እዮም። ኣነ ብዙሕ ስታይ ዘብሎ የብለይን። ከምኡ እውን ኣብ ሱዳን እውን እንተኾነ ኣብ ምስራቅ ሱዳን ንገዛእ ርእሱ ብሃደንድዋ ኣቢልካ ወይ ንካብቲ ዘለዉ ማሕበራዊ ምትእስሳራት ኣብዚ ሓደ ሓያል ማሕበራዊ ምትእስሳር ሒዝካ እውን እንደገና ኣብዚ ቦታ እዚ እውን ከምኡ ዝኣመሰለ ነገራት ንምግባር እዩ። ስለዚ ኣብ መወዳእታ እዞም ሓይልታት እዚኣቶም ኣልጊሶም ነቶም ኣብ ትግራይ ንገዛእ ርእሱ ነቲ ሓደ ትግርኛ ዝዛረብ ህዝቢ ገለ እዚ ድሕሪ እዚኣቶም ኣብ ጎኑ ገይሩ ንሱ ንገዛእ ርእሱ በዚ መንገዲ እዚ ንምቕፃል እዩ። ስለዚ ንሕና ብሓፂሩ እዚ ብፅቡቕ ተረዲእናዮ ነዞም ኣህዛብ ናይዚ ቦታ እዚ፣ ነዞም መንግስታት ናይዚ ቦታ እዚ ከዓ እዚ ንረብሐኦም ከም ዘይኮነ፣ እዚ ፀገም ከም ዝኾነ፣ ንሕና እውን ኣብዚ ናቱ ካብኡ ዝመፅእ ፀገም ንክሓፅር ተሓባቢርካ ናይ ምስራሕን ንኣታቶም ምርዳእን ኣብዚታት ክሰርሕ ክኽእል ኣለዎ እቲ ተቃውሞ እምበር ስቕ ኢልካ ብመልሲ ግብሪ ናይቲ ዝተዋህበ ጥራሕ ክንከይድ ኣይንኽእል። ስለዚ እዚ ዝብሎ ዘለኹ ኩሉ ዝፈልጦ እዩ። ብዙሕ እውን ኩዒትካ ትደልዮ ምስጢር ኣይኮነን ንክትሪኦ። ስለዚ ንኢትዮጵያውያን ይኹን ንሱዳናውያን ይኹን ወይ ነቶም ካልኦት ይኹን ነዞም ኩሎም ብገለ ሸነኻት ካብኣቶም ኣትዩ ሓይሊ ረኺቡ ነቲ ናቱ ዕንቅፋታት ንዝኾንዎ ሓይልታቱ ኣብ ውሽጢ ሃገሮም ዘሎ ሓይሊ ንምእላይ ዝገብሮ እዚ ከነረድእ፣ እዚ ከነፍልጥ ክንክእል ኣሎና። ብኡ ደረጃ ከዓ ነብስና ሰሪዕና ክንንቀሳቀስ ክንክእል ኣሎና። ብዝተረፈ እቲ ካልእ ኣባህላ እዚ ኤርትራ ናብ ኢትዮጵያ ሒዝዋ ክኸይድ ወይ ኢትዮጵያ ክፅምብራ ወይ ክሕውሳ ዝብል እዚ ስቕ ኢልካ ዘሎ ኣተሓሳስባ እዩ። እቲ ኣተሓሳስባ እቲ ናቱ ኣብዚ ቦታ እዚ ሓያልን ጎብለልን ኮይንካ ናይ ምውፃእ እዩ። ካልእ ግን ብካልእ መልክዓት ክንርኢ ንኸውን። ሓደ ሓቢርካ ናይ ወደባት ናይ ምጥቃም ቅድሚ ሕጂ እውን ዝነበረ እዚ ኣተሓሳስባታት ሓድሽ ኣተሓሳስባ ኣይኮነን። ሓደ ገንዘብ፣ ሓደ ሃገራዊ መጓዓዓዚ፣ ከይድካ ከይድካ እውን ብዛዕባ ኮንፌደሬሽን እውን፣ እዚ ኩሉ ከም ሓሳብ ዝነበረ እዩ። ግን እዚ ንሱ ብዝለዓለ ደረጃ ወይ ኣብ ዝለዓለ ስታይ ሃልይዎ ናይዚ ኩሉ ኣቦ ዝኾነሉ፣ ነዚ ክገብር ዘየኽእልዎ ሓይልታት ኣብ ዝኾነ ይኹን ዘለዎ ቦታ ከይዱ ብዋጋና፣ ብዋጋ ሃገርና ንዓቶም ናይ ምልጋስ እዩ ዝፍፅሞን ዝገብሮን ዘሎ ነገራት። ሕጂ ንገዛእ ርእሱ ኣብዚ ዘሎ እዚ ኩሉ ሕልሚ፣ እዚ ገለገለ ካብዚ ሕልምታት እዚ ኣብዚ ዝተረኽበ ናይ ሰላም ስምምዕ እዚ ብርግፅ ፈሪሱ ኣሎ። ስለዚ ንዕኡ እውን እንደገና እንታይ ዓይነት ልፍንትታት ክደልየሉ እዩ፣ ኣብ እንታይ ዓይነት ሽግራት ከእትወና እዩ፣ እዚ ድሒርና እንመፆ እዩ። ስለዚ እዚ እየን እተን እዚኣ እታ ኣቶ ግርማይ እዛ ሓታቲት ሓናን መሓመድ ሳልሕ እያ ነይራ፣ ናታ መልሲ እያ እዚኣ። እወ፣ ናታ መልሲ እያ እዚኣ። ሕቶ ናይ ዳዊት ኣሎ። እወ፣ ናይ ዳዊት እታ ሓንቲ طبعا من حيقوم بهذه الأعمال، أعمال المعارضة وخروجها منتصرة غيركم أصحاب الخبرة والنضال؟ وأيضا يقول ماذا نتعلم من شعب تجراي أيضا في الفترة اللي مضت أعتقد. هذه كانوا السؤالين بتاع داوود. هو جاوب. طيب يا دكتور نبيل، في سؤال محول من اللايف من الأخ سراج سعد، بيقول هل النظام يحارب المعارضة الإريترية؟ وإذا كان يحارب المعارضة فبأي أسلوب يحارب المعارضة؟ والسؤال الثاني بيقول هل النظام يساهم في خلق خلافات داخلية في المعارضة؟ وهل هو السبب وجود الطائفية داخل المعارضة؟ شكرا لك أستاذ أحمد. شكرا أستاذ. ናባኻ ዶክተር፣ ኡስታዝ ግርማይ። ሽዑ ከለኻ እታ ናትካ ኢድካ እውን ሕቶ ኣላትካ ዓንቶ እዩ ዝገበረትካ። ድሓር ናህና እዚኣ ክንዓፅዋ ኢና፣ መዕፀዊ እውን ዕድል ክህልዎ ኢና ንኡስታዝ ክንምለስ ኢና። ግርማይ ናባኻ ኡስታዝ ግርማይ። እወ፣ እቲ ስርዓት ኣንፃር ተቃውሞ ዘካይዶ ማለት ውግእ ኣሎ ዶ ወይ ቃልሲ ኣሎ የካይድ ድዩ ኣንፃር እዚ ተቃውሞ እዚ? ካልኣይ ኣብ ውሽጢ እዚ ተቃውሞ ንዝርከብ ፍልልያት ናቱ ኢድ ኣለዎ ድዩ? ከምኡውን ሳልሰይቲ ኣብ ኤርትራ፣ ኣብ ውሽጢ ኤርትራ ነቲ ማሕበራዊ ፍልልያት የካይድ ዶ እቲ ስርዓት ትብል እያ መስለኒ። Thank you። እሞ ናብ ኡስታዝ ኣሕመድ ቀይሲ ክንከይድ። ኣሕመድ፣ ተረዲእናካ እንተኮይነ እተን ሕቶ ናይ ዳዊትን ናይ ኣቡ ሳልሕ እታ ካብ ክሳይ ዘምፃ። ሽዑ ናብ ናይ ዳዊት እኳ መወዳእታ እዩ ኣቕሪብዋ እቲኣ ሕቶ። ብዛዕባ ክፍወስ ዝኽእል ነገራት እንተሎ ኣብዚ ናይ ኦፖዚሽን፣ ኣብ ደለይቲ ፍትሒ በብዓይነቶም ዘለዉ፣ ናትኩም ተራ እዩ፣ ንስኹም ኢኹም ተመክሮ ዘለኩም። ሓቂ እዩ እዚ። ምናልባት ናትና ኣበርክቶ ላዕሊ ክኸውን ይኽእል እዩ ካብቲ ንሕና ዝተመኮርናዮ ኣብ ዝሓለፈ እዋናት ማለት እዩ። ኣነ ብዛዕባ ነፍሰይ እየ ክዛረብ። ስጋብ ሕጂ ኣባል ናይ ሓሙሽተ ውድባት እየ፣ ዋላ ናይ ስድስተ ውድባት። ዝመፀ ዝሓተኒ ባቤነ እየ ዝብል፣ ዓላ ጡል ልኸጥ። ምናልባት ተራ ተተፃወትና ምስዚ ኩነታት ኣነ ዘለኹ፣ ኦፍኮርስ ንፁል ቦታ እዩ የመን፣ ውግእ ዘሎ ኣብዚ ዓዲ፣ ናተይ ምንቅስቃስ ኣዝዩ ቨሪ ሊሚት። እቲ ሽግር እንታይ እዩ ዘሎ? እዚ ብእኩብ መልክዕ ክስራሓሉ ዝግባእ ነገር፣ ከምኡ ዓይነት ኣብ ዝህልወሉ እዋን ኣነ ሓደ ካብቲኦም ቅሩባት ኤኒታይም። ስለዚ ሲ ናትና ተራ ብከምዚ እዩ። ከምዚ ኣነ ኣብነት ጠቒሰያ ነይረ፣ ፃውዒት ንኣባላት ህዝባዊ ግንባር። እቲኣ ዕላማ ዝነበረት ፍልጥቲ እያ ነይራ። ከመይ ጌርካ ንኣባላት ህዝባዊ ግንባር ኣብ ውሽጢ ዘለዉ ንዕኦም ተበራብሮም እያ ነይራ እቲኣ ዕላማ። እዚ ምትእኽኻብ ናይ ኣባላት ህዝባዊ ግንባር ኣብ ደገ ዘለዉ ስጋብ ሕጂ 12 ይበፅሑን ኣለዉ። ሕጂ ሲ ገሊኡስ ሞራልካ እዩ ዝውድቕ። ምናልባት ናቶም ሪዘርቬሽን ይህልዎም ይኸውን ኣብ ልዕሊ ህዝባዊ ግንባር። ንሕና ኩላትና ኣለና እኳ ሪዘርቬሽን፣ ግን ኣብ ውሽጢ እቲ ውድብ ኢና ዓቢና። ንፈልጦ ኢና ኣፀቢቕና። ናትና ኣበርክቶ ስላዕሊ ክኸውን ኣለዎ። ምክንያቱ ስልጣን ሒዙ ዘሎ ህዝባዊ ግንባር እዩ። ካልእ ሽም የምፅእሉ ገለመታት መብዛሕትኦም ጀነራላት ካበይ ድዮም? ኣባላት ህዝባዊ ግንባር ዝነበሩ እዮም። ስለዚ ህዝባዊ ግንባር ዓንዲ ሕቆ እያ ነዚ ስርዓት እዚ። ንዑ እፍቲ ዓንዲ ሕቆ ንተኩር ተባሂሉ ስጋብ ሕጂ ሪስፖንድ የለን። ግን ደሓን ምስ ግዜኡ ይፍታሕ ይኸውን። እዚኣ ክብላ ትደሊ ብዛዕባ ናትና ተራ። ግን ብዛዕባ ነፍሰይ ተኾነ ኤኒ ታይም ኣነ ንዓይ ትፅዋዓኒ ቅሩብ እየ ንክሰርሕ። ፅቡቅ ዶ መሊሸያ ግርማይ? ነቢል? እዎ፣ ፅቡቅ ጌርካ ኣለኻ። ብጣዕሚ ካብኣ ላዕሊ እውን ክትብላ ነገር የላን። ንሪኦ ኢና ዘለና። ማለተይ ንሳ ናይ ዳዊት እቲኣ ካልኣይቲ ሕቶ ተራ ናይ መንግስቲ ኣብ ምብትታን ነዚ ኦፖዚሽን፣ እዚ መንግስቲ እዩ። መንግስቲ ቀንዲ ስርሑ ንሕና ንፈልጦ፣ እዚ መንግስቲ ቀንዲ ስርሑ ሲ ናይ ፀጥታን ናይ ስለያን ስለ ዝኾነ ግድነት ናቱ ሰባት ኣለዎ። ከምኡ ዓይነት ንስራሕ ንክሰርሕ ሲ ኣነስ ባህርያዊ እዩ። ከመይ ጌርካ ነብስኻ ትሕሉ ፖለቲካሊ ውዲድ ድመፅእ ካብ እዚ መንግስትስ ከመይ ጌርካ ትብድሆ ኣገዳሲ እዩ ኮይኑ ይስማዓኒ። ግን ከም ዝሰርሓሉ ዝተረጋገፀ ነገር እዩ። ብኩሉ ነገራት እዩ ዝሰርሕ እዚ መንግስቲ። ወላ ኣነስ ምስጢራት ክውፅእ ስለ ዘይደሊ እየ እምበር ሓደ ሓደ ነገራት እኳ ዳርጋ ፈሊጥናዮ። ነዚ ምንቅስቃሳት ንሪኦ ዘለና ሲ ኢድ ናይ መንግስቲ ኣሎ። ሶ ጥንቃቐስ ይሓትት እዩ፣ ጥንቃቐ ይሓትት እዩ። ምክንያቱስ ናትና ዳይሬክሽን እውን ክቅይር ይፍትን እዩ። ስለዚ ሲ ይሰርሕ ኣሎ እዚ መንግስቲ። ዋይ ኣብ ፈቐድኡ ቦታስ ኣለዎ ናቱ ጀዋሲ። ኣብዚ የመን ምስ ዝውግእ ኣለዎ ኩሎም ናቱ ስታፍ ናይ ኤምባሲ ወሲድዎም ብጀካ እቲኦም ስለያ ኣለዉ ኮፍ ኢሎም። ስለዚ ሲ እዚ ሓደ ኣብነት እዩ ክጥቀስ ዝከኣል። ወሽክረን። شكرا أستاذ أحمد. ሙኒ ግርማይ። لا، لماذا نتعلم من شعب ትግራይ ትብል ሕቶ፣ ካብ ህዝቢ ትግራይ እንታይ ንምሃር ትብል ሕቶ ኣላ። ኦኬ። ህዝቢ ትግራይ ዘርኣዮ ፅንዓት ዝድነቕ እዩ ናይ ብሓቂ። ንግደፎ እቲ ናይ ፖለቲካ ናትና ሪዘርቬሽንስ፣ ህዝቢ ከም ህዝቢ እየ ዝብል ዘሎ። ህዝቢ ከም ህዝቢ ክወርዎ ምስ መፀ ዳርጋ ዘርኣዮ ትብዓት፣ ዘርኣዮ መርገፂ ዝነኣድ ነገር ንዓና እውን ትምህርቲ እዩ። ነብስና ላዕሊ ላዕሊ ኣይንጠምታ፣ ሓደ ሓደ ነገራት ከዓ ካብ ካልኦት ክንመሃር ኣለና። ሶ ጉጉይ እዩ ነይሩ እቲ ኣካይዳ ናይ ወያነ፣ ኣብ ጎኒ ናይ ወያነ ጠጠው ኢሎም ኣብቲ ጉጉይ መስመር ገለ ከምኡ ይኮነን። ብከምኡ ክርድኦ ኣይግባአናን። ኣብ መወዳእታ ወያነ ኮንቪንስ ገይሩ ነቲ ህዝቢ፣ እቲ ዕላማ ናይ ፀላእትና ንዓኻ ንምጥፋእ እዩ፣ ተራኻ ንምጥፋእ እዩ። ገለመታት ስለ ዝኾነ እቲ ፕሮፓጋንዳ ንዓኣ ሒዙ ንሱ ተኸላኺሉ በቲ ዓቕሙ። ስለዚ ከም ህዝቢ ዝኽበር ህዝቢ እዩ። ኣብዚኣ ኖ ኮምፕሮማይዝ። እዚ ብዛዕባ ናይ ህዝቢ ትግራይ እዩ። ኣብ ምንታይ ዕላማ ይብፅሖም ገለመታት ናቶም ጉዳይ እዩ። ግን ንዓና ዝተረኣየና እዚ እዩ። በንፃሩ ንሕና በስመራ ሓንቲ ስድራ ቤት ትኸስስ ነይራ። እቲኣ ካልኣይቲ ስድራ ቤት ወዳ ኣይሰደደትን፣ ወዳ ኣህዲማ ገለመለ ኣብ ውሽጢ ህዝቢ ዝተፈጠረ በስመራ ማእለያ የብሉን ከም ጉዳያት። እቲ መንግስቲ ከዓ ነዚ ነገር ይረሳስኖ ነይሩ። ሎሚ ዳርጋ ፅልኢ ዘሎ ኣብ መንጎ እቲ ህዝቢ ድሕዝን ነገር እዩ። ስለዚ እየ ዝብል ዘለኹ ናይ ሚድያ ናይዚኦም ተቃወምቲ ኣብዚአን ነገራት ክትኩርሎም፣ ነዚ ህዝቢ ዘበታትን ዘሎ ፖሊሲስ ንዕኡ ፌስ ምግባሩ እዩ። ስለዚ ሲ ብከምዚ ይምልሳ ማለት እዩ። Thank you ኡስታዝ። ዝተረፈ ሕቶ? እቲ ኣብዚኣ ቆላኻ እዚኣ ናይ ካብ ህዝቢ ትግራይ ክንመሃር ኣለና ትብል ሲ፣ ቁሩብ ኣሕና እውን እቲ ታሪክ ክንርስዖ የብልናን። ኣብቲ ሞትን ሕየትን ዝበሃለሉ እዋንሲ ኣብቲ ሃገርና ነፃ ንክነውፅስ ከምዚ ፅንዓት ነይርና እዩ፣ ከምዚ ሕጂ ህዝቢ ትግራይ ዘርኣዮ ማለት እዩ። ንስኻትኩም ተጋደልቲ ዝነበርኩም። ንሱስ ኣብ ፍሉይ ኩነታት እኳ፣ ኣብ ፍሉይ ኩነታት ኣብ ኤርትራ ዝተረኣየ ነገራት ከምዚ ዓይነት ሲ ዳርጋ መልሓማ ይበሃል ብዓረብ፣ መልሓማ ይበሃል። እንታይ ብትግርኛ ይበሃል? ንሱስ ከም ታሪክ ኣለዎ። ግን እዚ ስርዓት ኣብ ምንታይ ኣብፂሑና? ስድራ ቤት ንስድራ ቤት ትኸስስ። ኣብዚ ከምዚ እኳ ኢና ወዲቕና ዘለና እምበር ነቲ ታሪክ ዝሓለፈ ክንዝክር ተኾና ካልእ ምስ ተዛረብና ነርና። ድሕዝነካ ኣብ ፍሉይ እዋን ከምዚ ነርካስ ሎሚ ኣብዚ ከምዚ ወዲቕካ፣ ንሱ እዩ ድሕዝን። Thank you, thank you። ነቲ ምትስሳእ ጥራይ ዘድሊ ምንቕቃሕ የድልየና። ከም ናይ ቅድምና ክንምለስ ምዝኻር የድልየና። ክንደይ ደማት ከም ዝፈሰሰላ እንተ ሃገር ክትመፅእ ከላ መፃወቲ በዓል ኢሳያስ ክትኮን ከም ዘይብላ ጥራይ። እቲ ዓንቲ ወይ ዳዊት ዝበሎ እውን እቲ ናትኩም ኣስተምህሮታት እቲ ምዝኽኻር ካባኻትኩም ስለ ዝኾነ ምሳኹም ኣለና። ብኡ ክንብለካ የድሊ። እስታዝ የቐንየልና ምሳና ምምፃእካ። ግን ቅድሚ ምኻድና ነዚ ሎም ምሸት ዘውዓልናሉ መልእኽቲ ወይ መዕፀዊ ትገብረሉ ተለካ ዕድል ክበካ። ግርማይ ኣለዎ ሓንቲ ሕቶ ረሲዕካ ይመስለኒ። ግርማይ ክምለስ እየ፣ ኣጆኻ ደሓን። ኣይተርጀመን እዚ ሕቶ ንዓረቢ። ናይ ግርማይ ክምለስ እየ። እንታይ ደልየ ዘለኹ ግርማይ ምስ መዕፀዊን ንክስታይ ንገብረሉ ስለ ዘሎ። ናተይ ግርማይ በል ንዓኻ ክበካ እሞ ተርጉመን ድሓር እታ ናትካ ሕቶ እውን ግበራ። እዚአን ብዙሕ ኣይታሽም ይኮነን። ቀዳማይ ነገር قال طبعا سؤال بالنسبة لداوود، صحيح نحن يعني لدينا تجارب، ويجب تجاربنا هذا أيضا يجب أن توظف لمثل هذه اليوم. لكن أنا سوف أتحدث عن نفسي. أنا طبعا عندما أدعى من أي تنظيم لم أرفض أن أكون عضو فيه وأن أعمل معه. حتى الآن لدي خمسة تنظيم، رغم وضعي الذي معروف لدى الكل أنه كثير من العوامل لم تساعد من مكان إقامتي القيام يعني بحركة نشطة، ولكن أيضا قمت بدوري باعتبار أنه كنت يعني عضو في الجبهة الشعبية، أيضا إحياء هذا، يعني دعوت أعضاء هذا التنظيم أن نعمل مع بعض بحكم معرفتنا وإلى آخره، لكن لم أجد استجابة إلا من 12 شخص. هذا قد يكون لديهم تحفظ، ولكن الكل لديه أيضا، كلنا لدينا تحفظاتنا. فهذه هي الأشياء اللي قمنا بها، لكن أيضا مع الزمن ممكن الاستجابة تكون أكثر ونصل إلى درجة أنه نقدر نعمل فيه. هذا بالنسبة ماذا نقدر أن نتعلم من شعب تجراي، هو أو يعني أن نتعلم الصمود في وجه الغزو أو في وجه العدو الذي يستهدفه، بغض النظر من هو هذا العدو وإيه هي أهدافه. هذه هي الأشياء اللي ممكن أقولها. بالنسبة للسؤال اللي كان عن طريق الفيسبوك اللي كان أتى، طبعا النظام يقوم بعمل مخابراتي، وهذه يعني معروفة وشيء طبيعي، لا نستغرب إن لم يقوم بهذا فقد لا يكون نظاما. ولكن نحن يجب أن نأخذ الحيطة والحذر، وعمل المخابرات هي طبعا ليس جمع معلومات فقط، بل القيام بكل الأشياء التي نتخيلها والتي لم نتخيلها. فالنظام يعمل بكل الوسائل للتغلغل، والآن أيضا يعني سفارات النظام كلها يعني لا توجد فيها يعني بعثات دبلوماسية أو بعثات سياسية، كل اللي موجودة فيها هي عناصر مخابرات تقوم بهذه المهمة. فنحن دورنا يجب أن نتصدى لهذه المخابرات ونأخذ يعني احتياطاتنا ونسلح نفسنا ضدها. وهو هذا تقريبا الأسئلة. ኣና ድልወቅቲ ናብቲ ናተይ ስታይ ክመፅእ እየ። ኣነ ኣብዚ ክካየድ ዝፀንሐ ናይ ዘተ ስምምዕ ብርግፅ ከምቲ ክትገልፆ ከምቲ ዝተገልፀ ኣነ 70 ካብ 100 ስጋብ 80 ካብ 100 ኣብ ሳምሶናይት ናይቶም ነዚ ዘተ እዚ ከካይዱ ወይ ብስም ኩላህና ንፈልጦ ብስም ተዓዘብቲ ወይ ኣዕሩኽ ወይ ገለ ዝበሃል እዩ፣ ግን ንሳቶም እዮም ኣካይዶም። እዚ ስለ ዝኾነ እቲ እንርእዮ ዘለና ከዓ ጥራሕ እተን ሰለስተ ነጥቢ ካብተን 12 ነጥብታት እኮ ናይ ዘተ ውዕል ኢልካ ክትገልፀን ትኽእል ካብ ሰለስተ ኣርባዕተ ዘይሓልፋ እየን። ካልእ ግን ኣብ ሓንቲ ሳምሶናይት ኣይኮኑን ሒዞም መፂኦም። ኣነ ከም ዝርድኣኒ ነፋሪት ሙሉእ ዶኮሜንት እዩ ሒዙ መፂኡ ተዳልዩ ዝመፀ ኣብዚ 10 ናብዚአን ትፍርሙን ኣይትፍርሙን እንተዘይኮይኑ ካልእ ኣይኮነን ተባሂሉ። ሕጂ ንገዛእ ርእሱ ምልስ ኢልና ንድሕሪት እንተ ደኣ ርኢና ኣብዚ ቀረባ እዋን ደማዊ ውግእ ተስታይ ኣቢሉ ሓደ ንኡስ ውድብ ከዓ ከም ኣተዓራቂ ናይዚ ክልተ መንግስትን ተቃዋሚ ሓይልን ኮይኑ ዝተኻየደ ናይ ኒፋሻ ጉዳይ ኢጋድ ዘካየዶ ዶ ይመስለና? እተን ኣርባዕተ ሃገራት ኤርትራ፣ ኢትዮጵያ፣ ኬንያ፣ ሶማል ድያ ነይራ ኣሕመድ ራብዐይተን እሰን ኣይኮናን ኣካይደን። እተን ዘካየደኦ እተን ሰለስተ ነጥብታት መሰር ርእሰ ውሳኔ 4 ዓመት ናይ መሰጋገሪ ገለ ዝበሃል ድዩ ነይሩ ይኮነን? ማካይን ወይ መርከብ ክትፀሮ ዘይትኽእል ዶኮሜንት ብፕሮቶኮላት ዝግለፅ ነይሩ። ኣብዚ ፕሮቶኮላት እዚ እዩ ዘሎ። ሕጂ ኣነ እዚ ፕሮቶኮል ነዚ ክዛረብ ኣይኮንኩ ዝደሊ ዘለኹ። ንሕና ንገዛእ ርእሱ ናህና ኩነታት ገሊኡ ከይተዘርበሉ ሓሊፉ፣ ገሊኡ ተዓዊቱ ገለ ንብል። ኣብዚ ብፆር መፂኡ ዘሎ ብኣፔንደክስ ድዩ ዝፍለጥ ዋላ ብክስታይ ድዩ ዝፍለጥ፣ ኣብኡ ኩነታትና ኣብ ምንታይ ኩነታት ኣሎ፣ እዚ ተቃውሞን እዚ ኣባላት ናይ ተቃውሞን ንሕናን ማለት እዩ፣ እንታይ እዩ ብድሕሪ ሕጂ ክመፅእ ዝኽእል ኢልና ክንሓስብ ኣለና። ንገዛእ ርእሱ እቲ ስምምዓት ናይ ዶብ ድዩ ናይ ገለ ድዩ ዝበሃል ኩሉ ናብቲ ቅዋማዊ ዝበሃል፣ እዚ ቅዋማዊ ንገዛእ ርእሱ እንታይ ዝብል እቲ ቅዋም ናይ ኢትዮጵያ ዋላ እውን ኣብ ውሽጢ እቲ ስምምዓት ኣብ ውሽጢ እቲ ናቶም ፍልላይ እቲ ኮንቴስትድ ኤሪያስ ንገዛእ ርእሱ ኣየናይ እዚ ኮንቴስትድ ኤሪያስ ጥራሕ ናይ ኣምሓራን ናይ ወልቃይትን ፀገደን ድዩ እቲ ኮንቴስትድ ኤሪያ ብቅዋም ክፍታሕ ኣለዎ ዝብሎ ዘሎ ብዙሕ ነገራት ኣሎ። ስለዚ ተዓጊስና እቲ ሰላም ምሉእ ሰላም ይግበረሎም ይኺድ፣ ግን ንሕና ከዓ ብፅሒትና እንታይ እዩ፣ ድሕሪ ሕጂ ኸ እንታይ እንተገበርና እንታይ ክወርደና እዩ፣ ኣይተዘከርናን ሓሊፍና ብዝገበሮ ከም ድሌትና እታ ሃገርና እቲ ኣብ ሃገርና ዘሎ ስርዓት ብዝገበሮ ከም ድሌቱ ከይዱሎ ኢልካ ዘዛርብ ጥራሕ ኣይኮነን። እንታይ እያ እታ ክትመፅእ ትኽእል? ተዓጊስና ቀስ ኢልና እቲ ኣፔንደክስስ እንታይ ኣለቁ፣ እቲ ፕሮቶኮላት ኣብ ውሽጡ እንታይ ኣለቁ፣ ኣብኡ እዩ እቲ ዘሎ እቲ ፀገም። ስለዚ ንሕና ነዚ እቲ ተቃውሞታ ንገዛእ ርእሱ ከምቲ ትማሊ ኣብ ከምዚ ሽግር ኣቲና እዚ ኩሉ ተኸፊሉ ዘሎ፣ ሕጂ እውን ኣብዚ ስምምዓት እዚ እንታይ ተባሂሉ ኣሎ ብኣና እንታይ ከኸፍለና፣ ንሕና ኸ ኣብዚ ከኽፍል ዝመፅእ ዘሎ ከምቲ ዝሓለፈ ተጋማሚዕና ከምቲ ዝሓለፈ ሓዴና ኣነ ምስ ስያድ ኣለኹ፣ ሓዴና ምስ ትግራይ ኣለኹ ዝብል፣ እቲ ዝደኸመ ከዓኒ ምስዚ ኣለኹ ምስዚ ኣለኹ ኣነ ልዕሊ ኩሎም ምስ ኤርትራ ኣለኹ ዝበለ ከዓ እቲ ዝደኸመ ድምፂ ነይሩ። እዚ ድምፂ እዚ እስከ ሓያል ንክኸውን ከዓ ሕጂ ኣተጊሁ ተጠንቂቑ ነዚ መርከብ ተሰኪማ ዘይትኽእሎ ፕሮቶኮላት ተቐሚጡ ዘሎ ኣብኡ እንታይ ክመፀና ኢልና ዕግስ ኢልና እምበር እዚ እባ ተዓዊቱ ፌደሬሽን እባ ኢሎም ብቅዋም እባ ኢሎም ዝበሃል እዚ ናታቶም ጉዳይ ኮይኑ ክኸድዎ እዮም። ክልቲኦም ተዓወትሉ፣ ክልቲኣቶም ብቅዋም ጉዳይና ንፍታሕ እዩ። ኣብ ቅዋሞም ተመሊሶም ቅዋሞም ንዓና እንታይ ማለት እዩ ከዓ ኣብኡ ከዓ ክንርኢ ክንክእል ኣለና። ካልእ ኣብቲ ውዕል ከምዛ ገለ ዘይገበርና ስቕ ኢልና زي ما يقال الشعرة من العجينة ዲና ወፂና ዘለና ወላ እንታይ እቲ ፀገምና? ነዚ ክንፍትሽ ክንክእል ኣለና። የቐንየለይ። ኣነ እዚኣ ርእይቶ እያ ነይራ። ታንክ ዩ ግርማይ፣ ርእይቶኻ ተርጅማ፣ ተርጅማ ኡስታዝ ግርማይ፣ ተርጅማ ሮቢሕ ገለ ተርጅማ ክትገብረላ ኢኻ እታ ናትካ። ግን I think ርእይቶ ተርጉማ፣ ተርጉማ ታሹ ቅድም እታ ናትካ ርእይቶ። طبعا المحادثات اللي كانت في جنوب افريقيا، يعني انا لا اقول انه منظمة الوحدة الافريقية ورئيسها او امينها العام فكي هم اللي قاموا بهذه المسألة. هذه المسائل طبعا قامت فيها دول لها مصالح وأتت بالوثائق. يمكن قد احنا قد نكون رأينا ملف صغير من سبعة أو ستة نقاط، وهي مبادئ الاتفاق وبنيت تبنى عليها الاتفاقية، ودي أتت طبعا وتمت سياقتها مثل ما يعني اجتماعات بتاعت تنظيمات تقعد مع بعض، فبالتالي البيان الختامي طبعا يعني يحفز ماء وجه لكل الاتجاهات بهذه الطريقة تطلع. وهذه الاتفاقية أنا أقول طلعت بهذه الطريقة، تكون حفزت ماء وجه جهة معينة أكثر من جهة، وقد تكون تجاوزت جهات أخرى، لكن فيما وراء هذه الأربعة والخمسة نقاط اللي هي مبادئ الاتفاق، اللي هي وقف إطلاق النار، عدائيات، ثم الDDR اللي هو تسريح الجيش وريديبلويمنت وديسارممنت. هذه مسائل يعني هي مسائل عامة، لكن في وراها في وثائق، في بروتوكولات. نحن يعني رأينا في نفاشة يمكن أربعة ولا خمسة نقاط، لكن كانت الاتفاقيات اللي كانت وراها كانت كثيرة، وهذه هي معمولة ومدروسة ومنتهية جات والناس وقعت عليها. نحن ما يهمنا هو دلوقتي الحمد لله إن هم وقعوا ونتمنى لهم سلام دائم. أنا قلت طبعا يعني خرج مارد السلام الإثيوبي من القمقم، والله لا يعيده، وأتمنى ألا لا يعيده إلى القمقم. فدلوقتي نحن يجب أن نفكر ما هو يعني نصيبنا في هذه البروتوكولات الكثيرة هذه، إيش قيل عنا، ماذا حندفع، وإذا تجاوز مرة أخرى ما هي الثمن اللي حندفعه نحن. يجب أن نفتش هذه المسألة ونستعد لها حتى لا نكون نخطئ زي ما أخطأنا المرة اللي فاتت. جزء مننا قال مع السيادة، جزء الثاني قال مع تحالف مع ويانة تجراي، نحمل معهم سلاح وندخل معهم إلى إريتريا. والآخر قال مثل ما قال ديغول مرة لما سألوه هل أنت مع اليسار وأنا اليمين، أيضا فوق هذا وذاك. الجزء كبير ولكن صوته خافت كان أعلى من كل الاثنين. قال أنه ليس أنا مع هذا ولا مع هذا، أنا مع إريتريا، مع المصالح الإريترية. فبالتالي نكون نحن أيضا هذا الصوت الخافت دلوقتي أيضا يقوم بدراسة هذه الأشياء، وحتى لا ننزلق إلى منزلق آخر. في منزلق معروف موجود، لأنه يعني دلوقتي التحالفات حتتغير ونحن حندفع الثمن مرة ثانية، والثمن هذا أيضا حتكون ليس كما الثمن اللي دفعناه في السابق، في اتجاهات دامنة، في اتجاهات مراقبة، في اتجاهات ممكن تقوم بهذه الأشياء اللي أصلا تضر بإريتريا يعني ضرر صحيح أكثر مما وقع. فبالتالي نحن يجب أن نفتش كده. فنحن مثل ما دخلنا في الحرب، طبعا دولتنا دخلت في الحرب أيضا، دلوقتي سلام، حصل السلام، نحن إيش مكاننا في السلام هنا؟ أين موقعنا؟ وماذا حنجني لو تجاوزنا هذه المسألة؟ يجب أن نفتش بهذه الطريقة أكثر، بدلا أن نقول فلان السلاح هينزل في خلال 3 يوم، في خلال 4 يوم. أصله إذا كان اتفقوا مسألة سلاح هذه، مثل ما ذكر الأستاذ قيسي، هذه تأخذ فترات. في السودان لغاية النهارده إنه الأسلحة اللي حتى في الاتفاقيات الداخلية، يعني هيك اتفاقيات من الداخل اللي عملوها، إلى يومنا هذا لم يحصل دمج الجيوش. هذه ليس هي بعملية السهلة، ولكن ليس هي شأنها. إن شاء الله لو تمت في خلال 5 دقائق جميل جدا، لكن ليس هو هذا قضيتنا نحن اليوم. قضيتنا إنه السلام حصل، إنه إحنا إيش حيجينا من هذا السلام. بالتأكيد كنا نذكر إنه حيفتش طرق أخرى، تحالفات أخرى، تحالفات أخرى حتحصل. فنحن قبل أن تحصل هذه الأشياء، بدلا ما نتحدث بكرة بعد أن ينزل الفاس في الرأس، نشوف كمعارضة وكأفراد بتاعت معارضة كلنا موجودين في المعارضة ماذا يجب أن نعمل؟ يجب أن نفكر منذ اليوم. Thank you ኡስታዝ ግርማይ። ቅድሚ ናባኻትኩም ንመሳርሕተይ ምምላሰይ፣ ቅድሚ ኦፕን ዘተ ምግባርና፣ ሓንቲ ኣርቲክል ኣላ፣ እዚኣ ድረሳዕ ከም ገለ በሽር ሓሽ ዩሱፍ ዝበሃል እዚ ናይ ኣናሊስት ዝገብር ናይቲ ኤርያ፣ ኣብኡ እንታይ ይብል? እቲ ሓደ ካብቲ ስምምዕ ሲ TDF ሲ ንኤርትራ ኣታክ ከይገብርዋ እንድሕን እቲ ህዝባዊ እቲ መንግስቲ ኤርትራ ወታደራቱ ካብቲ ውፅእ ዘሎ ካብቲ ስምምዕ ሓደ እያ ትብል። ግን ኣብዚ ሎሚ ምሸት ኣይተንከፈትን። እዚኣ ከመይ ርኢኸ? ዋላ ግርማይ ዋላ ሓመድ ቀይሲ፣ እታ ስምምዕ ኣላ ድያ? ኣይተረዳእትንን። እንታይ ኢሉ ፅሒፉ ኣሎ ናቱ ትዊተር ሲ፣ እንተ ደኣ ካብቲ ሓደ ስምምዕ ወታደር ኤርትራ ካብ ትግራይ ምስ ወፀ፣ ትግራይ ወይ ሪቨንጅ ንኸይገብሩ ወይ ከይጥቅዕዋ ንኤርትራ ፕሮሚስ ካብቲ ዝገበሩ ሓደ ስምምዕ እዩ ተባሂሉ ኢሉ ፅሒፉ ኣሎ። ስጋብ ክንደይ ሓቅነት ኣሎ? ኣይ ብረት ከሕድግዎም እንዲዮም። ብምንታይ በትሪ ሒዞም ክመፁ? እዛ ብረት ሲ፣ እዛ ብረት ቁሩብ እንድያ ትበርትዓና ዘላ። እዚ ፎብያ፣ ፎብያ፣ እዚ ተጋሩ ከጥቅዑና እዮም፣ መሬትና ክሕዙ እዮም፣ ባሕሪ ገለመለ። ኣነ እዚ ኩሉ ኣውሃም። ወያነ ኣብ ሕማቕ ኩነታት ኣለዉ። ዳሕራይ ስጋብ ምንታይ ኢና እዚ ነቲ ናትና ሰራዊት ሲ ኣቃሊልና ንጥምቶ? ብልዓክስ ኣብ ውሽጢ ዝውግእ ዓብዪ ተራ ዝተፃወተ እዚ ሰራዊት እዩ። So ኣብ ጉዳይ ናይ መሬትካ ምውራር ካልእ ነገራት ክረኣይ ይኽእል እዩ። ስለዚ ኣነስ ሃለውለዋት ኮይኑ ይረኣየኒ እዚ። ብድሕሪ ሕጂ ወያነስ ዓቕሚ ኣለዎም ኢልካ ትዛረብ ወይ ንውግእ ተበግሶ ኣለዎም፣ ኣፀጋሚ እዩ። ስለዚ እዚኦም ኩሉ ግዜ በዚኣ ፎብያ ዘላዕልዋ ትርጉም የብላን። ነቲ መቑሽሺ ኮይትኸውን ንኢሳያስ ሂቦሞ ምንታን ኣረጋጊፀልኩም እየ እዚኣ ክብሎም። ክስታይ ክንገብር፣ ደሓን ክስታይ ግበር ቀይሲ። እቲ ናይ ሎማዓንቲ ምሸትና ኣሚኖ እውን መፂኡ ኣሎ። ቅድሚ ንኣሚኖ ንኣቡ ናስር ንግርማይ ምሃብ ዕድል፣ መዕፀዊ ክትገብረልና እሞ ሽዑኡ ኣብቲ ፍቱሕ ዘተ ክንከይድ። ብድሕሪኡ ክትፀንሕ ተደሊኻ ትፀንሕ፣ ግን መስያ ይመስለኒ። ሶሪ በቲ ኣባይ መስያ ኣላ። ኣባይ መስያ ኣላ። እወ፣ መዕፀዊ ግበረልና እሞ ደሓን ሓንቲ ትኸይድ ተኸድካ እንሻላ ካብ ቃል ምሕትረት። ኣነስ ናይ ሎሚ ምሸት ቀንዲ ትምህርቲ ንኩላትና ወይ ክንቀስሞ ዘለና ሓቅታት ሲ፣ እቲ ኩነታት ድሕሪ እዚ ናይ ሰላም ብመሰረቱ ተቐይሩ ከም ዘሎ እቲ ኩነታት ሲ ከነስተብህለሉ ይግባኣና። ካብቲ ቅድሚ ሕጂ ስቕ ኢልካ ክሮኒክ ዝኾነ ኣብ ሓንጎልና ብዛዕባ ወያነ ዶ፣ ብዛዕባ ኢትዮጵያ፣ ብዛዕባ እስያስ፣ ብዛዕባ ስርዓቱ፣ እዚ ከምዚ ዓይነት ነገራት ነቲ ፖቴንሻል ናትና የዳኽሞ ስለ ዝኾነ፣ ቨሪ ሪያሊስቲክ ዝኾነ፣ ውዱዕ ዝኾነ ገምጋምን ኣጠማምታን ክህልወና ይግባእ። ምክንያቱ 180 ዲግሪ እዩ ተቐይሩ ዘሎ እቲ ኩነታት ሕጂ። ስለዚ ሲ እዚኣ ዓባይ ነጥቢ ኮይና ትረኣየኒ፣ ከነስተብህለላ ይግባእ፣ ኣፀቢቕና ክንርእያ ይግባእ እዩ ይመስለኒ። ካልእ ብዛዕባ ኣምሲና ምሉእ ምሸት ብዛዕባ ናይ ተቃውሞ ዶ ደንበ ፍትሒ ደንበ ተቃውሞ ዳርጋ ብኣሉታዊ ዓይኒ ኢና ኣልዒልናዮ። ቅኑዕ ኮይኑ ኣይረኣየንን ብከምኡ ጌራ ክትድምድም እቲኣ ነገር። ግን ሓላፍነትና ስለዝኾነ ነቲ ናትና ኣሰራርሓ፣ ኣጠማምታ፣ ኣካይዳ ምብዳህ ነቲ ስርዓት ስለዝኾነ ካብኡ ዝተበገሰ እዩ እቲ ነቐፌታ። ኣነ ከም ርእይቶ ነዚኦም ኣመሓደርቲ ከቕርቦ ዝደሊ ብዛዕባ ኩነታት ናይ ተቃውሞ ኣብ ደገ ዘለና ሲ ሓደ ዓብዪ ዝኾነ ሰሚናር ዓዲምኩም እቶም ክሳተፉ ዝኽእሉ ናይ ኣባላት ናይቲአን ውድባት ሃልዮም ኦፕን ዲስካሽን ብዛዕባ ናይ ሓድነትን ኣበይ ኢና ንፈላለይ ኣበይ ኢና ንራኸብ እንተተገበረ ፅብቕቲ ስጉምቲ ኮይና ትስምዐኒ። ወደሓንኩም፣ ኣብ ካልእ ኣጋጣሚ ንራኸብ እንሻላ። ترجم الكلمة أستاذ القيسي، ترجم نفسك لو سمحت. ክትተርጉማ በል ባዕልኻ ኣሕመዱ። ሳስ ባዕልኻ ግበራ ታሽ ተርጉማ ባዕሉ። على كل حال، النقطة المهمة اللي ممكن نستخلصها من حوارنا في هذا المساء، أنه نحن دخلنا إلى مرحلة جديدة بعد توقيع هذا الاتفاق. إلى أين ينتهي هذا الاتفاق؟ مزيد من التناقضات والحروب، أو إلى سلام حقيقي؟ هذا حتحدد الأيام. لكن ما يجب أن نتعلمه ونخرج به بخلاصة، أن نحن دخلنا إلى مرحلة جديدة، هي بحاجة إلى تفكير جديد، بحاجة إلى وعي جديد، بحاجة إلى طرق للمواجهة جديدة جدا. لسه إلى الآن نحن ما شفنا رد فعل النظام إيش حيكون، هل هو القبول والانكفاء ويجلس في بيته، وإلا حيثير مع الأمحرة حرب جديدة بطريقة وبمبررات جديدة أيضا. لذا هذه المرحلة بحاجة أن نحن نكون في مستوى المسؤولية ونترك الأفكار المسبقة والأحكام المسبقة والرؤية اللي حكمتنا لفترات طويلة. نحن نتمنى لهذه الشعوب أن تعيش بسلام، لكن السلام القائم على الاحترام لكل الأطراف. ونتمنى أن ما يكون هناك في تبعات لهذه الحرب، بحيث تستمر الأحقاد وتستمر الرؤية السلبية، بحيث تدفع أيضا لحروب جديدة في المستقبل. فأتمنى أنه كل القوى السياسية تصل إلى مستوى تعرف دورها وتقرأ قراءة صحيحة، ولو أنه المطلوب كما ذكرنا في موضوع المعارضة ووضعية المعارضة، وضعية المقاومة، أنه يجب أن تدرك أنها بالطريقة التي تسير عليها سوف لن تنجز شيئا. في النهاية حيجي النظام إذا قدر ويخطف منها شوية الشعارات وشوية الأطروحات اللي تعملها، وتنتهي قصة المعارضة once forever. فهذا يجب الانتباه له. إلى جانب هذا أتمنى أن يبدأ الحوار، وهذا المقام حوار لوعي مشترك ممكن أن يكون منصة للإخوة في التنظيمات لبداية حوار جاد في توحيد الإرادة السياسية للشعب الإريتري. وشكرا. شكرا أستاذ. ንደንበ ተቃውሞ ብነጋቲቭ መልክዕ ገሊፀ ክድምድም ኣይፈቱን። ሽክራን። ኦኬ። እዚ ደሓን መባረት ዕዳድ ኣብ መፈላለዩና ክኸውን እዩ ጎይቶም። እታ ሽሙቲ ደምሰናይ ምሸት ብጣዕሚ ፅቡቅ እዩ። ሎሚ ብዙሕ ተማሂርና፣ ብዙሕ ኦፕን ዲስካሽን ጌርና። መጀመርያ እስታዝ يعطيك العافية፣ ብሰላም እውን ከራኽበና ተስፋ ገብር። ኣብ ዓድና ኣብታ ትፈትዋ ዓዲ ብዙሕ ተቃለስካላ ብሰላም ራኺብና ብህዝብናን ጎረባብትናን ሰላም ጌርና ንነብረሉ መገዲ ክርከብ እቲ በዓል ሙሉእ ተስፋ እየ። ናይ ሎሚ ምሸት ብጣዕሚ ብጣዕሚ ዘመስግነካ። ብካልኣይ ግዜ እውን እቲ ዝበልካዮ እቲ መወዳእታ ዝሓተትካዮ ርእይቶ ብኻ ቅድሚ ሕጂታ ዝሓለፈት እውን ከምኣ ተሓቲታ ነይራ። ኣቀራሪብካ ነቶም ኣብ ዘለዉ መራሕቲ ኣምፂኻ መራኸብ እንታይ ዘይሰማምዖም እንታይ ከሰማምዖም ዝኽእል ብሓንሳእ ገይሮም ዝሰርሕሉ መንገዲ ዝብል ቀሪባ ነይራ። ሕጂ እውን ትቐርብ ኣላ። መዝጊብና ኣለና ምስቶም መሳርሕተይ ኮይንና እንሻኣላ ሓደ ነገር ክንገብር ንዖም እውን ዕድል ክቦም እየ። የቐኒየልና ንስኻትኩም ኩላትኩም ምሳና ተምሰኹም ኣብዚ ምሸት። ዳዊት ኣጆኻ ጽበየካ እየ ክምለሰካ እየ። ኣብታ ኦፕን ጠጠው ምስ ኣበልናያ ኢድካ ልዒላ ኣላ ደኺማ ትኸውን እያ እታ ኢድካ እውን። ደሓን ክሳይ ክገብር እየ ክምለሰካ። ስለዚ ኣይመን ኣሚን ንዓኻ ክበካ ዕድል ኣቡ ሳላሕ፣ ሳላሕ ኣቡ ናስር ብድሕሪኡ እውን ግርማይ እንተ ደኣ መልእኽቲ ናይ ሰላም ምስጋና። شكرا شكرا. ተፍቅዱለይ ዶ ንዓይ? ኡስታዝ ኣሕመድ ናይ መጨረሻ በስሕና ንኸነመስግነካ ናይ ብሓቂ ዘበናይ ንመጀመርያ ግዜ ዘይኮነ ከምቲ ኣብ ምጅማር ሰሚናርና እውን ዝገለፅክዎ ብተኸታታሊ ንብዙሕ ግዜ ኢኻ ኣብዚ መፂእካ ኣብ ዝሓተትናካ ግዜ ትመፀናን ብዙሕ ትሕዝቶ ጠቓሚ ዝኾነ እውን ሒዝካ ትቐርብ ማለት እዩ። ብልቢ ነመስግነካ። ብተወሳኺ እውን ኣብዚ ሰሙናዊ እንገብሮ ሰሚናራት ብዙሓት ክሳብ ኣብ ዝለዓለ ሓላፍነት ናይቲ ናይ ፖለቲካ ምንቅስቃሳት ዘሎ ዝዋስኡ ይኹኑ ካልኦት ኣክቲቪስትስ ግዱሳት ኤርትራውያን ምኩራት ሓያላት ተቓለስቲ ንነዊሕ ዓመታት እውን ኣብ ቃልሲ ዝርከቡ ብግቡእ ሰሙናዊ ክትከታተልዎ ነዚ ፕሮግራምናን ክትሳተፉን ኣጋይሽ ኮንኩም እውን ተበርክትዎ ኩሉ ብሓቂ ንዓኹም እውን ልዑል ምስጋና እነቕርበልኩም ማለት እዩ። ብዝያዳ እውን ሓንቲ ክንላበወኩም ደሊ ነገር ኣላ እንተ ደኣ ኮይንና እቲ ንሕና ኣብቲ ነካይዶ ሰሚናራት ሓያል ኣስተምህሮ ዘለዎ ሓያላትን ብቑዓትን ኣጋይሽ ነቕርብ። ንዕኡ እውን ኣብ ዩትዩብ ኣብ ምዝርጋሕ እውን ግዜ ኣይንወስድን፣ ኣብ ክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ ይወርድ። እቲ ዓብዪ ፀገም ግን እቲ ሳብስክራይብ ዝገበረ ቁፅሪ ክትሪኦ ከለካ ብጣዕሚ ድሕዝን እዩ። ኣብ ፌስቡክ ኣብቲ ዝከታተሉና በሻሓት ዝኸውን ሰብ እዩ። ኣብ ኩሉ ሰሚናር ካብ 6 7 ሽሕ ክሳብ 12 15 ሽሕ ዝበፅሕ ዝከታተሎ ሰብ ኣሎ። ኣብዚ እውን ምስቲ ዓቕሚ ናይቲ ትሕዝቶና እውን ናይቲ 100 ሰብ ዝብል ክሳብ 100 ዝበፅሓሉ 80 90 ሰብ ኮታሲ ብዙሓትን ኣገደስቲ ሰባትን ዝከታተልዎ ነቲ ኣብዚ ነቕርቦ ትሕዝቶ እውን ብግቡእ ናብ ዝሰፍሐ ህዝብና ክበፅሕ እንተ ደኣ ኮይኑ ናታትኩም ሳብስክራይብ ኣብ ምግባር ይኹን ላይክ ዲ ሼር ኣብ ምግባር ንሕና እዚኣ ሜላ እዚኣ ንጥቀመላን ኢና ነርና። ግን እቲ ምዝኽኻር ብጣዕሚ ኣገዳሲ ምዃኑ ክንምሃር በቂዕና ማለት እዩ። ነዚኣ ክትተሓበሩና ንኩልኩም ሓደራ ንብለኩም። وشكرا جزيلا أستاذ أحمد قيسي، وشكرا لكم جميعا، يعطيكم العافية. Thank you أستاذ أمينو. أبو ناصر. أوكي، أولا أذكر بأنه تغيير الساعة الشتوية، توقيت الشتوي في أوروبا، دوات أصبحت الساعة 7 بدل الساعة 8 برلين، أصبحت الساعة 7 برلين، ودي مهمة جدا، أتمنى يتم ترجمتها. وإن شاء الله الندوة الجاية الجمعة 11 نوفمبر حتكون مع رابطة المنخفضات الإريترية بعنوان مخرجات المؤتمر الثاني لرابطة المنخفضات الإريترية، وحيكون معانا سكرتير المجلس الأستاذ عبد الصمد حامد. وفي الختام أشكر أستاذنا أحمد الغيسي للندوة الجميلة والمهمة، وأشكر جميع الأخوة اللي شاركوا وأسهموا في إثراء الندوة، ونتمنى إن شاء الله نلتقيك أستاذنا الغيسي مرة ثانية قريبا إن شاء الله تعالى. أمين، بالله ترجم موضوع الساعة، التوقيت. ተርጉማ እታ ናይ ሰዓት እሞ፣ ኡስታዝ ኣቡ ናስር፣ እንታይ እታ ሰዓት 6 ብናይ ዓዲ እንግሊዝ ጅምዓት ስለ ዝኾነ ስራሕ ደንጉዮም ዝውድኡ ከይሉ፣ ከምታ ናይ ቅድማ ተገበርናዮ 7 ኣብ ዓዲ እንግሊዝ፣ 8 ብኤሮጳ ተገበርናዮ በርሊን ታይም ከመይ ይመስለኩም? إذا شوية 7 ማለት 10 ክትኸውን እያ። ኣብ በዓል ስዑድያ ዲ ሸርቅ ኣልኣውሰጥ ገለ መለ ዳርጋ 10 ናይ ለይቲ እዩ ዝኸውን። 10 ወላ ኣስመራ 10 ማለት። ኩሉ ግዜ ክቕየር ከሎ እቲ ሰዓታት ሲ ዳርጋ እቶም መብዛሕትኦም ዝፈልጥዎ እዮም ወለሚዶሞ እዮም እውን ሰዓት 7 ናይ በርሊን ንገብሮ። ገለ እቲ ፀገማት እንተ ደኣ ኣሎ ደንጉዮም ምእታዎም ፀገም የለን፣ ዳርጋ ክርክቡና ክእሉ እዮም ማለት እዩ። ሕጂ እቲ ናይ ሰዓት ጉዳይ እዩ። ዳርጋ ሎም መዓልቲ እዩ ቁሩብ ገለ ሽግራት ኣጓኒፉ ደኣ እምበረይ ካብ ሕጂ እኒኦ ግን እቲ ናይ ግዜ ሽታ ወይ ከዓ ነዚ ናይ ክረምቲ ግዜያት ተቐይሩ ዘሎ ሰዓት ኣብ ኣውሮጳ ብኡ መሰረት ሰዓት 7 ኣብ ክንዲ ሰዓት 8 እዩ ክኸውን እቲ ናይ ምጅማር ናይቲ ሰሚናር ናትና ምባል እዩ። ኣብ ዝመፅእ ሰሙን መን ኢኻ ኣቡ ናስር? رابطة المنخفضات الإريترية، رابطة المنخفضات، والعنوان هو مخرجات المؤتمر الثاني لرابطة المنخفضات الإريترية، وحيكون ضيفنا سكرتير المجلس الأستاذ عبد الصمد حامد. ኡስታዝ ዓብዱሰመድ ሓምድ ካብ ናይ ዶም ናይ መታሕት። ፈዳት ናይ መታሕት እንታይ ይበሃል ያ ረቢ? ውፅኣት ካልኣይ ጉባኤ። ውፅኢት ናይ ካልኣይ ጉባኤ ከመይ ከም ዝነበረ ንዕኡ ዘተኮረ ትሕዝቶ ሒዙ ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን ምሳና ክኸውን ምዃኑ ንሕብረኩም። ወሰናይ ቅነ ይግበረልና። Thank you ኣሚኖ፣ thank you ኣቡ ሳላሕ። ኣቡ ናስር፣ እዚኣ ሰዓት 6 ብዓዲ እንግሊዝ፣ 7 ብበርሊን ታይም እያ። ከምቲ ከይትጠናገር ኣብቲ ደሓን ኣብቲ ዙም እውን ከምኡ ጌርና ስቴት ስለንገብሮ ሰብ ኣብኡ ተኻፊሉ። ብዝተረፈ ንዳንኤል ነብርሀ ዕድል ክቦ ምክንያቱ ግርማይ ተመሊሱ ድዩ? ነብርሀ መኽቦ ደሓን ናብ ግርማይ። ዳዊት ከ? ኣለኻ ዳዊት፣ ኣጆኻ፣ ኣለኻ፣ ኣለኻ። ዳዊት ኣይገርፈካ። ግርማይ። እናበልካኒ። ንኣብረ ከይከደ ከሎ ንስታዝ ከመስግኖ ስለ ዝደለዩ። ኣነሲ ንዑ እንደ ክሓትት ደለ፣ ከይከደ ከሎ ክሓቶ ደለ ንዑ። በል ደሓን ከክልቲኹም ከክልተ ደቂ ደይበኩም ደሓን። ሓንሳብ ዳዊት ኣቐዲሙኒ ግርማይ። ግርማይ ኣሎ ድዩ? ተመሊሱ? ኣሎ፣ ኣሎ። ግርማይ ተመሊስካ? ሃቦኒ ዳዊት ደሓን ድሕሪኡ ሃበኒ። ኦኬ፣ ግርማይ፣ ግርማይ። ደሓን ኣነ ዝበሃል ኢልኩሞ ኢኹም፣ ዋላ ሓንቲ ዝበሃል የብለይን። ጽቡቕ ምሸት ነይሩ። የቐንየልና ንጋሻ። Thank you ኡስታዝ ግርማይ። እሞ እተን ላይፍ እሞ ጠጠው ኣብለን፣ ተኣሽሙ እተን ሪኮርድ ሽዑ ናብ